اسمع له اوكي اوكي باركه حجي سم زرزر كنا سمعنا زبصحنا مالتي እቶም ኣብ መገዲ ዘለው ግን ምናልባሽ ኣነ እቲ ናይ ክእለት ናይቲ ቴክኖሎጂ ግድ ኮይኑ ፀገመይ ኣይበፅሓንን ዘሎ ከም ዝመፅእ ተዛሪብና ነርና ኢና ግን እቲ ስም ኣስማትን እቲ መጠን ትልእዎን ወይ ንሪምና ወዲ ሲም ተላልየኩሞ ከፅሕፎሞ ከምብወአ ንግዚኡ ግን ዘንበፂሐን ዘለዋ ሕጂ እኸንብል ማለት እዩ ስለዚ ንዝገበረልካ ወይ ግበረሉ ወይ ንገበረሉ ያ ክንነግር ኢና ማለት እዩ ስለዚ ምስኣት ሕዝ ኣቢለኻ ዝሃበ ዝሃቦ ንዘይሃበ ከዓ ሓቢቦሎ እሞ ሕጂ እቶም ዝበፅሓና ሊስት ከስምዕ ቀዳማይ ጓንዴ ሚእቲ ኩሉ ብዶላር ስለ ዝኾነት ቁፅርታት ክገልፀ ጓንዴ ሚእቲ ማንጎ ሚእቲ ሳወእሪ and ሃገራዊት ሽኮር 200 ሰብ መትከል መትከላዊት $150 ክብረአት ይዕልዮ ተስፋይ ዓርኪ ሰብ መትከልካ 50 ሂቡና ኣሎ ካብዚ ካልቶክ ወፃኢ ማለት እዩ ኤሪትሪያ ፍርስ ወይ ኣወልጉን 100 ሩት ንጉሴ ሓብቲ ኣወልጉን ሓብቲ ኤርትራዊ ዘፈርስ ከዓ ካብዚ ካልቶክ ወፃኢ ማለት እዩ 100 ይባሃና ኣላ ወጋሕ 100 ሳትረብ 100 God bless ሻዕብያ 300 ኣማኒኤል ዘርኡ 200 ገምሃሎ 100 ዒላዒሳ 100 ክብረአብ ሃብቲ ማርያም ሓውን ዒላዒሳ ከዓ 50 ሂቡና ኣሎ ኣውሳይድ ካፓልቶክ ማለት እዩ 50 ዓብደላ ስፋፍ ጂኪው 100 ህዳድ 100 ሮምለ 100 ኣይተኣመናን 100 አንክል ወራሲኖ 100 ቴድሮስ በየነ 100 ሰላማት 175 ወዲ ኣፎም ናተይ 100 ቅያልምዓት 105 ሃቪላ 9680 ወዲ ስዩም 100 በርሀዚ 100 አብያሲን 100 ፍሮግ 50 ሽገይ 50 አይሮሪ 100 ኮባ _67 100 ኮፕራ _67 100 ተስፋሃንስ ወልዱ 48 ሩታ 100 ሆሲብ 100 ግለድ አማን 100 ፍሬያ 100 ودنينت 100 ودجي 100 سرجقة 50 نفقر 10 شمو إذي نفقر 10 لهابوهات 9.98 بيكولا روما 5 بلس _2011 100 ودب _12 300 تسفانا 100 اللغلكي 300 ودت أبا 5 ريمنا 100 حجيزنا بزي بس عند اللواني ليستي عند اللواني تنكالوت مسبت حقا وسيخ عندنا خم بقولكم إيه روح معلتي انتاي تمذهب نايم انتاي زي يغني لنا إلا عيسى يغني لنا بتعمل صبو كل خاتكم إيرتراويان زي من البات إلا عيسى نقرأكم بتسأنحه እቲ ነዋጽኦ ዘለና ናይ ዝገዛዚ ናይ ፓልቶክ ናይ ኤርትራን ኢፒኤልኤፍ ህግደፍ ቪዥን ሩም እዚ ድዋጻ ዘሎ ገንዘብ ካብ ምናልባት ኣብቲ ፌስቡክ ተካታቱልና ዘለኹም ናይ ሓንቲ ኣዴና ወይ ሓፍትና ኣብ ኤርትራ ዘላ ተጋዳሊት ዝነበረት ስንክልቲ ክንሳ ንሓንቲ ስንክልቲ ካልእ ተጋዳሊት ብናይ ስነ ኣእምሮ ስንክልቲ ዝኾነት ምስ ደቃ ትሕብሕብ ደላ ማለት እዩ ኣብ ኤርትራ ምናልባት ኣብ ቲቪኤር ريهمو تخونو كدني كتسهمو نقبر مالتيو ابتي بيرانيرو نساخا نعانه نحقازيو نكومي بحلفي ابز جزي ناي كريسماس جزي ناي نيوريس ايف ناي نيوير كوما عينت لمدو خلوانا بحالو خلوانا نازم تسانايو مغنياتو جنزب نحنسا اب كم زختطفو خلاها نحلنا هاون صبوي نحده بحلفي نحنت تجاداليت كم تجبر كلها نحلناها تزبلت مالتي مغنياتو ندقبل الكاس بورولي احنا إيرتراين كأخ مستديجرناها أني ما يقدني تي بحلنا ونتم تحجز حجز غاني بخال نقدمون كنتسينا مغنياتو
نسرحالو لنا اتي بناي I don't know بناي فيسبوك وي بخال anyway ابديت كنقبركم هنا ابتناي فاند مي وي قال ملتات قال غيرنا نسرحالو لنا نسو منالبات يتوما فيسبوك زلهم منالبات نعنا سلا ترخبونا سلا زي تخلو بخوم غيرنا نصينا مالتي anyway حجي بروجرامنا هنجمرينا ناي روبلو بروجرام قربتي دونغينا لنا نايلو معاتي حتى ملسني خون كم تلمود بروي رومله قدام كاب ساعه 10 تخلت ناي كاليفورنيا بساعه 3 ناي مشيت كا ناي نيويورك بساعه 9 ناي مشيت كاني بناي برلين تايم مالتي لو معاتي حتى ملسني خون كم تزولكم كل خاطهم كاتكاتاتو مدمنا تكاتاتو لهم قام دحمصخم على فيسبوك دولهم اب غزانا اب بارتوك اي بي ال اف ايرتان اي بي ال اف فقدف فيجنروم كل خاطكم بدحمصاهم كلكم اب بارتوك دولهم يدكم حفابيلكم تحاتو تخوليهم نرومله بزيد بزحج دولو كنتا بزعبا زوبانا بزعبا ناي هاجرنا كله مسوس تتحازه رومله تحاتو تخوليهم نسو خا بتي زفلطو كحتت كملسلكم مالتي ابز دلنا هاني رومله طرح ديكونه كلنا هاني كنساتفولو يغبانا مالتي ريتوت لنا وي حتوك وي كمزيا جيجا خمزيا دبلكايا قنعتي كونتن قاللكم كاختي ساتو ابز ناي ديسكاشني كاب حاده بفلط سلازخونه يكونه كلنا هاني نقحتنا صح نغبرو ندحكونا كلنا انده تدغاغفنا مالتي اجي كلنا بحرينا نمص رومله خانه كم مهرنا خوينو مصيلو مو رومله دحر تسمعن لها متوي جبرلامو كل خاطكم كاني على فيسبوك دولهم كاني كل خاطكم بتكست غيركم تحطونا تقوليهم نعوز كاتاتولو لونا ابالاتنا بزناي توك غزانا بتصحف غيركم تحطو نقولهم نملسو نخلينا مستقالنا متن كن حدا حطوهم وسلينا مالتي مو يغنيلنا ناي بنتالكم مناتكم كاني تساتافنا تاي بدلنا مو رومله مايك دعخ ثانك يو ثانك يو هنا لما نسمع له هنا لما سمعت له حدا يقول ثانك يو الله ثانك يو جايز يا ثانك يو على عيسى ثانك يو كل رمنا بجزل لهم يغني لنا يعني احنا ايرترايان كنت حاجه لنا من انتنا نحنا ننبر متان نحنا حالفلنا متان واجا زخفل السب بزتفقلنا متان كنت حاجه جزالنا سوغا يتحادى كافتي ايرتراونت زبلنا واجا سب ديكونا ننبرس سب بصبق متان كنبر نبهاك سلازخنا مهال لكلها من انتنا واجا زخفل من انت هاجرنا من انت زانفتو ايرترا واجا زخفل السب كنت حاجاجز علم حدش ነገር አይኮነን ደቅ ስዋዓት ስድራቤት ስዋዓት بحافش يخاني النسوات في بنك اكاونت ስለዘለዎም ኩላትና አው ክንተሓባበር አለና ዝኻ እንታዩ ዝኾነ ነገር ሓላፍነት ናይ መንግስቲ ይኮነ ንሕና ኩላትና ኤርትራውያን ከም ኤርትራውያን ሓላፍነት ናይ ሃገርና ንስከም ምዃንና የርኢ قند حجنتاي منغستي حلافነት ናይ ህዝቡ حلافነት ናይ ሃገር ናሽናል ሴኩሪቲ ኩሉ ዝገብር ንሕና ኸ ናይ መንግስቲ حلافነት ወሲድና ኸ ነፍሱ ወከፍ ነፍሱ መንግስቲ ወሲዱ በحلافነት ከ ኣብ ሃገርና ዘሎ ሽግር ክንፈትሕ ንቃለስ ማለት ሃገርና አልፎ ደላ ሽግራት በቲ ሳንክሽን በትገለ በቁጠባ መታን ከይንዓቢ ዝኹሉ ዝግበር ደሎ ሕለኽላኽ نعو كنفتح بدهو ስለዝኾነ ሓደ ካፕቲ ናይ بدهو አጋባቢሞ ከምዚ ተሰምዕ ከለها ኤርትራዊ ምዃንካ ሞር ኣብ ልብኻ ካልእ ስምዒታት ይመጽእ ንዝዓበ ስራሕ ክሰርሕ ከዓ ይደፍአካ ማለት ሞ ነዚ ኩሉ ዝገበርኩም ንሓፍትና ክትሕግዙ ግዜኹምን ኩሉ ነገር ዝኸፈልኩም ከዓ ይቐኒልና እናበልና ኩሉ ግዜ ከዓ እዚ ልሙት ክኾና ልሙት ኣብቲ ንደልዮ ናይ ቁጠባ ሕወት ቦታ ስጋም ንበጽሕ ንሕና ኤርትራውያን ኩሉ በሓላፍነት ክንስከባለን ንውጋኣትና ንስዋኣትና ንኩሉ ነዚ ሃገር ኢሉ ኩሉ ዋጋ ዝኸፈለ ሰብ
نحنا حلافنت ناتو نسكمالنا مغنياتو نخلاتنا زربح قداي نفسه وفيم كم زخلاتنا بولقنا عبد الله ينا نبر دلنا كنبر وين يخئل نيرو جن بنقحات درجة سلزخانة بنقحاتو درجة نعنا متان كحلفلنا كل الشجرات تسكمه سب ناي محجاز حلافنت ناي كلنا مخانو حلافنتنا مخانو رداء لنا بتعمي تنكيو كجزانا نزي كله زجوركم تحرج خاوز العالم كنجبر نسعر قالينا ناش قرانا نقدل قالينا ناشهين داقدلنا قالينا قالن داقدلنا نسوقتنا كنحجز صبوقي انا بزح حسابات الله ابن زخونو اكبو حراك ما بجبهم زلو اب غزان داكبو اما مጨረሻ دميرهم دك سوقات سدرابي سوقات زالي بزح حسابات زلو زخال لمدينا يابوتاتنا بهلنا يابوتاتنا ስለሆነ ቅጽሎልና በጣም ከመሃደር ነብርሞ ኩላትኩም ይቀነልና ቴንኪው ካቶም ነዚህ ጻፍ ካብዚ ቀጽልና بحافش ዲስካስ ክንገብር ንኽእሊና አለው ብዙሓት ሰባት ናተሳተፍና ተንቀሓትና ክንዕቢ ካልእ ወላ ሓንቲ ትርጉም የብሉን እዚ ዲስካስ ንገብሮ ንቀሓትና ክንዕቢ ኣነ ከባኹም ፈልጥ ወይ ከባኹም ንላዓሊ ገለ ዘይኮነ ተበጉሶ ይወስድ ካልእ ወላ ሓንቲ የለን ፕሮግራም ገይረ ተበጉሶ ይወስድ ኩላትኩም ከኣኒ ተበጉሶ ትወስዱ ይልምን ምክንያቱ ንቀሓት ብጣዕሚ ወሳኝ ንቀሓት ወሳኝ زي نقحة حبرتسب قداي دي يفلت حبرتسب نابي خيد زي يفلت حبرتسب قوم نجار كجبر أكيد بتصو زخاني كاب صورانا استمهرنا يلعلو كله كاب زباو جنبار استمهرنا هاسي تجاد علينا أبساحل كله المات كحلف كله ثاني راتو نقحت كلاشين زنبرو ميسايلات ونينو نقحت سلزوننا هجي نقحت بتعامل وصاني شلل كنبلا يبلنا أنا خل حبرت السب كابيت بجسنا نابين خيدا لنا أبين لنا كنفلت كنرادة بزعبة هاجرنا رادة جبوا أسلوب خانة نقحت بتاع وصاني أنا زملاء بزف قبره كله نقحتنا كعبي أنا وأنا هتصبق بزتفق لنا متى تي أبقرب أنا زل خانة نبوه نخيل كنا نبوه لنا تخاب عقلنا نعلى زخانة عن معلتي أب عقلنا خذت صح نجدي خفت الناس بزخانة تي نقحت زبهال نجر شلل كنبلو يبلنا مصحفتنا ننبب لنا نهاجرنا بزح نجر كنفلت لنا زخوني إيرترا كول كسب كفلطو زلوس كفلطو لنا بناتنا تبغسو تاول نيوكا تي ديسكشن مور يعبي الى زامن مو كل جزء كم زي بلاتفورم كخفت كله انا نديسكشن نقحت انا زي فلطو كالوت ينهرنا انا زي راخو كالوت ريو انا زي راخو اني تم كال دي رايو خونو خلو بحابر كأني حابرات تحساسوا دحران لك نحابر علامة توقع زقلة لي يخون نحابرات تحساسوا دي يقولوا حبرتسب نحابر علامة توقع أكلني بودر رجها زي نقحات نقولين أمه زيهم كيف فعلكم introduction أفتحتهم ملسن كم دلنا قلنا لابتنا نقولوا نخلينا أو خلعتو دلي مايك فري Thank you Romle thank you ምናልባት እቶም ኣብ ፌስቡክ ተከታተሉና ዘለኹም ብዛዕባ እዚ ናይ ሓፍትና ድዋፃ ዘሎ ኣብ ፔይፓል እንድሕር ኣካውንት እንድሕር ኣለኩም ህግደፍ vision@gmail.com ኢልኩም እንድሕር ኣቲኹም ኣብኡ ገንዘብ ክትከፍሉ ትኽእሉ ኢኹም ትኽእሉ ናባና ክመፅእ ይኽእል ማለት እዩ hgdefvision@gmail.com ህግደፍ vision@gmail.com ኣብ ፔይፓል እንድሕር ኣቲኹም ማለት እዩ ብኸምኡ ክትከፍሉና ትኽእሉ ኢኹም ምናልባት ናይ ምንታይ ትብሉ ትሕርገኩም ሓንቲ ኣዴና ትኸውን ወይ ሓፍትና ኣብ ኤርትራ ተጋዳሊት ዝነበረት ስንክልቲ ክንሳ ንካልእ ከምኣ ስንክልቲ ብኣእምሮ ሰንከለት ትሕብሕብ ምስ ደቃ ማለት እዩ ንዓ ዝኸውን ሓገዝ ኢና ንዋፅእ ዘለና ሓገዝኩም ኣይፈለና ንዓና ደይኮነ ንዓ ንሕልናኹም ንሃገርና ንሓደ ኢሉ ዝሃበ ማእሰና ኣእምሩ ዓይኑ ድኸፈለ ክንከፍል ከኣኒ ግዴታና ስለ ዝኾነ ንሳቶም ከማን እታ እንኮ ሂወቶም ደይበቁላ ንሕና ከዓ ንገንዘብ ክንበቀሎም ከዓ የብልናን ማለት እዩ
ولا حنتي 200 خفيلنا نعناس ولا حنتي نساتهم كا هيوتهم ስለዝኸፈሉልና ስለዝሰንከሉልና ብዙሕ ነገር ግዚኦም ኩሉ ስለዝኸፈሉና ንሕና ከኣኒ ሃገራዊ ግዴታና ስለዝኾነ ከምኡ ንሕልናና ስለዝወቕሰና ولا حنتي ኣብዚ ኸማንሲ መሳርሕትካ ትህቦ ጊፍት ነዝማድካ ንዘለዎ ትህብ እዚ ንሓፍትና ስለዝኾነ ንሓንቲ ኤርትራዊት ንዓና ኢላ ሰንከለት ስለዝኾነ ولا حنتي ኩልኻትኩም ብዝከኣለኩም ተዋፅኡ ትኽእሉኹም ናይ ግድን ኣይኮነን 150 200 ትከፍሉ ولا 10 قرش ولا 20 قرش ትኽእሉ ድሕር ኮንኩም ከምኡ ግበሩ እቲ ጎ ፋኒ ንሰርሓሉ ኣለና ስጋዕ ሕጂ ግና ኣብ ፔይፓል እዩ ዘሎ ኣብ hgdef@gmail.com ድሕሪኩም ኣብ ፔይፓል ኣካውንት እንድሕር ኣለኩም ወይ ብሕጂ እንድሕር ከፊትኩም ከምኡ ኢልኩም ኣላትኩም ክሳብ ትገብሩ ትኽእሉ ኢኹም እሞ ሕጂ ፕሮግራምና ክንጅምር ኢና ናይ ሮምለ ፕሮግራማ ንሕና መኒና ንሕና ታሪኽና ኢና ዝብል ናይ ሮምለ ፕሮግራም ቀዳም ሕጂ ክንጅምር ኢና ናይ ሎም መዓልቲ ሕቶን መልስን እዩ ምናልባት ከም ኣብታ ጫፍ ሰሚዐዮም ነይረ እንታዮም ድካትዑ ነይሮም መስለኒ ብዛዕባ እዚ ናይ 4 ግንባራት ንምንታይ ኢሉ መፂኡ ኣብ ምንታይ ዝተመርኮሰ እዩ ሮምለ በኣ ተጅምራ ፅቡቅ ነይሩ እንታይ እቲ 4 ግንባራት ቁጠባ ድዩ ወላ ንምንታይ ኢሉ ዝመፀ እዩ ቅድሚ ሕጂ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ከምኡ ኢሉ ነይሩ እሞ 4 ግንባራት እንታይ ማለት እዩ ኣብዚኣ ማይክሮፎን ثانك يو نحن علامانا كل جزء زي سب ابزي قداي زي زكاتع زوباتات سلامتاي تغيرو اب 4 اب 3 سلامتاي تمقيلو سلامتاي اب 4 تمقيلو كل جزء يسب زكات جي تكتاخ نصخلو قرب افلطو كهللو مخنياتو تي افلطوس انا هجي بزعبو غلص كلخص بعلي زوصافو فلطت ايكون መንግስቲ ኤርትራ ብግቡእ ዝገለጾ ማለት እዩ እጂ እቲ ዝግለጽ ነገር ኣብ ሓንጎልና ክንሕስ ክንክእል ኣለና ኦፊሻሊ ነገር እዩ ሃገርና ሙሉ ዞባታት ክንክልናስ ናይ ሃገርና እዩ ኣብ 3 ናይ ልምዓት ቦታታት ናይ ሃገርና እዩ ኣብ 4 ናይ ዞባ ልምዓታት ክንክልናስ ብዛዕባ ሃገርና ብዛዕባ ዝዓበ መጻኢ ዕድል ናይ ሃገርና ስለዝኾነ እቲ መግለጽ ዝግለጽስ ክንሰምዖ ኣለና اجي اقول الرادة انا الرادة انك تاخذ اب ايرترا زخونه من قصقاز زكادا وشت ايرترا نقطبا ايرترا معباي خالق ولا حنت مخنيات يلا اذا زخونه سب كرد الله اب ايرترا زخونه من قصقاز دخيت نلمعات هاجر بس نقطبا عبيت قال انت هذا اللي وايز عالم زي قطبا طراي كاي قالوا كا ولا حنت زخونه فلسفي تزارب از اند اوف ذا داي قطبا لا يسوي خا تزارب تاهل خال ابز عالم اجي قطبا دليخانا قدامي عالم زمصخا ነገር ነቲ ኣብ ሃገርና ዝካየድ ብቁጠባ ኢሉ ማድ ሕልክ ተኣምን ዘይትኽእል ኮንካ ጸገም ኣለካ ታይዶ ኣካል እንታይ ደለ ዝ ዓለም ገንዘብ ትሕዝ ፋሚሊ ጽቡቕ ተካይድ ጽቡቕ ናብራ ህልወካ ሰላም ህልወካ ከምኡ እንዲ ዝድለብ ዝ ዓለም እዚ ሁሉ ፊሎሶፊ ኣብ ዝ ዓለም ቅድሚ 19 ክፍለ ዘመን 19 ክፍለ ዘመን ዝተጻሓፈ ነዛ ዌልዝ ዲስትሪቢዩሽን ትበሃል ነገር ካለ ወላ ሓንቲ ዕላማ እንኳ ይብሉ ብዝላይካ ገልብጦ እጂ ኣብ ኤርትራ ዝኾነ ነገር ምንቅስቃስ ዝካየድ ንልምዓት ንቁጠባ ዕቤትና ኤርትራ ካልስ ወዲያ ካብኡ ኢኻ ትውደስ ዞባታት ኣብ ኤርትራ ክግበር ከሎ ንቁጠባ ዕቤትና ኤርትራ ካልእ ምክንያታ የብሉን ካልእ ምክንያታ ከምጽ ዝፍትን ሰብ ንሰውራ ኤርትራ ዘይፈልጥ ማለት ነሰይት ኣብ ሰውራ ኤርትራ ዘይነበረ ብዛዕባ ሰውራ ኤርትራ ዘይግደስ ሰውራ ኤርትራ እንታይ ይገብራሉ ዝኹሉ ደም ድፈስስ ደሎ እንታይ ደም ድፈስስ ደሎ ዘይፈልጥ ወይ ምስ ኢሰፓ ዝነበረ ወይ ወደ ገባ ዝነበረ ማለት ያ ተዳን ሰውራና ዝፈልጥ ነቲ ኣገባብ ዝመፀና መገዲ ዝፈልጥ ነዚ ሁሉ ደም ድፈሰሰ ዝፈልጥ ነዚ ሁሉ ሽግራ ዝሓለፈ ናይ ሰውራና ዝፈልጥ ሰብ ብዛዕባ ዞባታት ዝዛረብ ወላ ሓንቲ ታያ ቁጠባዊ ዕቤትና ኤርትራ ዞባታት ጌርካ ከመይ ገይሩ ብቁጠባ ይዓቢ እቲ ተፋሰስ ድበሃል ኣበይ ዘሎ እቲ መሬት ክሕረስ ዝኽእል ኣበይ ዘሎ ትጎቦታት ንምንታይ ክጠቅም ጽርግያታት ከመይ ጌርና ክነካይዶ ንኽእል ህዝቢ ኣብ ምንታይ ክቕመጥ ይኽእል
نطعلو نጨረሻ ኸኣኒ نطعلو ተኸናኺንካ ንትራንስፖርቴሽን ተኸናኺንካ ኦቶት ከም ዘለዎ ትገብሮ ዝንታይ ማለት ቁጠባዊ ዕቤት ማለት እጂ ኩሉ ዞባታት ኣብ ዓድና ንቁጠባዊ ዕቤት እዩ ተገብረ ካልእ መምኽነታ የብ እዚ ናብ ሰለስተ ዞባታት ዝተበቕለኸ ከምኡ ምዕራባዊ ዞባ ናቱ ናይ ክላይመት ጠባይ ኣሎ ናቱ ናይ ክላይመት ጠባይ ኣሎ ናቱ ናይ ማይ ጉዳይ ኣሎ ናቱ ናይ መሬት ድሕረስ ጉዳይ ኣሎ ኣብኡ ዘሎ ህዝቢ ዘሎ ሳይኮሎጂካል ምትእስሳር ምስቲ መሬት ኣሎ እዚ ሓደ ምዕራባዊ ዞባ ይበሃል ንዕብየት ኤርትራ ንቁጠባ እቲ ማእኸላይ ዞባ ዝበሃል ከዓ ካብ ናቕፋ ጀሚርካ እስካብ ሰንዓፍ ዘሎ ጎቦታት ናቱ ወይዘር ኣሎ ናቱ ኣውንታውን ኣልታውን ነገር ኣሎ ናቱ ብዙሕ ጥቅምታት ኣሎ እሱ ከዓ ሓደ ናይ ልምዓት ቦታ ሓደ ከዓኒ እቲ ሳልሳይ ናይ ቦታ ልምዓት ከዓ ሰሜናዊ ቀይ ባሕሪ ንብሎ ማለት ደቡባውን ሰሜናውን ዝደመረ ማለት እሱ ከዓ ናይ ባሕሪ ኣሎ ናይ ዓሳ ኣሎ ናይ ምድረ በዳ ኣሎ ኩሉ ነገር ምስቲ ወይዘር ተኣሳሲሩ እቲ ዓይነት ልምዓት ታኡ ንገብር ከዓ እዚ ኣብ ሰለስተ ቦታ ናይ ልምዓት ተመቒሉ እጂ ዝብትመቅል ከለኻ እዚ ጎቦታት ዓድና እንታይ ከፍሪ ይኽእል ኣብኡ ናይ ፀጋ ናይ ሰብ ከነፍርዮ ንኽእል እንታይ ዓይነት ቴክኖሎጂ የድልየና እንታይ ዓይነት ብቕዓት ናይ ሰብ ፀጋ ናይ ሰብ የድልየና ምስቲ ወይዘር ከዓ ከመይ ገይረን ይላመዳትን ካምፓንታት ሓደ ማለት እቲ ምዕራባውን እቲ ምብራቃውን ከዓ ከምኡ ሕጂ እንታይ እቲ ዓላማ ግን ቁጠባ ኤርትራ ከመይ ገይሩ ይዓቢ ራብዓይ ዝበሃል ዘሎ እዚ ኣብ ወፃኢ ዘለና ኢና ኣብ ወፃኢ ዘለና ኣብ ቁጠባ ኤርትራ እንታይ ጊደ ይህልወና ኢንቨስት ክንገብር ክንሕግዝ ቢና እንታይ ዝወፃኢ ዘሎ ህዝብስ ኣብ ቁጠባዊ ዕቤት ናይ ኤርትራ እንታይ ጊደ ይህልዎ እዚ ከዓ ራብዓይ ዞባ ሕጂ ኩሉ ደሚርካ ኣጉዲልካ እንታይ ይድመጽእ ቁጠባ ኤርትራ ከመይ ገይሩ ይዓቢ ካልእ ምኽንያት የብሉ ነዛ ቁጠባ ኤርትራ ከመይ ገይርካ ዓቢ ዝወፅእ ፕላትፎርም ስትራቴጂ ናብ ካልእ ገጹ ክትርጉማ ዝደሊ ሰብ ናቱ ሕማም ናቱ ሽግር ብዛዕባኡ ምሰምዕ ብልና ናቱ ሽግር ናቱ ፀገም ኣብ ሓንጎሉ ዘሎ ፀገም እዩ ማለት እሱ ከዓ ምስ ታሪኽና ዘይዋሰብ ሰብ ማለት ምስ ታሪኽና ዘይዋሰብ ሰብ ከዓ ነዚ ኣብ ኤርትራ ዘሎ ኩንነት ክርድኦ ኣይክእልኒ ማለት ምክንያቱ ነቲ ታሪኽና ድሕሪ ግሒፍናዮ ኣብ ሓንጎሉ ታሪኽ ሰውራ ኤርትራ ዝጓሓፈ ታሪኽ ህዝባ ግንባር ዝጓሓፈ ኣብ ኤርትራ እንታይ ይግበር ኣሎ ሕጂ ክርድኦ ኣይክእልኒ ምክንያቱ እቲ ናቱ ኣረኣዳ ኣብቲ ሓንጎሉ ዝንቡዕ እዩ ትሕቲ ሃገራውነት ይሓስብ ዘድልዮን ዘይድልዮን እዩ ዝሓስብ ማለት እዚ ሕጂ እንታይ እዩ ካብቲ ናይ ቀደም ኣተሓሳስብኡ ተመስገን ብኣምሮ ፅቡቅ ገይሩ ይገልፃ ነይሩ ኣይተፋትሐን እስኻ ኤርትራዊ ክትኸውን ድሕሪ ኮንካ ምስቲ ናይ ቀደም ኣተሓሳስባኻ ትሕቲ ሃገራውነት ክትፋታሕ ትኽእል ኣለካ ድሕሪ ዲቮርስ ዘይገበርካ ምስቲ ናይ ቀደም ኣተሓሳስባኻ እዚ ናይ ኤርትራ ኣካይዳ ክርዳእካ ኣይክእልኒ ሕጂ ዝኾነ ኣብ ኤርትራ ዝግበር ንቁጠባዊ ዕቤት ምዃኑ ጥራይ ክባለ ዞባታት ብንበል ናብ ሰለስተ ዞባታት ናይ ልምዓት ኣርባዕተ ዞባታት ናይ ልምዓት ክንብል ንኽእል ኢና ኩሉ ግን ተደሚሩ ነቲ ኤክስ ዋይ ድሕሪ ፈቲሕኻ መጨረሻ እንታይ ድመፅእ ቁጠባ ናይ ህዝቢ ኤርትራ ከመይ ገይሩ ይዓቢ ካልእ መምኽነታ የብሉ ማይክ ፍሪ ቴንክ ዩ ይቀኒልና ሮምነ ፅቡቅ መግለፂ ኣብ ዝሓለፈ ግዜ ሰሙን ገለገብር ናይ ጋና መራሒ ምስ ናይ ፈረንሳይ ዝገበሮ ዘረባ ነይሩ ሕጂ ንሱ ከመይ ትሪኦ እዞም መራሕቲ ናይ ኣፍሪቃ ንቕሓት ኣብ ንቕሓት ኣለዉ ዶ ትብሉ እንዳነቑሑ እቲ ናይ ኣካይዳ ናይ ኤርትራ እንዳተረድኦም እመፁ ኣሎ ዶ ስለ ወይስ ቅድም ርድኦም ስለ ዝነይሩ ስለ ዝፈርሑ ድዮም ዋላ ሕጂ እንዳነቑሑ ይመፁ ኣለዉ እቲ ተዛረቦ ብጣዕሚ ኣብ ሙሉእ ፌስቡክ ኣብ ዝኾነ ናይ ሶሻል ሚድያ ተራእዩ ሕጂ ከመይ ትሪኦ እቲ ተዛረቦ ኣው መጻፍ ያ ጽቡቕ እዩ ተዛሪቡ ብጣዕሚ ጽቡቕ ኣብ ጋና ክግበር ድዩ ኣይግበርኒ ኣይኮነን ተዘካተ ንዓለም ግን ኣናውንስ ገይሩ ንዓለም ሙሉእ ኣናውንስ ገይሩ ብኡ ምክንያት ንሕና ብዛዕባኡ ንዛረባ ኣለና ማለት እዩ ሕጂ እቲ ኣናውንስመንት ንዓለም ኢዝ ፖዚቲቭ ኣፍሪቃውያን ካብ ምልማን ክንወፅእ ኣለና ለሚኑ ዝነብር ሰብ ፖሊሲ ናቱ ክሰርሕ ኣይክእልን እዩ እዚ
نعنا إيرترايان حدش نجار يكون ما راحت إيرترا كاب هزباو جنبار أتحيزو استجابره دحرنا صنتنا خا استأوجه نجاريزي دحرنا صنت إيرترا بويلفير بريدة محاورات تنبر هاجر ناتا بوليسن ناتا بوليتيكاوي مرحة كتوص أيتقلنا مساء عدلا نايتا هاجر كا أو حدا جاي يزودق نجي مرحة إيرترا نحنا إيرتراويان بهم إنا أورينتد مالتيو نفولت إينازي نجي كانت أفريقيا يتصلوا دولو بأرات رأي يكون يتصلوا أب نفس وقف هاجر إتي أتحساسوا الله أبغانا قدمي إذن أفتر دحري ريفولوشن زمت بريزيدنت ناتو استقتل الله هاجر يا جانا نعوق تقف أبغانا زي تجبر نجار يلا أبغانا زي تدمسس مصحفتي يلا زعابة إن سي ديبارتمنت أبغانا وخلاتو إتي تحساسوا أبغانا هيكس أجي إذا حزب أفريقيا بملؤ سيلف فريلانس حدا معلتي فتينو نيري مرحتهم تقتيلهم كندي شجرات أتيوه كندي أو بايبتس ناي زي قدامي عالم كوينهم نتحبر السب أبزيد له على غلق ما مينيتاري كوريتا نجبركا زخول تجيرو أفريقيا حلف اللام هجترا تسفؤهم يعني مناطق أتي أي كألني زبلو زنور أفريقيا أن تسفى دقورات إنه إيرتران تجيراتو أو جبر جيراتو نزخول الشجرات حليفة challenge جيران قدامي عالم زخونا نجار يمشي كافتا كومباس ناتنا إلي كيبلنا كم إيرترايان يقولنا عالم challenge بس جبرنا أجي after ground بجبر جيرنا يعني هنا زي up ground بجبر مجبرنا إيرترايان من خلا أفريقيا تسفاي وهنا زخونا أفريقيا self freelance زي دلي أفريقيا يعني كم يجير كاي كأن يتوم أوشت زلوا بايبتس نايتهم كذا مع تنبت كريستيانات تنقلب له نزيك كيمتس 45 عامات عملوا كيف هاجر ايجنس هوينو كسر حد صنحه إيرترا جن تشالنج جلات حيسا وصيا تعاويتا اجي امتانا المص جنرال سرعه افريم يا صبوق نفاس كنفس تخوينو نبز افريقيا دي إيرترا قراي كان عدل يبلان افريقيا يلو اجي نحنا صبوق نفاس كنفس تخوينو بإيرترا دحر كوينو كان إيرترا صبوق نفاس نعملو أفريقيا يخير اللمو ثم رحتنا زمولنا قدم سلسفونه زي أب جبر يرلو حجي سقاب كندي معولات مرحت اللونا سقاب كندي معول هزب لنا سقاب كندي 5 عامات 6 عامات نقدم يدحاسو مرحتي بتمكرو علمنا مالتي بعابي خا ودب علمنا حدا ودب تمكرو زلو هزبا جمهور ديمقراطي فتحن تمكروني عالم كله النجار زفل حدا ودب علمنا مالتي مو حجي مرحتنا زمولو وصل زكونو it is positive نتمر حدنا مور تجنبار كأني كما يسرحهم زلوا نحنا بجبري ترى قلنا يخل جي أفريقيا ينكم قبلهم بتاعي أخبره ذكر وجه استخير عمونغ إيرتران إثيوبيا ناي بوردر قداي ناي جل قداي كون زلوا في إكزيت بلان شرحوا الصوميم جنت عند مسارات أو نجا لما أنتوا يسعروا ولا بنفسهم ده حاضروا يسعروا ينايموا ثم بنفسنا نحضر سعرنا لنا أفريقيا أنا يبنوا سود حدر السبب كتصلوا ما يقدني نعم كين يتصلوا خايز كله دم كفيل نا حما نا يصبغ أبنت حما نا يصبغ أبنت كين خوني كله وجا أبن سنة خايد نا أفريقيا مثلا كي تغير لنفسنا فعلفلنا لنا حزبنا فعلفلنا بقول أبا ناتنا بوليس كم هاجر كنا نصرحوا نجبره تغيطهم موديلني أفريقيا موديلني عالم غيرهم نبله جي كله وجاء استخايل كله حالفنا 10 عامات سلمات إيرترا نتأخذ وصل شدشر عامات نزيئة دومي أفريقيا زلوا زلوا كنا رجال اسمه خانة أبصب بطال لنا نحن كم إيرتراويان إيرترا أحد كبرت هاجر تخونيا بزلا على خانة أبي إيرترا زملت هاجر حدا ولده ذاته زقصل حبرة السب زمع على حبرة السب نهانس كم دلنا بجبري نريء لنا تي أب متحف قدس دي أب قرآن جنة زلو ده 10 عامات تا إيرترا جنة كون زل 100 عام تتعاملوا اللي جرى بعدنا أنا أجي that's correct
افريقيا يعني مايك فري. Thank you رومله. Thank you. أدو بوها الكازلها مايك نا يتكعفى بالكلا. سلام رومله خفوي كم يحاجرك كم يوعيك أبا. هلو غرو. هذا الله go ahead. ناتي حتو بز حدش كنيات ناي هذا مهوري بحالاي يسيف قبل هيوتن حريته لبايم حدد وصل نجار على الأجيال ما إثيوبيا نفس مسرعه أنت يقولوا إثيوبيا إيرتران سلام كجبراسي نزلنا عصب قداي دين قد فلان إثيوبيا عينه تقول له معت صحفات هجي بعد حريته لبايم بقولوا ميلاد صديقات فوتيخا رمله ناي قال من قصاص ناي فاول العلو أمانغو حديقوم كيدو بصوتنا بخار عبد الله أدريس كودو هولو واصدق أسفل داخل إذا تبلغ أي حدث اللي هو نسي أنت عصب مقداف من جنة تتحيز ولا مت نيوتوبيا وصي نكاي بولس أنت هنا عصب عفار نيوتوبيا أنا إرتان حدا يومون عصب قديف كان نيوتوبيا بسلام نبردو حرقان قناة دبالو معت يدولو إنوي أنت يريتو لك هذا رمى عربي زي تاريخ زقحافهم من تاريخ زقحافهم نحن بعلنا أتسئنا نجيفنا خنوزدو ما ينفتن تقالس تخايدو قصيلو اب تاريخ تقحفهم اجي نستقحفو اي تقدسوا لهم منه ليه ولو ذلهم إثيوبيا خدو ذلهم أمريكا خدو ذلهم عبد الله خدو تاريخ بحشوم تنا حزب إرترا تاريخس بحشوم ريجكت جيرو افتو واحد جيلو اجي بزعبا ابندا غاربج كان زاتو بزعبا وسلمتاين زار نيرترا انت اخذ صريا دلينا we have to have garbage can كلونا لو نيرترا اخذ صريا قا جزاها تصميد حكون كاس garbage can كلو كان اجي نيرترا التاريخا زهاجر زيا تصرس لزلا افتي خلص زغحافنا يوم غحافات تبليسنا بدحريهم بزعبهم تنزارب غبايكم እዚኦም ኣብ ታሪክ ተጓሒፎም ንሕና እንታይ ኢልና ክንገብር እቲ ግመል ይቅፅል ኣሎ ትዝነብሕ ከልቢ ይንባሕ ግመል ይቅፅል ኣሎ እዚ ንሕና ምስ ግመል ጥራይና እዚኦም ተጓሒፎም እዮም ዛስቲ ኣብቲ ታሪክና ኤርትራ መሰረቱ روم معين عخن نخلو صوت كداناغرو يركبوا كومو طراي وصدم تغحيفهم ذاتي بوز حسابات كداناغرو هوليوم اي داناغرو نيو داناغرو دلي فليتي تغحيفهم بهم طراي نخيد بدو هاي داناغرو معنا داناغرو نمسو زعابنا نخلو داناغرو يكون دور زعاب اجيزي او انا بخو يدري ما يكفري سلام معك الزارب كمل ولا اوكي جو هيد رمل السلام اسمع اي تملسني كنغرك يتكحفا بيلكا مجمريا بعد ما سنجبركا تر از بروجرام سلازلنا نيرو مسو زخونه نحجي كن هيبك الله جو هيد دافتي حتو سوري حتو طري حتو وقتنا كان كايت لا حتو لين انا كمل سلو دلين ريكم ايتملس اجريد ايتملس حطو تلكاترا ازي بروجرام انا كحتك انا اوكي مسرهم لي كحتك بليز ثانك يو حتى اخا similar to this guy he asked you the حتك with the مالت you ناغازاني لو مامصم بسيستماتيكالي تግርኛ سبيكر ايخون له من حج دما نعسب لهم بعفر غيرهم بولو غيرهم كومبولتا دمصو استراتيجيا له ازي that's the last chance they can use ASAP. Again, it's up to Eritrean, it's not up to Afar, it's not up to Ethiopian. Any zibel comes come Eritrea wallet come ASAP. After negotiating of table zalosi, nimenta compromise gerum zayamtsu, nimenta abkal ab Afar, ab Kombolcha, ab Wollo, and Abalusi, the Djibouti and Gabarusi, nimenta kal crisis comes to Idelu. What's a case of the behind of the game? Thank you. Agreed. There is no game anymore. That's it. We're done. There is no game. The origin Eritrea, na Afar tazarab, na Agazian tazarab, na Bihere Gala tazarab.
زغونه ነገር ድሕሪጅን ኤርትራ ዝተንክፋየለ በስት ኤርትራ ተዓዊታ እያ እዚኦም ከም ሓደ ናይ ታሪክ ጎሓፋት ወሰድዎም ንኦም ኣትስምዖም ትርጉም የብሎም ናይ መጽሐፍ ኣናብር የብዚኦም ናይ ወረቀት ኣናብር የብዚኦም ኣብ ወረቀት ብላያን ክጽሕፉ ይኽእሉ እዮም ዝእውዶም የለን ንኤርትራ ክትንክፍዋ ኣይክእሉን እዮም በስት ንህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትህን 100% እሙንቶ ክህልወና ኣሎ ንመንግስቲ ኤርትራ እሙንቶ ክህልወና ኣሎ ንሕና ካብኦም ዝማዕበልና ኢና ስለምንታይና ዝማዕበልና በሃገር ደረጃ ኢና ንሓስብ እጂ ንበሃገር ደረጃ ድሓስብ ትሕቲ ሃገራውነት ድሓስብ ኣይስዕሮን እዩ ኣብ ታሪክ ተራእዩ ይፈልጥ ሕጂ እቲ ሽግር እንታይ ድኾን ዘሎ ኣብ ህዝባዊ ግንባር መንግስቲ ኤርትራ ናብ ህዝቢ ኤርትራን እሙንቶ ክህልወካ ኣሎ 100% ኣነ ኣብ ህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትህን ኣብ መንግስቲ ኤርትራን ኣብ ህዝቢ ኤርትራን 100% እሙንቶ ይዘለኒ እዚ ቀዳማይ ዓለም ክራን ክስዕራ ክእልኒ ኤርትራ ምክንያቱ እቲ level of consciousness እቲ ንቃሓት ኣበይ በፂሑ ከም ዘሎ ከንብቦ ስለዝኽእል እዞም ናይ ዓፋር ዝፅሕፉ ናይ ኩናማ ዝፅሕፉ ኣብ መቐለ ዝመላለሱ ኣብ ኣዲስ ኣበባ ዝመላለሱ ግደፎም ዶ እዚኦም ምስ ወያነ ክጓሓፍ እዮም እንታይ ኣብ ግምት እትዎ نعم رسعهم طبعا عدنا زمرحو زلو هاجرنا زكايد وادلو نعم نسمع زيهم ترجم يقولون زيهم ربع خالد زاربو حامس خالد زاربو عرب خالد زاربو قدام خالد زاربو قلولا بانكرابسي ناي بوليتيكا ز اوجو سلازخونو نعم اسمعوا نيولو اتي متكلون مرغص ني ኤርትራው ህላውነት ዝዋጋ ني ኤርትራው ህዝቢ ክሓልፈሉ ለይትን ማዓልትን ዝጻር ኤርትራ ሃገርና በቁጠባ ዓብያ ምስ ዓለም ትወዳደረሉ ንጽር ዘለና ህዝቢ ኣው ጥራይ ነሕና እዚኦም ትርጉም የብሎም 30 ዓመት 40 ዓመት ስለንፈልጦም 40 ዓመት 30 ዓመት ሓንቲ ቁም ነገር ስለዘይሰርሑ እዚኦም ኣነ ቁም ነገር ከም ዘይሰርሑ 100% የተረጋግጽ ንስኦም ዝነበርና ንፈልጦም ኢና እጂ ናብ ዘይፈልጥዎ ዓዲ ኸይዶም ኣጋይሽ ክመስሉ ይኽእሉ እዮም we know them نفلطم على الثوره ኤርትራ ዝዓበና ንፈልጦም ጽቡቕ ስለዘለና እዚኦም ታሪክ ዝጓሓፎም ስለዝኾነ ዛዕባኦም ብዙሓት ገደሱ ንዓሰብ ስትንክፈለ ንግስትን ክፈለ ዓፋር ይበል ቆልቋል ይበል ዓፋር ኤርትራው ንኤርትራ ሃገሩ ብሲኤፍ ዓፋር አለ ንኤርትራ ሃገሩ ብሲኤፍ ትግርኛ አለ ንኤርትራ ሃገሩ ብሲኤፍ ትግሬ የለም ንኤርትራ ሃገሩ ብሲኤፍ ኩናማ አለ ንኤርትራ ሃገሩ ብሲኤፍ ብሌን አለ ንኤርትራ ሃገሩ ብሲኤፍ ራሻ ይላል هيدا في الرحل قابض كله سقيده حدا قلطا ما يسال مالتي كبيهر تግርኛ قلطا ما ازيان زبلا كله نقد نكون هذا قلطا كله ابيهر تግርኛ هذا حموم كله ابيهر عفان هذا سئلو عاود صبو كله ابيهر بلين تاي حدش ነገር አለው تزبزح ኤርትራው ግን ነዚ ሃገራውነት እዚ አኽቢሩ ስለዝፈይት ንዓና ብስዕረና ስለዚህ ያለ አይተገደስሎም ነው ወለው انا ኮሜዲ ነው ወለው أفتي زخي زلون هاجرنا تاريخنا زأمن نهاجراو مننتنا زأمن أو تراي ديسكاس نقبل إرترا قطبات عبس كم ستجبرت صبغي كم ستجبرت صبغي إن ديسكاس نقبل أب تاريخنا خبانا شو دللي مسوررتنا أما أنا خيد استأساسر أفتي إرترا ونتمين حقيقنا خلاص أرلنا زلمو مايكرو Thank you Romle thank you many خايد كحفا بالكالله أمايك الله أرنو يروين دم حطوا لك هذه كيف تفلت okay thank you anyway thank you Romle anyway أنا حتى دليل زلهو بزعبا ناي زناي ግብረ ሰናይ ለንዳኣትዋ በዓል ኣፍሪካ ናይ መንግስቲ ኤርትራ ኩሉ ሻዕ ድገልጾይ እቲ ፖሊሲናት እውን ካብ ድጅምር ናይ መንግስቲ ኤርትራ ኸምኡ ኣብ ኤርትራ ናይ ቻሪቲ ክህልዋ ለመንት ኮይና ክንነብር ኣይንደሊና ዝብል ፖሊሲ ነይሩ ገሊኡ ኤርትራውን ሓንሳት ሰምዑኻ ስጋዕ ቁጠባና ዝመዓራረስ ደይንእትወን ነበርና ገሊኡ ሰቡን ኣሎ ናይ ቀደም ናይ ግዜ ደርግ ዝናፈ
ኣብ ግዜ ደርግ ኮለናስ ዘን ግብረ ሰናይ ማሕበራት ንሳትን ባና ፀጊምና ነርና ኢና ሕጂ ኻስ መንግስቲ ኤርትራ ስጋ ብትቁጠባ ዝመዓራርስ እንታይ ኮይና ኢና ዘይንእትወን ነበርና ዝብሉ ኣለዎ እቲ ናይ ጋና መራሕውን ብቀዳማይ ከምኡ ነይሩ ዘናይ ቻሪቲ ከይወፃእ ኣፍሪቃ ቁጠባ ክትምዕብላ ይትኽእልና ዝብል መልእኽቲ ተሓላሊፉ ሕጂ ዘናይ ቻሪቲ ብቀዳማይ እውን ትገልጾ ነርካ ሞ ማዕረ ዳርጋ ከም መንግስቲ ኮይነ እንዳኣትዋ እዞም ኩሉ እዚ ዶክተርስ ዊዝኣውት ቦርደርስ ዩኒሴፍ ገለመለ ዝበሃላ ዳርጋ ምስ ናይ ማዕረ ምስ መንግስቲን ድኸዳልካየን ሞ ከመይ እንድሰርሓ ኣስፊሕካ ትገልጸና ጽቡቕ ነይሩ ከመይ እንድሰርሓ ንምንታይ ክትዕላመን ገሊእ ሰብ ንሓንሳእ ብጽቡቕ ዝኣትዋ ገይሩ ትርኢና ኣሎ ሞ ትንቕሓና ቁርተይ ክምዕብል ኣስፊሕካ ትገልጸና ብኸመይኻ ከም ዳርጋ ምስ መንግስቲ ናይ ኣፍሪቃ ዝመዓራርያ ማዕረ እንድኸዳልካ ነርካ ሞ ናይ ብሓቂ ንሕጎሰትን እቲ ናይ ጋና ዝበላ ከኣኒ ብናይ በዓል ፍራንስ ብናይ በዓል ኤውሮጳ ታክስ ፔየርስ ክንካየድ ኣይኮናን ኢሉ ሞ ብንኣትን ድኸይድ ነርና ድኸዳ ኮይና ኣፍሪቃስ ዳርጋ መንግስቲ ከማን የድልካኒ ማለት እዩ ሞ ሕጂ ከመይ ትሰራርሕን ከመይ ለኒ እንዳኣትዋ ከመይ ገይረንን ነቲ ህዝቢ ንድሕሪት ድመልስኦ ሞ ንመንግስትታት ንኩሉ እቲ ሕብረተሰብ እንታይ ክገብራ ፀኒሕን እንታይ ክናትን ዕላመን ትገልጸና ጽቡቕ ሞ ማይክ ኮይ ያ እዚ ጉዳይ እዚስ ማለት መራሕቲ ኤርትራስ ብዙሕ ግዜ ተዘሪብሉ ማለት እዩ ብሕልፊ ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ኩሉ ኢንተርቪው ናቱ ብዛዕባ ዘን ረድኤት ማሕበራት ዳርጋ ዘይተዛረቦ ነገር የለን ሕጂ እንታይ እዩ እዘን ረድኤት ማሕበራት ትገንዘብ ካበይ ምፅኦ ለሚነን ካብ ታክስ ፔየርስ ለሚንና ኢና ነምፅኦን ዝብላ እዚ ገይርዋና ካበይ ምፅኦ ግን ካብ ታክስ ፔየርስ ለሚንና ኢና ነምፅኦ ንድኻታት ክንሕገዝ ኢልና ለሚንና ኢና ነምፅኦ ይብላ ናይ ቤተ ክርስቲያናት ኣለዋ ከምኡ ለሚንና ነምፅኦ ኣብዚ ቀዳማይ ዓለም ምስ መፃናዊን ኣሎ ናይ ሳልቬሽን ኣርሚ ገለ ኢሎም ናይ ሓራጅ ገለ ዝእክብዎ ገለመለ ኣሎ ማለት እጂ ኣፍሪቃ ቅድሚ 1945 እንተዳ ንኤውሮጳ ትቅልብ ነይራ ኮይና ብፍሩታ ብእኽሊ ብኩሉ ኣፍሪቃ ቅድሚ 1945 ንኤውሮጳ ትቅልብ እያ ነይራ ሕጂ ንሙሉእ ኤውሮጳ ትቅልብ ዝነበረት ድሓራይ ለማኒት ዝገበራ ንኣፍሪቃ ጉዳይስ ምፅናዕ ኣድላይ ሕጂ እንታይ እዩ ለማኒት ክትኸውን ድሕር ኮይና ኣፍሪቃ ሃንድካፕ ክትገብራ ኣለካ ሃንድካፕ እንታይ ማለት እዩ እቲ ሰብስ ክሰርሕ የብሉ ድሕር ዘይሰርሐ ጥራያ ኣፍሪቃ ሃንድካፕ ትኾን ሕጂ ከይሰርሕ ኣብ ናይ ረድኤት ማሕበራት ከተንብሮ ኣለካ ማለት ኣብ ናይ ረድኤት ማሕበራት ከተንብሮ ድሕር ኮንካ ነቲ ሓረስታይ ብመሰረቱ ሓረስታይ ከም ዘይከውን ትገብር ማለት ሕጂ እዚ ብፕላን ዝተገብረ ሽዑ እንዳማዕበለ ምስ ወርልድ ባንክ እንዳተፀግዐ እዚ ናይ ኤንጂኦ ዝብል ኣዘራርባ መፅዩ ተን ኤንጂኦ ሕጂ ልክ ሓደ ጋቨርንመንት ኣብቲ ውሽጢ ሃገር እየን ዝተኽላ ናይ ልምዓትካ ነገር እሰን ውስናልካ ናይ ገለ ነገር እሰን ውስናልካ ኩሉ ነገር ድሕር ሰን ውስና ኮይኑ ከምቲ ፖሊስታት ሰን ድሕር ውስና ኮይነን እቲ መንግስቲ ብግብሪ የለን ማለት እዩ መንግስቲ ኤርትራ ሃገርና ንሕና ኢና ህዝብና ንሕና ኢና ንፈልጦ ሓገዝ እንደሊ ንኸውን ድኻታት ስለ ዝኾንና ሕጂ ግን ምስ ሓተትኩ ሃበኒ ዝብል ዘረባ መፅያ ኣብ ኤርትራ ማለት That's true. I need help, but when I ask you, yeah. እጂ ታይ ማለት ዘረባ ዚኣ እወ ረድኤት ደልየ ድኻየ መበገሲ የድለኒ እዩ ግን ምስ ሓተትኩ ሃበኒ كيف حتتكوها توصل على كان حيل كان something wrong اجي كابزي اراد از احتبقسنا اتن NGO اتن ريديت محاضرات نتي حزب افريقيا هند كاب جيرون ديغا صرح ده دليغا اسن ابروف كبروا لهم مخنياتو من وورلد بانك سنين زاربا ማለት كل ነገር اسن ابروف كبروا لكالو حرشات قبتهم كا اسن
اجي منغستي يبلكان مالتي بجبري منغستي يلن السن بوتا منغست خوينن راني جبرا الكل زغبرو شقا تي كورابشن او افريقيا زوتو كل جبرتن حدقتن السن مسكونا دحريو ناي منغستات سبسطان حيزان دلام كو جبرو دلام نجر جبرو تي سيكوريتين اتحط قصروم ياطو مالك خلاص تودي نجر مالك الجين ترى نحنا كمنغستي تطاو كنبل كوينا نهزبنا هنا كايت كوينا قال منغستي اب هاجر وقت تكلي يولو زي منغستي ارترا صبغير يدردو اب حزباو غنبال زنبر اسب او زنبر معبلنا اب صوره ارترا زنبر تحساسوا لهاجر ارترا ران كجبرالو ناي قد جلس سبات አለው اب سوراس لصنحو اب اديس አበባ لصنحو او وصايس لصنحو لعلي شعبيا خوينم لهاجر ران كنجبرالنا زيوم دناقور ناي ساحل يم زيوم زولو سبات አለው او ماي جاد عاد نقحد درجو السماي بصحو نهاجرون لهزبون ابغدغت كاتو زخده سبس استخلا كقرن ميركاس انا لعليخا بتاع كوي دفرت بتاع دفرت يدوستان كتحاجاجز خيلي زخونه ነገር مسحو كتحاجاجز خيلي سرح خيلي عقم لني صبوي انا لعليخا اسخا واغا يبكان ግን نوري ማለት እጂ እዚህ ላይ ሬዲኤት ማህበራት ዝበሃል ናቱ መንግስት ተኸይሉ እዚ ኩሉ ኮራፕሽን ገይሩ ስጋብነት ጸጥታና ሃገር ኣብ ዘውድቆ ኤርትራ መርገጽ ናይ ሬዲኤት ማህበራት ዝበሃል ኣብ ሃገር የለን እዚ ህዝብ እዚ ኩዒቱ ሰሪሑ ሃገር ሃፍታም ናይ ጸጋታት ዝጎደል ህልወና ጸጋ ናይ ሰብ ይዘድለና ደቅና ኣምሄርና ኩዒትና ፍሒርና ሓደ ወለዶ ጠሚና ንመጻይ ወለዶ ጥጣሕ ሃገር ክንገብረሉ ለና ዛስ ዋይ ሲዕርና ንሕና እጂ ኩሉ ሰብ ክርድኦ ዘሎ ቀደም ህዝባዊ ግንባር ስለምታይ ሲዒሩ ህዝባዊ ግንባር ዲሲፕሊን ነይርዎ ካብተን ካልኦት ውድባት ንላዕሊ ተወዲ ጀብሃ ስለምታይ ፈሪሱ ዲሲፕሊን ኣይነበሮም ህዝባዊ ግንባር ስለምታይ ተዓዊቱ ሃገራዊ ዲሲፕሊን ገይሩ ተመልሚድ ኩላትና ኤርትራውያን ኮይና ካብ ሓደ ገዛ ኮይና ክንጋደል ወፂና ካብ ሓንቲ ገዛ ክንጋደል ወፂና ኣነ ናብ ጀብሃ ወፂ ሓወይ ናብ ሻዕብያ ወፂ ታይፍል اللي ያለና ኣብ ገዛና ኣብቲ ዝተቃለስና ውድብ ግን እቲ ሃገራዊ ዲሲፕሊን ጎዲልና ጀብሃ ፈሪሱ ሃገራዊ ዲሲፕሊን ዘረጋገፀ ህዝባዊ ግንባር ከተዓዊቱ خلاص ተወዲ ካል ነገር የለ መምኽኔታ ይብሉ ካል ነገር መምኽኔታ የለ እጂ ዝተዓወተ ህዝባዊ ግንባር ሃገራዊ ናጽነት ሙሉ ዓለም ስዒሩ ዝመፀ ኣብ ቁጠባ ዕቤት ናይ ሃገር ካ ዲሲፕሊን ከጥሪ ያሎ ናይ ግድን اجي اني كوس لزوسنه مستعابيو مستنه هزوا غنبارا كايدا اسو تقني تسوس لزوسنه اب هاجر ارترا لمين زنبر ابوتاتنا لمين واي نبرن لمين زنبر اب حدغاتات زئتون محبرات اب ارترا ادلنا ስለዚህ لو تعاوتنا وصينا تونا ريديت محبرات دوسد نور بعل ويانه ابياتين تونا ريديت محبرات دوسد بعل غانا زعبا اب هاجرهم زغورو ناي 3 عامت ابولوجايز غورلو ማለት جيب وشطاو معملنا خاف تعبي اند خلكلا خمال وشطاو معملنا خدر عبيها طريقه نقوم تشالنج تقبرو ناتو لما ندحو كنكا معدن كاوين كلا خلا يتفلي اجاب افريكا تي ጸጋታት ናይ ሰብ ይጎድለና ስለዝኾነ ብዙሕ ሓይሊ ብዙሕ ፕላን ብዙሕ ኣገባብ ዘድልዩ መንግስቲ ኤርትራ ቬሪ ኳሊፋይድ ህዝባዊ ግንባር ኳሊፋይድ ሰውራ ኤርትራ ብጣዕሚ ዓብ ትምህርቲ እዩ ህዝቢ ኤርትራ سوسر زخونه كل تعاوتنا نخي سلالنا اجي بزعبا رديئه محبرات زخونه سباب رؤسو كحسب كله بزعبا معوات ناي وشتخا عاقمي معباي زي معبايني بزارب زلو مالتي ناي وشتخا عاقمي تعدو خلقا كجنزب ناتكا ابي اطرح انت بان بحر الله حجي ناتنا دوس دا يلا ابي ايتوبيا شوعات بان بحر الله ناتو ما يكونان مصيم كوس دغونو خولي بخوم نراه صراحه نقول خلت بان نغبرنا 3 4 5 شو 10 تبان مسجبرنا كان 10 تبان ناتنا دوسدن يلو ونات بعلنا زرينا بعلنا حارسنا بعلنا تحنا زفرنا يسلو زخونه بخمز اجراب الحرينا صبوي لا ريديت محبرات كل غزي هاند كابينز اب قدامي عالمين ريالنا او ويلفير زنبر سب سريحو زنبر سب فلي توديا اب اوروبا تري ولخ እንዳዲ አመተ ዝነብር ሰብን ሰሪሑ ጽዒሩ ዝነብር ሰብን አበት ተሐሳስባውን ፍልል ያለ جينا زي ناي لمين كامنبا صقع ناي كال خوينكا
ዝብህ ነገር ንሕና ኤርትራውያን ናትና ኣይኮነን ናይ ኣቦታትና ኣይኮነን ናትና ስለዘይኮነ እቲ ኣፍሪቃ ኣክመሃር ኣሎ ዝኩሉ ማዕድን ዝኩሉ ቀላያት ዝኩሉ ወሓይ ዝኩሉ ዳያመንድ ዝኩሉ ነገር ሒዝና ከምቲ ፕሬዝደንት ዝበሎ ኣፍሪቃ ንኻልእ ገንዘብ ክትህብ ግባእ ባይና ምሽ ትልምን ፕሬዝደንት ኢሳያስ ኩሉ ግዜ ኸም እዩ ዘይ ኣፍሪቃስ ንኻልእ ክሕግዝ ነይሩ ዘይተኣደነ ሚሊየንስ ቢሊየንስ ዳያመንድ ዘለዎ ሃገር ኣፍሪቃ ሎሚ ዝኩሉ ወሓይስ ከለና ሎሚ ክንዲ እሶም ከማን ኣብ በረድ እንዳተቐመጡ ሓሰባ ጥራይ ዝበልዑ ነበሩ ለመንቲ ከማን ማዕቢሎም ስንሕና ወይና ጅብኹም ኣብ ጀዋብ ድሕሪእና ጽቡቕ ዘና ረዲኤት ማሕበራት ካብ ኣፍሪቃ ተጓሓጉሖም ክወጽ ኣለዎም ኤርትራውያንስ ኩሉ ግዜ ከምኡ ክንብል ኣለና ንዝኾነ ኣፍሪቃዊ ድሕሪ ኺብናስ ናይ ረዲኤት ማሕበራት ስጎጎን ካብ ዓድኻ ይብሉ ስጎግዎን ክወጽ ኣለዎን ምክንያቱ ህዝቢ ኣፍሪቃ ነብሱ ኢሉ ኣብ ስራሕ ኸ ይድመሃር ሰብ ኣብ ቤት ትምህርቲ ይኮነ ዝመሃር ኣብ ቤት ትምህርቲ ትመሃር ኣካዳሚክ ኣብ ስራሕ ኸይድካ ግን ዝያዳ ትመሃር ዶክተር ግራጁዌት ተብል ከይድካ ብሆስፒታል ዶክተር ኣይትኸውን ኢኻ ምስ ካልኦት ደካትር እንዳሰርሓኻ 2 ዓመት 3 ዓመት 4 ዓመት 5 ዓመት 10 ዓመት ምስ ገበርካ ዌል ኤክስፔሪየንስ ዳክተር ተባሂልካ ሪኮግኒሽን ትወሃብ ከምዚ ዝገበረ ዳክተር ናይ ልቢ ሰርጀሪ ፌል ገይሩ ዘይፈልጥ ናይ ሓንጎል ሰርጀሪ ፌል ገይሩ ዘይፈልጥ ኢንጂነር ካ ኸም ካብ ትምህርቲ ምስ ወፃኻ ወላ ሓንቲ ኣብ ስራሕ ኢኻ ትመሃር እንጂ ኣነ ውፅእ ኢለ ካብ ዩኒቨርሲቲ ኣነ ፈልጥ እየ ዝብል ሰብ ደንቆሮ ጥራይ ኣብ ስራሕ ይሰብ ዝመሃር ኣብ ኩሉ ትመሃሮ እጂ እንተ ደኣ ሰሪሕና ጥራይና ቴክኖሎጂ ክንውን ንኽእል ከላ ደይ ሰራሕና ዛሲ ንብረትና እናተወስደ ኣብ ጥሜት ክንነብር ኢና እሞ እዚ ናይ ረዲኤት ማሕበራት ዝበሃል እቲ ሓደገኛ ኣብ ኣፍሪቃ እዩ ኣብ ኤርትራ ኣረጋጊፅና ኣለና ናይ ረዲኤት ማሕበራት ስለዚ እተና ተዓዊትና ከም ናይ ረዲኤት ማሕበራት ዘእተው ወዲቖም ኣሎ ማለት እዩ ማይክ ፍሪ መን ዝኣቱ ዘሎ 10 ግዜ ማይክ ፍሪ ثانك يو روملا ثانك يو نحنا 24 يتكعفى بالكانيركا وديسيوم انا نو وليكا يتكعفى بالكانيركا ندحر حطو لك جو هيد مايك نعها وديسيوم اوكي يلا خان مالتيو اب فيسبوك قالوا حدا دحاتته ود دامر يدو اتيو حتى رومله هقدف نقحات ودابين من اسيات بفلاي دما اب وصاي يسرحلو انكو انتلو كمت زدله ايكونن ابزي حتى اقبت يقودلني ازي كمي تገልጾ እንታይ استحزه مدبك አሎ تبلالو مايكنا حرام دهر سنيكاني رومله كم ህዝቢ ኤርትራ ወጻይ ተወዲ ብድሰርሕ ሃገር የለም ታይ ከም ጉባኤ ከይኒ ዘሎ ማለት ማለት ከም ህዝቢ ኤርትራ ወጻይ ከም ሃገር ከም ህዝቢ ተወዲቡ ድሰርሕ ከም ህዝቢ ኤርትራ ኣብ ዓለም ዝተራእይ ይፈልጥ ማይክ ፍሪ ثانك يو رومله ناتي حتى ابز حلف غزي اب اوباما اب تناتو ترم غزي خلو ازل بروجكت امتينيروس غاحجي منالبات يخيد هلو اي كلون ابناي ترامب بزعبا ناي من اسيات افريكا the new the future leadership غاديلو ناتو كستايو امتينيرومو كمي تريوزي ناي قدن ديو ببعض امريكا وي بخالق ابزي نقيحهم ناو افريكا خيدهم كمور حسني ناي قدنيو كمي تريوزي نعقلك هاي ليمو مايكوي ثانك يو اوباما تاريخنا يابوه انا يفلطني مالتي يا ابوه ابز عد مصي تماهيرو ني افريكا ني كينيا عدو متان ازمع بلا خبصحا مس حزبو خسرح نعو قديفو نكينيا تمليسو اجي تاريخنا يابوه وين يفلطني يا نكالا اجندا يتسرح مالك ابوه اب امريكا مصيو كميغيرو وليدو نعو ايفلطني سلامتا ابوه نكينيا تمليسو وين يفلطني مالك اجي اوباما معقول كوينو تاريخنا يابوه كمان رسيعوس كاب افريقيا من اسيات امصيس
ኣብ معبول ሃገራት ተማሂሮም ንኣፍሪቃ ከማዕብልዋ ኢሉ ዲ ሓሲብ እዚ እቲ ጌም ዝፃወትዎ ቀዳማይ ዓለም መን معبول ኢሉ ሓድነት ሓይልዩ ድሕር ንፉዕ ኮይንካ ማይክሮፎን ሒዝካ ሕተተኒ ከምኡ ኮይኑ ካብ ዝገዛ ከባርረካ ወያን ድሕር ሓቅለካ ደይብካ ኣብ ማይክሮፎን ሕተት ኣነ ደንቆረ ኮንኩ ክነግረካ ሕጂ ኦባማ ከም ዝበልክዎ ናይ ኣቡኡ ታሪክ እውን ዝፈልጥ ኣይኮነ من يو نعدو معبول جيرو تاي مالتي معبول اذا قدامي عالم معبول تاي مالتي قدامي عالم معبول قدامي عالم دحور نحن افريقيين معبولات بتحساسوا اذا قدامي عالم دحوري نسب قربته بحبرو زفلالي حبرتسب دحوري نسب عاليته زفلالي حبرتسب دحوري نسب هيمانته زفلالي دحوري كاثوليك بروتستانت تحراريدم امريكا زفطرو دحوراتيو نايمتاي معبولات اجي اب تكنولوجي معبولات كونو كله هيتر كلهم خير ماكينات كلهم خير كمبيوتر كلهم خير اب تحساسبا دحوراتيو نسب بحبرو بقربوتو ناتو اكايدا ناي سراح ديسكريمينيشن ناي سلطان ديسكريمينيشن اصرجا وين نفسها فرحات خدلو عدي معبول كويس قدامي معبول عالم ازي دحور عالم معبول عالم ارتراي معبول عالم افكاي يا بهايمانوتك بقربتك بفطرتك زي حبرتسب او افريقيا طراي دبل اسو اي معبول صعدوا خيدهم ابرخاني افريقيا كم دلا مزاورو ህዝቡ معبول يا بقربوتهم بحبرهم አይጸለውም ኣብቲ ዓዶም ግን ኣብ ሓደ ክልተ ገዛውቲ ማኪና ዘውርካ እውን ክትኸይዳ ትበኒ ካ ቆትሉካ ክእሎም ከም ጻዓዱ ጸሊም ስለ ዝኾንካ ጥራይ እጂ ነዚ ዓለም እዚ معبول ዓለም ኢልካ ሙሉ መዓልቲ ትጭድር ኣነ ኣይርዳእኒ ኣነ ኣብ ድሑር ዓለም ኣለኹ ዝብል ኣብ معبول ዓለም ነይረ ኣብ ድሑር ዓለም እቕመጥ ኣለኹ በተሓሳስባ ቲ level of consciousness بقربتي كم سب دحد يقطعوا خوينا بقربتي دحد تصلاق خوينا بفطرتي دحد تصلاق خوينا اب دحور حبرت سب يزلكم معناتي يعني اجي اوباما نخص يقصد لي اجندا تزي كوينو كاب افريقيا من اسيات امصيخاس انه من اسيات مهيركاس اب افريقيا معمولات تحساسوا تقبر ني ابوتاتنا حماق دي ني ابوتاتنا تحساسوا زخونه سبب زلو ني ابوتاتو تحساسبا تصلالو ني ابوتاتك تحساسبا دحر صلي اخامو كم سب وين كنبر ايتقلني اوباما فا نسب كلا قص زدلي نعوز مرحود لو في سنيتر كوينو نعوز مرحود لو في هاوسين في كونغرس كوينو مرحود لو لبومس ببلاستيك ياخي ارجان قاعد يكونس اريغوم حالفومس اتي لبوم ببلاستيك سيرجري زخي اروكتو تاو اندا مرحو هيدفون غيرم دا زارو مسؤ من اساك كبلوعن يا زي حجي اتي ناتو اتحسسوا ناتو اجندا زلوين نحنا عيسان 4 قيعت بودو نزي نحنا عيسان 4 Alright, go ahead, Romle. Go ahead, Kuba. Yeah, قيعت بودو بدشناكو يا اجي اوباما كغبر زلو اجندا ناب افريقاوያን ዝኸደ አጀንዳ ስለዘለዎ ይምበር እቲ ቁኑዕ አገባብ አሰራርሓ ሕብረተሰብ ታሪኹ ተሰኪሙ ከይድ ከም ዘሎ ጽቡቅ ገሪ ይፈልጥ ንመንእሰያት ከመይ ካፋፋት ብሎም ከመይ ጌርካ ትቆሽሾም እዚ ናቶም አካይዳ ዝበለጸ ናይቲ ሕብረተሰብ ናትና አካይዳ ዝኸፈአ ጌርካ ትገልጸሉ ዝሕጂ ናይ አቦታትካ ታሪኽ ናትካ መንነት ኣጥፊኢኻስ ናይ ካልኦር መንነት ክትሕዝ ይደፍኡኻ ማለት እዩ እዚ
أجندة ناتو زلوا مستقطباني عادو مستأساسر مسجل استأساسر ناتو أجندة زلوا أجندة زناتو أجندة خنقبرسهم دلا يبغمرو نحنا ناتنا أجندة خنقبر طلعين تخنقبركم زلنا فلتقل نحنا نيبوتاتنا ينالوس أبوتاتنا يصلحنا تاريخ نيرو دحر إيد متأولدو نقول نجار دم كيلو أبي إرتراح هذا نجار الرجاليسو نحنا لك ناتا مقتلتا زخونا نجار كفيلنا هاجرنا إرتراح بقطباز عابي ناتا تتاز عابي كلنا بمعرنة نقمت الله هاجر كأنك كل جزء مكفنينا تودي قال عالم ناتو بهالي ناتو لمدين يبقى إرتراح مسألنا يقولون أفتي دلو ناتو بهالي ناتو لمدوف جبرالو مسانا بإنجاجمنت سامعه عمنا كتابة عمنا يزخونه نسامع نخلنا بإنجاجمنت ناتو تحسس واجن على هاجرنا خصندو عايكلني على هاجرنا ناتنا تاريخ زوننو زبلت اتحسس على زلمو نتي ناتم اجندا خغبرو زدي ነገር ስለዘሎም هم انتاخ جبرالو ስለዝጠፍኦም ከም ዘይኮነ ኩላትና ንረጋግጻልና ማይ Thank you روملا thank you አንተ ሓደ ጽሕፍ ነይሩ ኣይራኾን ሰሩ روملا ኣብ ፌስቡክ ስለዝካታተል ስለዝነበርኩ ገዛና ኩልኻትኩም ቶም ኣድሚናት ድሕር ሕማቕ ሰብ ጽሕፍ ኣሎ ክስታይ ግበሩ ኣነ ክልቲኡ ዝካታተል ስለዘለኹ ምናልባት ከይራኽዎ ጽሒፉ ነይሩ anyway ኣለኹልኪ thank you ሳዋኢሪ ክህበካየ ግን ሓንቲ ሕቶላ ኣብ ፌስቡክ ድሓተትዋ መልአከ ተወልደ ኢሉ ኣትዩ ሕቶ ኢሉ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ልምምድ ኢትዮጵያ በዓል ጅቡቲ ካልኦት ሃገራት ኢሉሎ ንምንታይ ብመንከ ይብገስ ኢሉ ሓቲትሎ ሳዋኢሪ ንዓኻ ማይክ ዘን ክልቴን ጠሪፍካት ምልሰን ድሕር ክኢልካ ሮምላ ሳዋኢሪ ማይክ ንዓኻ thank you ላማናን thank you ሮምላ ድማ ቁርብ ላማናን ሜንሽን ጌርካ ነርካ ብዛዕባ ናይ ጋና ፕሬዝዳንት ተዛረቡ ኣብ ቅድሚ ናይ ፈረንሳይ መራሒ ሕጂ እንታይ ይኽብል ሓሲበ በዚ ግዜ ሕጂ ኣብ ኣፍሪቃ ሓንቲ ምዕራባውያን መኪታት ትኸይድ ዘላ ዓዲ ኤርትራ እያ ካልኣይ ተትህልዋ ሳልሳይ ተትህልዋ ነቲ መኸተ ይበርትዖ ነቲ ድምፂ ይበርትዖ ነቲ ስራሑ ነቲ ንኸተውን ይቀላጥፎ ኢለ ይግምት እሞኒ ሕጂ ኣፍሪቃ ብዘለዎን ዕዳ ሕጂ ናይቲ ጋና ፕሬዝዳንት ሰሚዕሃ ኣለኻ تخون هاوفولي روم لسنا خايت تخون صبوت تجاربو زعبا ناي عدا بلد في المبار عينت كم زي سلف ريلاينس عينت نجري تجاربو بزل وعدا ديبندنس بمخان كم وظفتنا حالفتي رايدا وين دا امسالوهم دا قتلوهم خدو خلو خمسه عينت بغاغس ونخالعت عدتات كابانا قدمهم ديبندنس زخونو عدتات how realistic is that يخلو اليوم انت نقحاتنا حزبهم يأكلهم can they do it is this كنتاينات كا just opinion زحات الزلهو انتاي مثلك ونقاز غصل نقر ديو زلعال نقر ديو زلنا يو عالم حجي تحمس لزلاسي إذا أتتمنى أن نقحا كأسأله وندوس معك يخلك حتى thank you رمله thank you نحن أعلمان يا سواء نجد نكبر اللهم يا جبر دي خمو جبر ونجد نكبر الله يا واقع خفل الله يحر واقع مخفل فرح خينو جبروي كلني جن they have to pay the price واقع خفل الله واقع دي تخفل له نجار يلا قال حد مجد تخذ نمركا كان مجد غيركا زبرت على مجدي زبلت انا متصدح توسط كنكا واقع تخفل ترى يتصلح اجي واقع خفل الله ኤርትራ ነፍሳ መخአላ ኤርትራ ሰልፍ ፍሪላንስ መጓራ ዋጋ ከፊልና ኮይና ዋጋ ወገን ኢትዮጵያ መጽና ሳንክሽን ገረምልና ፕሬዝዳንት ሃገር እዚ ደባሃል ካራክተር አሳሲኔሽን መራሕቲ ኤርትራ እዚ ደባሃል ካራክተር አሳሲኔሽን መንእስያትና አውጽዮም ፋፋ ብሎም እዚ ሁሉ ዋጋ ከፊልና እጅቲ አፍሪካ ዋጋ ከፍላሎ ሓደ መዓልቲ አማዋእል ናቱ ዋጋ ከፍል ሬድ ኾናሎ አፍሪካ واقع خيكفلك صبوق زركب ነገር ያለ እዚህ አፍሪካ ዋጋ ከፍላለው ዋጋ ከፍሊ ኩገብሮ ሁሉዶ ያ ኩገብሮ ሁሉ የሚ ተቀበል
ክብጎስሎም ዝኾነ ፕሬዝዳንት ውደሎ ዝኾነ ሚኒስተር ዝኾነ ነገር ዋጋ ክከፍል ያኔ ዝኾነ ሚኒታር ውደሎ ህዝቢ ዋጋ ክንከፍል ኣለና ኢሉ ክብገስ ኣሎ ስጋብ መዓሲና ንሕና እንዳለመና ክንነብር እዚ ኩሉ ዳይመ እንደባእግርና ኮሉ ታይና ኮይና ኢሉ ክሓስብ ኣሎ ይሓስብ ኣሎ ዋጋ ክከፍል ካሎ ዋጋ ከፊዱ ንመጻኢ ወለዶ ጥጥሕቲ ሃገር ኣብ ነፍስ ወከፍ ሃገር ናይ ኣፍሪካ ከሰጋግሩ ክቁጽሎም ክጽዕሩሎም ስቂሎም ገድፍዎ ደ ስቂሎም ኣይገድፍዎም ነ ክቃለሱሎም ሳንክሽን ደም ክገብሩሎም ገለ ደም ክገብሩሎም ብዘይ ገድስ ክቃለሱሎም ክውፈይሎም ክንደይ ኣብዳውን ክህሉ ያ ግን ሓንቲ መዋእል ጽንክር ዝበለ መዋእል ክሓልፉ ክኽእሉ ዝብል ኣነ ማይክ ፍሪ ናይ ሱዳን ዝሓተተ ጅቡቲ እንታይ ኣብ ሱዳን ከባ ደላ ገለ ኣነ ሓበሬታ የብለይን ግን ዝተኣከቡ ቁም ነገር ኣይገብሩን ምክንያቱ ብናቶም ተበግሶ ቁም ነገር ስለዘይእከቡ ብናይ ካልእ ምድፋእ ስለዘይእከቡ ኣነ ብናተይ ርእቶ ዝተኣከቡ ቁም ነገር ኣይገብሩን ክንደይ ምትእኽኻባት ርኢና ኣብዚ 50 ዓመት ቁም ነገር ዝገበረ ምትእኽኻብ የለን ዝብል ማይክ ፍሪ ثانك يو رومله سمتكل ايدك حفا بيلكا نيركا سمتكل هو ما حاتت كحاتت وانا جدن of course go ahead سمتكل رومله كحاتت زي ناي غانا مرحي وانا وتيا كافريقا زمحر زلو ناي قطبا غله مسعب من نصار كاله هاغرات افريقا كاب إرتاق مهارو زلو أزين فلسات ود السب زبل حتى تا أبتحس على كلتنا زور حزوة سينيرو صحفات وصالو جه هاجرات أفريقيا وعو عبل الله بريزيدنت هاجر إرتاق محجون صحيف نيرو كاب زغي هاجرات أفريقيا تماهيروم دويك ينقلوا الكادو قمقام الكانتير يتولك مايك فري ያ ኩሉ ግዜ ነኸም ዝብል ኣነ ሃገራት ኣፍሪካ ይመሃር ኣለዋ ክመሃራ ከለዎም ናይ ግድን ክመሃር ኣለዎ ምክንያቱ ዝሓለፈ 50 ዓመት ንህዝቢ ኣፍሪካ ቁም ነገር ኣየምጻሉ ኣው እንደንኺ ዝሓለፈ 50 ዓመት ንኬንያ እንታይ ገይርና ዝሓለፈ 50 ዓመት ጋና እንታይ ረኺባ ዝሓለፈ 50 ዓመት ኮንጎ እንታይ ረኺባ ዝሓለፈ 50 ዓመት ሱዳን እንታይ ረኺባ ተን ሃገራት ኣፍሪካ ዝሓለፈ 50 ዓመት ወላ ሓንቲ ነገር ኣይረኸባን 3 ዓመት ህዝበን ኣብ ዝኸፍአ ይወድቃሉ ስለምንታይ ሃንድ ካብ ገይሮም ብናይ ረድኤት ማሕበራት ኪረ دعالت بهايمانوت تواجؤ نسبت كاست فتر ما كاست فتر بحرينة كاست مانج دورة في التمام جي زي عين السيستمات نزا أفريقيا زي حميسو خير إيرترا نزت حساب توت الله هجي إيرترا انتهي تخونم إكزامبل تخونم إيرترا سكيلاتو مو أفريقيا كألي مالتي قدم أي كألي لنا مرحتنا تقتيلهم هزبنا فعفعيلو نايمني تاريخ أفلاقتو مسيو أي كألي زبالنا يقول دايس إيرترا كإلاتو هجي إيرترا دحر كإلاتو نحنا زي نقول له مخنياتي يلم تقول مالت مومنتم يزقور الكار هجي ملو أفريقيا سيلف فريلانس دبان الحصير غزي كفتو ناي مالت كأوجي هي أفريقيا أكتيفيست زنور هجي كتسي ومن أفريقيا أكتيفيست كتسي أفغانا هجي أفغانا بزح بوتنشال يزلو ناي قدم مرحايهم استقتل العديا ناي قدم مرحايهم ريفولوشن دفتنا العديا هجي أفتوشتي بزح سد مورالو زودقاي أي كوني زبل زنبره هجي حدش مومنتم على أفريقيا يتسألوا مالت أبو ناي كورابشن قداي نسمى أبزي سيلف فريلانس زبل نسمع لنا أبدلخ صحنو بها نكورابشن من يدوم صو إلهم مارا مريم هجي أفريقيا أبزي حاش بوتا تخيل الله كل جزء نحن خمينا نحن إيرتراي زبالة النفاس دي إيرتراي ترايد نفسها إذا كله شجر رخوة دلنا ما أنت إذا أفريقيا إيو إذا كله وجه زجورنا إذا كله شجر رخوة دلنا ما أنت إذا أفريقيا في معزدية ترى إيرترا سعيرة وسيا تصبغ نفسنا أفريقيا نفس لزخونة هجي إيرترا سعيرة سلزوجت نحن إيرترا كله خفيلنا واقع سلد سعرنا مثلا قدامي عالم كونسيبراسي أفريقيا هجي كردون السودان كردومي إثيوبيا كردومي جيبوتي كردومي كما بينا زلو
سلف فريلانس قاب كندي قوم ነገር يمص كردኦም ስለዝኾነ እጂ ጽቡቕ ንፋስ ናብ አፍሪካ ክነፍስ ቻሌንጅ ክህሉ ዲ ብጣዕሚ ቻሌንጅ ክህሉ ህዝቢ አፍሪካ ዋጋ ክኸፍል ኣሎ ዋጋ ድሕደ ከፈለ መጻኢ ወለዶ ጽቡቕ ክምብሮ አይከኒ ግን ጽቡቕ ሞሜንተም ይኸይድ ኣሎ ማለት ማይክ Thank you, Romle. Thank you. Agreed, Mike Naha. Agreed. All right. Go ahead. Okay, thank you. Nate, next question. King of Morocco, Nigeria, and Taylor Hatitu. I would love to invest into Nigeria, Lagos, so the benefit of my Morocco people. That I don't need visa deline without passport can out to فقر نايلم نيجيريا حاتيتهم نيجيريا منغس بخاري دبال say no ilu reason kapal call no I do not trust nobody from that area to come to my land manipulate my people we have enough problem lu say tatwa bilwom ግን እቲ ኢኮኖሚ يخونم يخون نيرو نحن دما كم إثيوبيان كم إيرتران أتي عسب سي كنتكمل لنا بوزارة فيزا عند حريلهم حدتهم ولا وياني تخون ولا دحر وياني زمت زلوا منغستي سي إيرتران منغستي كم جيرو أكسبتانس يمت كم جيرو حرك بلوم ديو وينس أي فيزا لكم ديو كم جير كاتر أتي immigration process versus business مالك كم يجي كاتريو إذا حتى كلا حتى sanction عند حتى لا إلو دحر sanction إيرترا affirmative زخونة و immediate actions يجبروا له نجار زلوا benefit of إيرترا pre-plan كوينا زين حتى أنتي مسلكا sanction ترى تلعلو تحققنا مال زخونة after sanction damage ተገበረልና እቲ ኩሉ ነገር ካልኩሌት ገና እቲ ሎየር ናሃና ሎየር ዝሓትዎ damage ሕቶ አሎ ደ ወይስ ሱቅና ሻለልና ተቀብልና ከነበርና ከም ኖርማል ህብረተሰብ ማለት እዩ ከመገር ካትሮ did they own us something or we own something there no evidence ለዝኾነ if we won this case who's going to pay the damage? What happened? Thank you. Thank you, agreed. Iti Ethiopia hamigara asab tqamulu wayana hono ala dhar wayana zmotsu እሱ ናይ ቢዝነስ ጉዳይ ቢዝነስ that's it ቢዝነስ ቅድሚኡ ግበር ዘሎ ግን ኢትዮጵያውያን ዝኾነ መንግስቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ናይ ኤርትራ መሬትን ባሕርን national security respect خبرالله وديع نزي respect مسجبره second step مس السودان مس جيبوتي مس إثيوبيا بزعاب business كنرادا أهلنا عسب كفيلهم ديم خدوه ككفولو ديم خدوه قلنا إزي ناي business negotiation مس business تأساس النجاري السؤال الحمد لله إن إيرتراويان تدلينا نخفلهم تدلينا وينخل كلهم ودنا يلن جن قدم كسرح زلون تايو እቲ ናሽናል ሴኩሪቲ ናይ ሃገርና ትሬት ዝኾንዎ ዘለዉ ኩሉ ነገር ክውዳእ ኣሎ ካብ መሬትና ክወፅሎም ወያነ ድዩ ድሕሪ ወያነ ዝመጽ መንግስቲ ድዩ ንኤርትራ ቅድም ሪስፔክት ክገብራለዎ ሪኮግኒሽን ገብራለዎ ናይ ኤርትራ ቦርደር ናይ ኤርትራ ህዝቢ ናይ ኤርትራ ባሕራን መሬታን ቅድም ሪኮግኒሽን ገይሩ ሪስፔክት ክገብራለዎ ድሕሪኡ ኣብቲ ቢዝነስ ኔጎሽዬሽን ولا عم تتصاقم بزح تصاقم ده متصيلنا عصب يكون ولا باصع إثيوبيا تقوموا نحن إيرتراويان أي نخل كلهم لا تصاقم بالله قدم كجبر زلوا والله في ناي موروكو ناي نيجيريا ذلك يا أفريقيا قدم أبها هاجرنا هنصرحوا زلنا قدام لنا قدم أبها هاجرنا هنصرحوا زلنا قدام ناي ناشونال سيكوريتي نفسه كيف هاجر ናይ ዌልዝ ዲስትሪቢዩሽን ናይ ነፍሶ ከፍ ሃገር ምርግጋእ ናይ ነፍሶ ከፍ ሃገር ቅድም ተነረጋጋ አለና እቲ ምርግጋእ ኣብ ነፍሶ ከፍ ሃገር መስረጋግጥና ይኸአል ከመይ ጌርና ካልኦት ሃገራት ተሓባቢረን ይሰርሓ ከዓ ድሒሩ ዝመጽ ከምዚ ኤውሮጳውያን 1945 ከም ሃገር ኮይኖም ኔሽን ቢልዲንግ ገይሮም
بحرتي نويح عامتها 45 عامت كا كما يقولوا ايروبيان يونيون يكونوا حاجه على جنا يفلطوا له اجسو بزح ነገር ይዘሎ ግን ቅድም ንሕና አፍሪካውያን ኣብ ነፍስ ወከፍ ደግሎ ሃገር ስታቢሊቲን ጸጥታን ኩሉ ነገር ከነረጋገጽ አለና እሱም ሰረጋገጽና እቲ ክሮስ ቦርደር ዘሎ ነገራት ክንገብሮ ንኽእል ኢለ ዝኣምን እጅ ክህወኻ ያብለን እንተን ሃገራት ብዘይ ፓስፖርት ብዘይ ገለ ከኣቱ ክወጽ ገለ መለ ዝብላ ኣለዋ ኣነ ብዙሕ ደጨንቕ ይሱ ከምኡ ክገብራ የለን ብዙሕ ነገር ክስራሕ ዘለዎ ኣሎ ኣብ ነፍሲ ወከፍ ሃገር ክስራሕ ዘለዎ ነገር ናይ ጸጥታ ኣሎ ማይ ፍሪ Thank you Romle Nisane Mike'na Nisane Okay. Go ahead Nisane Mike'na Alright حنت حتى الله نرمله بعد ما كمان حتى يعني انت اخذ دلوخسي منكس ኤርትራ ቁጠባ ኤርትራ معباس كحجي معات توقسات كوسي سميو حجي مسرت نقطاوا ኤርትራ خغسغز خل مسرت امبير لوخ يزبل منغستنا نتقطبنا هاغنا خاني قلال صنا ايطاليان كوارتا كوينتا رابعي 5 ماشا دقيقنا نقدمت ننشفلو كوناتات يفطر دولو يزبال دولو حجي نزن مغوار كاني ኤርትራ ኣብ 4 ናይ ቁጠባ ልምዓት ናይ ልምዓት እንታይ ክንብሎ ብጂኦግራፊ ብ4 ናይ ቁጠባ ልምዓት ቦታታት መቂላላ ኤርትራ ከም ተቀዲምካ ሮምዶም ክትብሎ ጽናሕካ ነዝራብዓይ ናይ ወፃኢ ግንባር ማለት እዩ ሕጂ 2017 ተወዲኡ 2018 ዝኣተሉ እንታሽሙ እንዲደሎ በሓድሽ መንፈስ በሓድሽ ሓይሊ ንሕና ከዓ እዞም ኣብ ደገ ደለና ማለት እዩ ዝሓሸ ናይ ቁጠባ እንታሽሙ ክዶና ስለ ካብቲ በሃገር ደሎ ንሕና ከዓ ነዛ ዓመት እዚኣ በሓድሽ መንፈስን በሓድሽ ሓይልን ነቲ ቁጠባ ሃገርና ንኸንሕይልን ማሻ ክቕይርን ክንሕግዝ ምእንታን ببعقمنا سني أب هاجرنا أبتنا هاجرنا دلو بانكي ناي وسائل شرفي تقندم محنقه سلزلو نمحيال أب هاجرنا كان استوسنا كفناي انت شو مناس أو كان دايز بار بانكي كان أمك مالتي از بالحجي قلال كالكوليشن قلال ماثماتيكس سني بقدما يون بمصياز نبركو انت انا عملت 500 شح علينا هنا ايرتاوين اذا 500 شح شش دولار كحزي كالسي داركا يبنان زبل قيمت علن منالوات بتان اشتي ناتي رئسي عامي كالكوليت قبرو دلو 500 شح انت شش بعمو فيروس عندي يخون الله مالتي 500 مليون 500 مليون دولار مالتي هجي نمنصار من تنكتعم كمتي جيجا داخل لينبر كمتي حد اغنى بتعشمو نقرنا بره ناي بيشا ناي قطبا تعشمو ورق نوصالو 300 قلن 80 نبيلو دي قال مليون ابيدي اتاو ينيرو يزبحل هجي بزعم من دحر إنايو 500 مليون يخون الله مالتي 5000 دولار انتدا ابنا ايرتا بانكي انتاشم غيرنا مالتي عمرنا كاو حالفنا انتدا نفعنا خا اطمطمت هاينا اورو كاني انتدا 10000 غيرنا نعم كنده يخون الله 5 بليون دولار اب ايرترا تأمر كسر العقم مالتي هجي ولا نقطبنا هناون انت دينا تي برسنتج نايت انترست اب عدنا يربح كاب ابز دلنا هاجرات مالتي هجي نزيع كميتري رمله مخنياتو نتي سانكشن زبال بفلاك انت ناي قطباوي سانكشن نحنا سي بعلنا كنبرعنو نخدينا زبل بتان اشتي رئيسي حسبه نتي قطباوي سانكشن بعلنا كنبرعنو نخدينا زبل قام يدلن من الوقت جوجي كون خيل حسب كاتكافلنا رمله
تمنى صبغ حساباتي خلاتنا خو نقبر اب كبابينا زلو امباسيتاتن كبابينا زلو سبات كما يجرنا اكاونت نخفت زبول قنا خينا نراد علنا كم حسابات ግን صبغ حسابات ما حسابات አለው ناي ولقنا معناته ناي ولقنا نغبر ስራ ስለሆነ ኩላትና ነቲ አካውንት ከመ يجرنا نخفت ገለ ማለት اب كبابينا زلو امباسيታት ወይ ናይ ቤት ጽፈታት ናይ ግደፍ ገለ እና نراد كم حساب ግን صبغ حسابي የኤርትራ 500 ሚሊዮን አይኮነ አነ ወላ 100 ሚሊዮን ካተዋ ደስ ይብለን ሞ it's good idea like for Thank you Romle thank you a Facebook ተካታተሉና ደለኹ ምናልባት ካል ሰብ ክሰምዖ ይዕርኽትኩም ወይ ይሕዋትኩም ክሰምዖ እንድሕር ደሊኹም ኣብቲ ፌስቡክ ደለኹም ሼር ግበሩ ይኹም كلها نمهار ندحدلهم مالتي قال ነገር ክብሎስ ደሊ ገንዘብ ይዋጻአሎ ና ሓንቲ ሓፍትና ምናልባቶም ደጊኹም ድመጽኹም ተጋዳሊት ሓፍትና ምናልባት ኣብ ቲቪ ኤረር ይኹም ትኾኑ ይኹም ስንክልቲ ክንሳ ስንክልቲ ምስኣ ትጋደል ዝነበረት ትናቢ ምስ ደቃ ማለት እዩ ሕጂ ኣብ ስንክልና ማለት እዩ ሕጂ ንዓኣ ገንዘብ ኣብዝናይ ሆሊዴይ ሲዝን ስለዘሎ ከክንድት ገንዘብና ብዘይከውን ነጥፎ እታት ከኣለና ዋላ 20 50 100 200 ኣብዚ ብዝከኣለና ነዋፅእ ኣብ ፔይፓል ኣካውንት ዘለኩም ኣብ እንታ እስከ ቴክስት ግበረለይ ህግደፍ vision@gmail.com ህግደፍ @gmail higdefvision@gmail.com higdefvision@gmail.com ይልኩም ኣው ትከፍሉ ትኽእሉኹም ማለት እዩ ሞ ፕሮግራምና ይቅፅል ኣሎ ሮም ሓንቲ ሕቶ ሓተካ ኣብዚ ሓለፈ ግዜ ኣብዚ ዳርጋ 2000 ዓመት ኮይኑሎ ሕጂ እቲ ምዕራባውያን ዝገበርዎ እቲ ምስ ኤጁኬሽን ንብሎ እቲ ቅድሚ ሕጂ እውን ኢልካ ነርካ ኣብዚ ሓለፈ ሴንቸሪስ እቲ ሕሶት እንዳተደጋገመ መፂ ከም ሓቂ እንዳኾነ መፂው እቲ ናህና ኣተሓሳስባ ብሕልፊ ጸሊም ኣፍሪቃዊ ኸኣኒ ዳርጋ ባክወርድ እንዳኾነ እንዳተሰምዖ መፂው ኣብ ዝደለናዮ ስታይካ ወዲቕና ማለት እዩ እቲ ናይ ተስፋ ምቑራጽ እቲ ታሪክ ከም ዘይብልካ ከምኡ እንዳ ዋላቲ ናይ ትምህርቲ ካሪኩለም ኩሉ ኣብ ናይ ሃይማኖት ዘለና ራዳዳኣ ኩሉ ነገር ብናቶም ዝመፀ ይኮይኑ ሕጂ ንሕና ኸኣኒ መብዛሕቱ ግዜ ኣፍሪቃ ዋላቲ ካይዳና ኩሉ ትናህና ፖሊሲ ድወፅእ ብናይ ጸዓዱ ዓይኒ ኢና ንሪኦ ሕጂ ኣብኡ ጌጋ መፅእ ብናይ ጸዓዱ ናይ ግድን ድዩ ሕጂ ንኣብነት ምስ ቅድሚ ሕጂ ዝነበረ ምስ ራሻ ተዘይካ ሶሻሊዝም ወብልኻ ምስ ኣሜሪካ ካፒታሊዝም ወብልኻ ወይ ገለ መለ ሕጂ ናሃና ካይዳ ክንከይድ ከመይ ጌርና ኢና እቲ ኒው ጀነሬሽን እቲ ዝሓሳስባ ከመይ ጌሩ ይድሰብሮ ከመይ ጌርና እንታይ ኢና ክንገብር ዘለና እቲ ንቕሓት ብምንታይ ክምዕብል ዘለዎ ምክንያቱ ዝኾነ ኣሜሪካ ከሆምዚ ጌራ ወይ ጣልያን ከሆምዚ እዮም ከምዚ ብናቶም ኣካይዳ ዋላ ባህሊ ኩሉ ነገር ናቶም ክንሕዝ ንደሊ ኩሉሃ ብናቶም ዓይኒ ኢና ንሪኦ ዋላ እቲ ኣፍሪቃ ዝበሃልሲ ብናቶም ዓይኒ ዝሪኦ ዝኾነ ነገር ጃጅ ክገብር ከሎ ማለት እዩ ሕጂ ስኒ እዚ ተሓሳስባ እዚ ከመይ ገይሩ ይስበር ሞ መልእኽቲ ኣለካ እዚኣ ማይክ ንኣ እዚ ተሓሳስባ እዚ ክስበር ቀሊል ኣይኮነን is not easy ሕጂ ተሓሳስባ እዚ ክስበርስ እንታይ ክንገብር ኣለና ብቁጠባ ክንዓቢ ኣለና ካልእ መልሲ ዘለዎ ይመስለኒ ብቁጠባ ክንዓቢ ኣለና ምክንያቱ እቶም ዘታልሉና ዘለዉ እቶም 2000 ዓመት ዘታልሉና ነቲ ቁጠባ ስለዝወነኑ እዮም ነቲ ስነ ጽሑፍ ስለዝወነኑ ነቲ ሂስትሪ ስለዝሰረቑ ቁጠባኦም ሰማይ ስለዘብፅሐ ዝተዛረብዎ ዘረባ ክንኣምን ጀሚርና ማለት እዩ ኩሉ ሓሶት እኳ እዩ ሓቂ የብሉ ግን ስለምንታይ ንኣምኖ ኣለና ሃፍታማት ስለዝኾኑ ኣብ ዓድና ወይን ይበሃል እዩ ሃፍታም ተዛረቦ ዘረባ መስሓቅ ይበሃል ሕጂ ሃፍታም ምዃን ጽቡቕ ዕድል እዩ ክንደይ ድኻ ለባም ከሎ ዘረብኡ ኣይትሰምዖን
ሓደ ዓንጃል ሃፍታም ድሕር ኮይኑ ግን ጽኒትካ ትሰምዖ ምክንያቱ ሃፍታም ስለ እጂ ቁጠባ ወሳኒ እጂ ንመጻኢ ወለዶ ናይ ኣፍሪካ ንመጻኢ ወለዶ ናይ ኤርትራ ንመጻኢ ወለዶ ናይ ዝኾነ ሃገር ትዛረብ ከለኻ ናይ ኤሽያ ትቅድም ክግበር ዘሎ ትቁጠባዊ ዕቤት ክመጽእ ኣለዎ ኣቦቱ እጂ ቀሊል ቻሌንጅ ይኮነ እጂ ቁጠባዊ ዕቤት ምክንያቱ ቁጠባዊ ዕቤት ክትብል ከለኻ ኣተሓሳስባ ምቕያር ማለት እዩ ብኻልእ ኣዘራርባ ኣብ ቅድሚ ሰውራ ዝነበረ ናይ ኣተሓሳስባን ኣብቲ ሰውራ ዝመፀ ኢንስቲትዩሽናል ጌርካ ዝለዓለ ደረጃ ክትብፅሖ ዝመፀ ነገር ድሕሪኡ ኣብ ቁጠባ ዕቤት ዝመፀ ኣተሓሳስባ ሕጂ ኣብ ኤርትራ ዝምዕብል ዘሎ ኣተሓሳስባ ክትመዝኖ ከለኻ ምስቲ ቁጠባ ዕቤት ጎኑ ይዝኸይ ሕጂ ቁጠባ ዕቤት ክንዕቢ ኣለና ሕጂ ኣበይ ትሰርሕ ምፍላጥ ወሳኒ ሕጂ ናይ ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን መንፈዓት እንታይ ኣበይ ድሰርሕ ፈልጥ ነዚኣ ድሕር ከፍሽል ኮይነስ ኣበይ ክሰርሕ ዘለና ዩናይትድ ኔሽንስ ዝገበሮ ሳንክሽን ድሕር ከፍሽለ ኮይነስ ኣበይ ክሰርሕ ኣለኒ ዲጋ ክሰርሕ ኣለኒ ሕጂ ሪእዎ ፍልልዩ ኣብ ዩናይትድ ኔሽንስ ዝተኻየደ ሳንክሽን ድሕር ክፈሽል ኮይኑስ መንግስቲ ኤርትራ ኣብ ዛላ ክሰርሕ ከም ዘለዎስ ፈሊጡ ነዚኣ ምፍላጥ ብስእናስ ካልኦት ሃገራት እትኾና ኣብ ይነበለን እንታይ ምገበራ ንቻይና ፍላይ ምገበራ ንራሽያ ፍላይ ምገበራ ናይ ዲፕሎማሲ ክኢላ ተባሂሉ ሃገር ላቢስቱ ጽኻኒ ኣሜሪካ ገለበለ ኮነ ኢኻ ትጽልካ ኣይምጽምካ መፍትሒ ሕጂ ሓደ ነገር ክርከብ ከሎ እዚ ኣኽት ፍታሕ ድሕር ኮይና ኣበይ ክትሰርሕ ኣለካ ህዝባዊ ግንባር ዲሞክራሲ ፍትሕ ጽቡቕ ገይሩ ይስፈልጥ መንግስቲ ኤርትራ ሳንክሽን ድሕር ክንስዕሮም ኮይና ዲፕሎማሲ ስለዝገበርና ይኮንና ንስዕሮ ታይዳ ቁጠባ ኤርትራ ከዓብሎ እንታይ ክንገብር ኣለና ዲጋ ዛላ ክንሰርሕ ኣለና ህዝብና ዝለዓለ ክሰርሕ ኣለዎ ሕጂ ኣበይ እታ ሶሉሽን ዘላ ማለት ኣብ ኢድካ ዘላ እታ ሶሉሽን ማለት ኣብ ኢዶም ኣይኮነት ሕጂ እዚ ተሓሳስባ እዚ ክመፅእ ቀሊል ኣይኮነን እዚ ዓይነት ክእለት ክህልወካ ቀሊል ኣይኮነን ምክንያቱ ናይ ተመክሮ እዩ ሕጂ ነቲ መንእሰያና ጥልያን ፅቡቕቲ ዓዲ እንግሊዝ ፅቡቕ ኣሜሪካ ኢሉ ስኢሉ ሃለውሎ ክውዕል ዘሎ ንዕኡ ምስኡ ሃለውሎ ክትብል ክትውዕል የብልካ ምክንያቱ ወላ ሓንቲ ቁም ነገር ኣይትገብርን ኢኻ ነዚ ከምዚ ኢሉ ዝደናገር ዘሎ ክመልሶ ድሕር ኮይነ ቁጠባ ዕቤት ኣብ ኤርትራ ክረጋግፅ ኣሎ ኣብታ ቁጠባ ዕቤት ክሰርሕ ኣለኒ ነታ ነዚ መንእሰይ እዚ ንዓይ ክሰምዓኒ ኦፖርቹኒቲ ከዓ ክህልዎ ዕድላት ከዓ ክህልዎ ሕጂ ናይ ኤርትራ ስራሕ እንታይ ማለት እዩ ቁጠባ ሃገርና ክንዕቢ ኣለና ያ መንእሰያት ወፁ ኣብ ኤውሮጳ ኣሎ ኣብ ኣሜሪካ ኣሎ ደሓን በስ ኦኬ ዝኾነ ርእይቶ ክዛረብ ክእል እዩ እቲ ከባቢ እቲ ኤንቫይሮንመንት ዘለዎ ፅልዋ ክህልዎ ክእል እዩ በስ ኦኬ ምስኡ ክትካታዕ ውዒልካ ዲኻ ሶሉሽን ተምፆ ዋላ ቁም ነገር ድሕር ሰሪሕካ ኣብ ግራውንድ ዲኻ ሶሉሽን ተምፆ እያ ተዓባይ ነገር ሕጂ ኣብቲ ግራውንድ ድሕር ሰሪሕካ ሶሉሽን ተምፆ ተራ ቁጠባ ዕቢኻ ኣብቲ ግራውንድ ተራ ካሌጃት ሰፊሐን ተራ ዩኒቨርሲቲ ሰፊሑ ናይ ስራሕ ዕድል እንተለኣ ሰፊሑ ናይ ስራሕ ዕድል ከዓ ምስ ምንታይ ዝመፅእ ምስ ቁጠባ ዕቤት ዝመፅእ ዘን እቲ ቁጠባ ዕቤት እንዳኸደ ከሎ ከዓ ናይ ደሞዝ ይብርትዕ ማለት እዩ ሕጂ ኣብ ኤርትራ ተደኣ ድሕሪ 3 ዓመት 4 ዓመት ሓደ መምህር $2,000 $3,000 ደሞዙ ድሕር በፂሑ ንኻልእ ዓለም ንሰምዓሉ ምክንያት ኣለና የብልና ዝኾነ ዝተዛረብና ሰሚና ዝኾነ ሰብ ይሰምዓካ ማለት እዩ ሃብታም ኢኻ ሕጂ ብኸምኡ ንረአያ ንሕና ግን ኣብዚ ብዓቕምና ከዓ ኖ ሓሶት ንታሪክና ስለዝደምሰሱ ንሕና መታን ከይንዓቢ ኣፍሪቃውያን መታን ኣብ ዝለዓለ ደረጃ ክንበፅሕ ታሪክና ዝደምሰሱ ስለዝኾኑ ነቲ ታሪክና ክንፍሕትሮ ኣለና ንሕና ካብኦም ንበልፅ ፀሊም ኣብ ዝኾነ ንፉዕ እዩ ኣብ ዝኾነ ኣብ ሙዚቃ ንፉዕ ኣብ ስነ ፅሑፍ ንፉዕ ያ ንሪኢ ኣለና እኳ ኣብ ቴክኖሎጂ ንፉዕ ኣብ ስፒች ክገብር ከሎ ንፉዕ ኣብ ቤተክርስትያን ቅዳሴ ንፉዕ ሆምለስ ተኮይኑ ከዓ መልክዕ ዘለዎ ኣብ ዝለዓለ ፕሬዚደንት መልክዕ ኣለዎ ሆምለስ ተኮይኑ ከዓ መልክዕ ኣለዎ ፀሊም ሕጂ ፀሊም ኣብ ኩሉ ፊት ዝገብር ምዕቡል እዩ ማለት እዩ እቲ ስትሮንግ እዩ ማለት ውሽጡ ኤነርጂ ኣለዎ ማለት ሕጂ እዚ ኤነርጂ እዚ ኣብ ቁም ነገር ድሕር ክውዕል ኮይኑ ብኣፍሪቃ ታሪክና ክንብርብሮ
ኣለና ንታሪኽና ኣይነቃልን ፈቲና ጸሊእና ካብ ኣፍሪቃ ኢና يوم مستر جورج تكون ذلك على عاد إنجليز ذلك أيكون نيمبا السوين كم مستر جورج تريتا يجبر كان ولا سليف لا تقوون أجي فتينا تسألينا أفريقيا يسوي ولا يا أفريقيا تاريخ تنفحتر ناتنا حالات النتي تاريخ زوننا أقول لك زي بتعمل تأمر يزجبر نحنا إيرتراويان أو إيرترا كل تأمر نجبر ذلنا تاريخنا سلزوننا ناي أجي تاريخ زوننا حبرت السب كل جزء إنرجي له مورال له كل نجار له كتوا عبيد كجبر كأ نجد له ما جيتهم أمريكا حشو أوروبا حشو بمنتهى مزحشو تكنولوجيا سلزوننو نخال السبات سليبس سلزجورو نخال السب سلزقششو زي اللي نجار صحفات عم تصير تناتنا أوريجينال صحف سلزدم سوسو نعاها كم سب صروخا تمسكنهم بحركين كا ناتكات أجمع أنا جنا يمسكونهم ناتي تاريخ سرقكم ناتي معادن سرقكم ناتي أبوتاتي سليبس جواركم إذا كل شجرة أفريقيا أنا متصاحب لي تبغى أبريشيت قبل كسر قتال حراد ناتي كله هاي زلمة حادث الليم كما يجين دحين عاب مسجن كوينو شافوه زحاردوه زقتلوه أبوتاتو تاريخ لي أبوتاتو دفرسلو سقال حجي عبد الصدر براميدس كبير خمسة سرحة عالم ددناجر زلو إذا كل تأمر زجبره ترى نعوم أبريشيت زجبر كوينو لا تصيجني ماله لأنه خلقنا يكبرونه مسوك عجي كم أصل زخنة نحنا تمليسنا إن تاريخنا هينفحر كل الناس نبره نفنتح لنا yeah we have to break it أجينا تاريخنا نفنتح كوينا فهنجبرنا بقطة خنا عبيالنا قطة بتاع وصل أفريقيا قطة حارنا بحد جبرت تاريخها تمسعيد كل زخونة نجرك تجبر سلزيت كل قطة حارنا توصل قطة بس لزون نزع عالم رجيت أمم خدلهمه نحن أفريقيا قليل قطة أنا هنقول قليلي أمريكا يزلوا سجانا يسطر يزلنا فهر عبينا مليونيرز كون مسئلينا كوربشن حراتي سجام زلوا يلنمو እጂ እሱ ዩኒቲ ሰብሎ መደባራ ወረደ ሁሉ ጸጋታት ዘለዋ አፍሪካ ክንደዚ ዋይ ሂስትሪና ሰሪቆም ሓንጎልና ሰሪቆም ንመንእሰያትና ኣብ ዘይናቶም ከምጥሙቱ ገይሮም ኩሉ ነገር ገይሮም ተመሊሶም ካና ዓና ብሌም ገይሮምና እጂ ተመንእሰያና ንዑ ከኣምን ጀሚሩ የአፍሪካ መራሓቲ ባዕሎም ሽግር የምፅልካ ንዓኻ ብሌም ግብሩኻ ንኤርትራ ሳንክሽን ድሕር ገይሮምና ኣብ ኤርትራ ቁጠባዊ ሽግር ክህሉ ከሎጂኪ ሳንክሽን ገይሮምካስ መንግስቲ ኤርትራ ንህዝቡ ከኣለ ያይከኣለን ከኣይብሉ ሳንክሽን ሀገር ካለ መታን ህዝብ ከያል ድራግ ባዕሎም እትውልካ ናይ ድራግ ፕሮብሌም ኣሎ ብዝብል ንሕና ክንፈትሖ ኢና ብሉካ ሕማም ባዕሎም እትውልካ ንሕና ነዚ ሕማም ክንፈትሖ ኢና ብሉካ ባዕልካ ፕሮብሌም ተምፅኦ እስኻ ናይቲ ፕሮብሌም ፈታሒ ኮይንካ ትቀርብ ብጣዕሚ ዘገርም እሞ እዚ ቀዳማይ ዓለም ንናቱ ጥቕሚ ንናቱ ኢንተረስት ንሕና ኣፍሪቃውያን ድሕሪ ኩሉ ገዲፍና ሳቶም እንታይ ምዃኖም ኣብቲ ናትና ኢንተረስት ኣብቲ ኣፍሪቃዊ ኢንተረስት ክንሰርሕ ክንክእል ኣለና ኣብቲ ቁጠባዊ ዕብየት እንተደኣ ማዕቢልና ጥራይና ከኣኒ ታሪክና ኩሉ ነገር ከነምፆ ንኽእል ኤርትራ ፅባሕ ንጎ ብቁጠባ ድሕሪ ዓብያ ታሪክ ናይ ኣቦታትና ፈሓቲራ ክትውፅኦ ትኽእል እያ ታሪክ ናይ ኣቦታትና ናይ ቀደም ኣዱሊስ ተሓቲኣ ፍሒርና ክንውፅኦ ኢና أو أنت مصحف ركب أي فلتنا نال إذا دل القرآن إذا دل مصحف قدسي نركب كان مصحف قدسي نركب كمان تراتري مالتي يجي بزح نجاري زلوا يجي كن بقطعنا عبي جيولوجيس ناتنا نمهر ناتنا هيستوريان ناتنا بوليتيشيانس ناتنا جل كل مس جبرنا تي environment very conducive مالتي very ready مش كونه شو نقول نجار عتير كاتوسو ممكن تاريخنا نحن عاصمنا زنبرو نحن زين فلط تاريخ كالئ تاريخات كنفلط ادل الله مالتي ግን لعل كله تقطوا عبيت كنا رغاغصو علنا يزبل مايك فري ثانك يو روملا ثانك يو تبو مغلصي اب حنتي قلت يا ذهبك ملختي قلت يتقصى بالكانير كامو بزعبا ناي قطبا حجي انتاي زبحال مبزحته غزي اب دبلوماسي دخوماتينا
ኣፍሪቃውያን ዲፕሎማሲ ክኡንዮም ዋላ ኣብ ናይ ሃገርና እንደመፂኻ ኣብ ናይ ዲፕሎማሲ ድኽመት ኣለዎ መንግስትና ሕጂ ምስ ናይ ቁጠባ ተሓሒዝካ እሞ ቁጠባ እንታይ ዓይነት ፅልዋ ኣለዎ ኣብ ናይ ዲፕሎማሲ ማይክሮፎን ያ ኣብ ናይ ኤርትራ ካይዳ ውሽጣዊ ምዕብልና ናይ ኤርትራ ነቲ ዲፕሎማሲ ይውስኖ እዚ ኩሉ ግዜ ከም ዝብል ፕሬዝደንት ሃገር ዝበሎ ናይ ውሽጣዊ ምዕብልና ናይ ኤርትራ ዲፕሎማስናትና ይውስኖ እዚ እንታይ ማለት እዩ ብቁጠባ ኣብ ኤርትራ ዘሎ ቁጠባ ንዲፕሎማስናትና ይውስኖ እጂ ካበይ ድብገስ ዲፕሎማሲ ካብ ኤርትራ ይዝብገስ ካብ ደገ ፍጽሎ ይውሉ እጂ ኩሉ ግዜ ከም ዝንዛረቦ ናይ ቁጠባ ሕቶ ዝሕር ኮይኑ ናይ ኤርትራ ቁጠባ ይን ዲፕሎማሲ ይውስኖ ተላሎሚ ኤርትራ ሓንቲ ቅርሽላታ ምስ ሓደ ቅርሽ ዘለዎ ሰብ ኢንጌጅመንት ትገብር ጽባሕ ንጎ ኤርትራ 3 ቅርሽ ድሕር ገይራ ምስ 3 ቅርሽ ዘለዎ ኢንጌጅመንት ትገብር ኣብ መጨረሻ ዝንዳ ተኣከበ ኤርትራ ቢሊየንስ ኤንድ ቢሊየንስ ድሕር ገይራ ምስ ተቀዳማይ ዓለም ቢሊየንስ ዘለዋ ኢንጌጅመንት ትገብር እጂ እንታይ ማለት እዩ ቁጠባ ናይ ኤርትራ ውሽጣዊ ቁጠባ ናይ ኤርትራ ነቲ ዲፕሎማሲ ይጸልዎ ኣብ ካልኦት ሃገራት ኣፍሪቃ እቲ ዲፕሎማሲ ነቲ ውሽጣዊ ይጸልዎ ስለምንታይ ለሚነን ዘምጻ ኣብ ኣፍሪቃ ንፉዕ ናይ ዲፕሎማሲ ሰብ ድሕር ተባሂሉ ጸባ ተረፍ መረፍ ክዳውንቲ ናይ ካልኦትና ኣፍሪቃ ከእትሎ ማለት ወይ ሰራቅቲ ካምፓንታት እትዩ ፈፍርቅ ገንዘብ ዝወስደሉ ናይ ኮራፕሽን ነገር ይግበር ማለት ሕጂ እንታይ ብደገፍ ነቲ ውሽጣ ሃገር ይጸልዎ ማለት እጂ ሙሉ በዓልቲ እቲ ኣብ ኣፍሪቃ ዘሎ ህዝቢ ታይብል እዚ ዲፕሎማሲ ክእልኒ እዚኦም ዲፕሎማሲ ክእልኒ ንኹስተ ግዳደ ይሰድዎ ንአሜሪካ ኣው እንዲ ነይሩ ቀደም ንኹስተ ግዳደ ዓዲ እንግሊዝ ይሰድዎ ኣው እንዲ ነይሩ ቀደም ለሚኑ መምፀ ነይሩ እዚ ሜንታሊቲ እዚ ቬሪ ዲስተርቢንግ ማለት ነቲ ኩንነት እጂ እንታይ ማለት እዚ እቲ ናይ ኤውሮጳ ቁጠባት ናይ ኣሜሪካ ቁጠባ ነተን ሃገራት ይጸልዎን ኣሎ ብኡ ምክንያት ባንክናቶም ኣውኡ ገብሩ ቁጠባ ካድ ሕዘይት ውንን ኮይንካ በሴት ትውንኖ ነገር የለም እጂ እንታይ እቲ ናይ ደገ ዲፕሎማሲስ ነቲ ቁጠባ ናይ ነፍስ ወከፍ ሃገር ይጸልዎ ማለት ከምዚ ናይ ወያኔ እንተ ኣብ ደገ ድጎማ ዘይመጾ ክነብራ ክእልኒ እጂ እቲ ናይ ደገ ይድውስኖ ማለት እዩ ተራሓት ማዓት ቆሪጾምሉ ሙሉእ ህዝቢ ኢትዮጵያ ኣብ ክራሽ ኣትዋ እጂ እቲ ውሽጣዊ ምዕብልና ናትካ ንደገ ክፍጽመሉ ክትስዕር ኣለካ ቀሊል ኣይኮነን ከምዚ ኤርትራ ትገብሮ ማለት ናይ ኤርትራ ውሽጣዊ ምዕብልና ንዲፕሎማስናታ ይጸልዎ ናይ ደገ ምዕብልና ናይ ኤርትራ ውሽጣዊ ዲፕሎማሲ ኣይጸልዎን እጂ ቫይስ ቨርሳ ማለት ምስሪ ኣፍሪቃ እጂ ንሕና ከዓ ብሬን ዋሽ እንዲና እቲ ሶሻል ኢንጂነር ናቶም ኣጸሊልና እንዲዩ መንግስቲ ሻዕብያ ዲፕሎማሲ ክእልኒ ንብል ነዚ ኣምር ስለዘይ ንፈልጥ ነዚ ኣምር ብግቡእ ስለዘይ ይርዳእና ዲፕሎማሲ ይፈልጥኒ መለስ ንፍዕዩ ኩስቶ ንፍዕዩ ዲፕሎማሲ ክእል እዩ ንጻዓዱ ዋው ወናዓና ኣብ ጉድጓድ ይጥፉና ካን ኢትዮጵያ ኣብ ጉድጓድ ይጥዋለ ሕጂ ዲፕሎማሲ ናይ መለስ ዝባል ነበረ ኣብ ጉድጓድ ይጥዋ ጸሚምና ኢና ነና መለስ ንፍዕዩ መለስ ዲፕሎማሲ ክእል እዩ መለስ ጎራሒዶ ገለበለ ጸሚምና ናይ 5 ዓመት 6 ዓመት ናይ መለስ ጉርሒ ንኢትዮጵያ ኣበይ ይጥዋለ ሕጂ ከምዚ ሕጂ ናይ መቀለ ናይ ገለ ድባር ኣብ ከምኡ ኩነታት ወዲቃ ማለት እዩ ናብ ዝተሓተ ወዲቁ ማለት ሕጂ ኩሉ ግዜ ንሕና ኤርትራውያን ኣራዳእና ክህሉ ዘሎ ናይ ኤርትራ ውሽጣዊ ቁጠባ ምዕባለ ንዲፕሎማሲ ይጸልዎ ብግቡእ ክንርዳእ ኣለና ነዚ እሱ ካይቲ ሞሜንተም ዘምጽሽዑ ኢምፖርት ኤክስፖርት ዝባል ሽዑ ይመጽእ ማለት ኤክስፖርት ንገብሮ ክበዝሕ ኣሎ ኢምፖርት ንገብሮ ኤክስፖርት ንገብሮ ክበዝሕ ኣሎ ሕርሱ ኮይኑ እቲ ናይ ውሽጢ ምዕብልና ናይ ኤርትራ ኣብ ሰማይ ክበጽሕ ኣሎ ማለት ብኡ ምክንያት መሰረት ናይ ኢኮኖሚ ትከል ኣሎ ደቅና ነምህር ኣለና እኩል ጸጋታት ክህልወና ጸጋ ናይ ሰብ ክህልወና ኤርትራ ብዝለዓለ ጻዕሪ ትኸይድ ኣላ ምዝ ኩሉ ተጻብኦ ምክንያቱ እሱ ከተረጋግጽ ስለዝደሊ ማለት ሕጂ ኤውሮጳውያን ከመይ ገይሮም ኣረጋጊጾሞ ፍሉያት ኣይኮኑ እንኳ ደቂ 9 ወርሖም እዚኦም ብሕልፊ ሰሪቆም እዮም ገይሮሞ ንሕና ኤርትራውያን ካን ልክዕ ከምኡ ክንገብር ንኽእል ኢና ዋይ ከምኡ ክንገብር ንኽእል ታሪክና እሱ ይድሕብር ንሙሉእ ዓለም ብዘይ ሓንቲ ነገር ዘይብሉ ኣያታትና ኣቦታትና ንሕና ይባዓልና ዘርከብናሉ ንሙሉእ ዓለም ስዒርና ናጽነት ህዝቢ ኤርትራ ዘምጻና ህዝቢ ዝኾነ ነገር ካባና ዝበልጥ የለን ኢልና ክንሓስብ ኣለና ኣፍሪቃ ከምኡ ክሓስብ ኣለዎ ዝብል ማይክሮ
ثانك يو روم مساعات تحاسكو يكونتن ግን ሓደ ብዚ ዳርጋ ቁርቴ ሜንሽን ገይርዋ ብዛዕባ እንታይ ዝብል ብዛዕባ ናይ ኤርትራ ጥራሕኒ ንዛረብ ኢሉሞ مساعد تحاسس نمتاينا بزوبانا نزارب بناي أفريقيا نزارب بناي عالم بناي أمريكا بناي معربوين نزارب نساسكي نمتايس لزخوني مهنياتو قليسة بالو بزعبا إيرترا ترحني نزارب ناي إيرترا ناي قداينا مجمرتاني نقبر حجي بخميز تحاس مجمرتا بناي عالم دي هتزارب دلكا ولا بزعبا ناي إيرترا هتزارب دلكا نمتاينا هنزارب ولو بزعبا زوبانا بزعبا ناي أفريقيا بزعبا ناي عالم نزارب بزعبا ناي أمريكا نزارب نمتاي سلزقلونا بناي international community نزارب بزعبا ناي UN نزارب سلازم الكتنا نزارب ولاس كافتنا هنا أجندة ناي إيرترا مخنيات خومو زبلالو قديوم بزعبا ناي إيرترا ناي نزارب انتاي قدش ناي بزعبا ناي معرباويان بزعبا ناي international community بزعبا ناي أفريقيا نزارب سني مجمريا ناي إيرترا قدايني نقبر ناي إيرترا ناي نزارب دولو لومو نمنتاينا نحنا أبز جزاء بخومو نزارب مبزحتو جزيون رومله بزعبا ناي عالم بزعبا مش كله تحيز كاسل تزارب سلازم الكتنا ديو مزو تحيز كاتزاربمو مايكروي يا ملكتنا اتهم بزعبا إيرترا تراي لين الزارب بلو بزعبا إيرترا انتاي دزاربان بزعبا إيرترا هاجراو دحنتناي دزارب زلو كالي دزارب يلي بال إيرترا هاجراوي دحنتنا تي ناشونال سيكوريتي نبلو يدزارب زلو وياني كاورار مريتنا موصا أبي سانكشن جيرومنا نمن اسياتنا غحغحهم اوصيهم اب اوروبا اب امريكا كغحفهم دله زي ناشونال سيكوريتي يونايتد نيشن تاكيبو انا كمزيهم عينت دنقور صبريه فدم بتاعي دنقورو انا ايرتراو كومو دنقورو هون I get frustrated very frustrated اذن كومو دولو دلاقره يونايتد نيشن تاكيبو سوبر باورز تاكيبنا بيونايتد نيشن بزعبا إيرترا سانكشن كزارب عند وعرس بزعبا عالم يتزارب نبهر لحنا واي سوسا الرئيس زغبرتو ايفلطن مالت ديزيو شيلات بهال كابجلا امصيوم زغبرتو ايفلطن مالت دي جندا فريزر زغبرتو ايفلطن مالت دي اوباما ابيدي وصي تزاربو ايفلطن مالت دي نحنا بزعبا ممكن نزارب ندلدينا نحنا إيرتراويين أين دليلنا كبزعبا ممكن نزارب السم قلني إيرترا خطف قواس لزدري زلو دزارب يقبروا لنا الله وا عالم ملو زفردو أب ألجرس كوفي لهم غارنترس كوينو زفردو وكام نويانا كافت ورار وصاحولو زي كألو اجي بزعبا عالم يتزاربوا يقولونا تميو بزعبا أمريكا سيتزارون انت قلنا دي نزارب سانكشن تقبرنا ديماركيشن كي قدر زعقفنا زلو ننا إيرترا هلاونت كطفو زعور زلو نيفي سانكشن تقبرنا فيزا غيرو سانكشن تقبرنا زدديو ني إيرترا مش تيروريست خطوا زدديو أبي يونايتد نيشن إيرترا كم هاجر كي تفلت كم هاجر كوينا كي تخيط كله رول ناتا كي تصاوت ليتي معات زعقفنا زلو نمرحتي إيرترا نهزبهم كي يرغبوا أو أمريكا زخل كلهم زلو 2% خين خفض زخل كلنا دلو رميتان سناتنا خين خفض زخل كلنا قوم ديكونا الكوميونيتينا اتم ገንዘብና ቢወሰዱ CIA بزعبا زيوس ايتزارو دبلس انتوا ايدون قرويز كابي تفطير سغاب 9 شوعات نحنا بزعبا امريكا تزاريبنا دنا ايرترا تزاريبنا بزعبا امريكا سغاب زورانا ويان جمرس بزعبا امريكا تزاريبنا دنا صبو دبلوماسي نيرمس امريكا كل ነገር ነው የምስ አሜሪካ ዛዕባ ዩናይትድ ኔሽንስ ተዛሪብና ይፈልጥን ዛዕባ ሀገርና ጥራይና እንዛረብ ነው ዛዕባ ኢትዮጵያዊ ተዛሪብና ይፈልጥ ህዝብ ጽፉፍ زيد بي ነገር ከዛረብ አይደልኝ ቀደም ከም ዝገርኩምና ኢሉ ኸማን አንጻርም ተጣው አይበለ
مستم صدقتنا دبلوماسي غيرنا نقطبا عبيت إرترا أبزلا على درجات وتصحلو كنسرحنا جميع منجست إرترا ناي نيشنال تزاربي ناي أمريكا تزاربي ناي يكون النجار سجاتي ساعة ممكن تزاربنا أي فلتنا قداينا وراينا هاجرنا هنجرنا هنسيني سمجن ناتم إيش نيروم أبتحت ويلفير كجبرنا أبتحت NGO كجبرنا جرى بزح بالسموز خير قداي زنا دحري ورار ويانا جن تعاطي قام من إثيوبيا يعطي قام نزه بزي بمسرة خطف وتوقصي من أمريكا تخوينا نفرح دي مسلكم أنا رولا أمريكا كان تعاطي قام نزه بزي خطفوه ويانا كخدامي الحريق أبي يونايتد كيدم إذا كل سانكشن تقول دلنا نزه هزبي أمريكا كان بزعل أمريكا أي تزاربوس انتهي مالتي أبي إرترا خال قداية بلنا ناشنال سيكيوريتنا الحادقة هودو قوز دليو سوبر باور صارلهم أنصارهم ينالك على سنحنا أي تزارب أي تولنني خلاعي سخات فرحهم دحر كوينكا سجد اللهم دحر كوينكا لا تكا قداية شعبي أي سجدني زواو قنبال حارنة إرترا أي سجدن حزب إرترا أي سجدن إيه حزب إرترا بحايل كلنا جزراء قصو بحقه ومجد سخات فرح دحر كوينكا أمريكا دحر تنقم بيحات خيد دلخونكا نحن هين خيدنا نبر حواتنا تسوي أميم هاجر نسعى هي ومنا دلمنو وسويدا أجيتهم بزعل زم تصعدوا تزاربوا زولو مسلم تصعدوا تدميروا وطفوا مسؤهم كيدهم ناتهم شقلت يكون إرترا ومننت يبلو من زين أنا فتيرة يكون كنزارب لهاجرنا لحزبنا الحادقة يودو قوصلوا زلو إنا نزارب زلنا بزعل كنزارب عندلي كنذكرهم وين عندلي إننا أنا دحر ديماركيشن تغيرو سانكشن ترى هاب يونايتد نيشن أوريدمو دحر إس أمريكا تبهر وين كذكر أيدلني تاي تذكر لنا أمريكا تاي ملكوتن هاي منجست صراحة منجستنا بعلو نقر قبري أنا قرأ يزاربني دحري سجاب السانكشنز قبرو إذا ورارنا ويانا ستاند وصدقن إذا عالم إذا كمان يكون سفرات خمس قبر قبوق يرس فزرد أني أنا بالله يخزاري شوفهم يا سنوات سلفة قبري كتصحيفي كل نجا أمريكان عملت مخانم أفيس ما تقول قرومي يا تخوني تفرح تخلصت زي أمريكا زارو زي أوروبا زارو نحن نهاجرنا خونات نقبل نهاجرنا خونات ولا حد خونات يبلنا نهاجرنا ناشنال سكيورتي تراينا تطونا بالزمان تمكم أزولو كامي بدوس فلتم يعني وحافي خاصة هاي أبهاجرنا خونات يبلنا فتشو ناشنال سكيورتي نهاجرنا تطوكنا بنك على سالف ناشنال سكيورتي قالوا خلاتنا يزم الكتل نحاده فلو يزم الكتل يكون خلاتنا يزم الكتل خلاتنا خاب أخذ سرح لنا أمريكان يتصرفوا يونايتد نيشن يتصرف ناقوم دي تصحف دلهم يتصحف نفرانس هاي نحفر نأمريكا هاي نحفر نزخونا أبي أوروبا زل هاي نحفرون هنا سلامنتاي نعم دي لما نتقادل اي دو مفسيسو هاجر تيبنا تخونا ندحريفنا من الناس نعم زي تقوانا بحي نعم واقادي حاسبه كل نقر بعامو دومو كفيلو نتقى دوت اتقادل اي زلنا أنا لما نتقادل اي يبلين أنا لما نسوء يبلين بحايدو بغتصمون كلنا عالم توعوا عبيدنا سنة إرترا ذهابا نقوله أنا لما نناتو ما يكوني نبر أنا ناي تاريخ يدوسد ناي تاريخ غربيت خوسد دلي 60 ده أنا قلت ناي تاريخ نهاجرية دوسد ناي تاريخ ناياتاتية دوسد ناي تاريخ ناي سوء ناي إرترا دوسد حادث سب أبدي قريفة حاتموز نافق ناي ويانا تاريخ دحر خوسد دليو ناتو مرد شايف أنا إرترا قلت ناي تسرحني أجي إزوم نهاجرنا تراجع نكبر تاجرش أنا أمريكا نزارب أب قداينا سلزلوا نزارب علينا قداينا سجاب أبي خيدي كله تحركونه أفو يحذرنا جزء خوين يزورمو ما يكفي. Thank you رملة. أبصو من زي بزح ناي أبناي
فلسطين من إسرائيل لو تترايلو جيروسالم كا وانا ختما ناي إسرائيل كتكون عند عديو ترامب تزاري بولو مالتي حجي نابز دبصحهم انتايو بخمي نابز بصيحو نعانا خنتي زوباس يتصلوا الكادو تدمت مو مايكروي يا يتصلونا كل جزء يتصلونا سلمتا يتصلونا إريترا اتزلاتو بوتا كل جزء نزارب أبناي إيه بحرن قرن أفريقان أبناي نيل تفاسس زلا هاجر ذا هاجر زيا نايك إيه بحر كونتات يتنكفا نايك قرن أفريقا كونتات يتنكفا ناي نيل تفاسس كونتات يتنكفا ناي ميدل إست يتنكفنا مالت ولاتو إيه بحري أتصقرنا ميدل إست مالت حجي نسرق نهلونا سرقت زقالوسو ابز عالم الله سوبر باور نهلونا اسرائيل راي زقالوسو لو حجي نسرق كتكلاخل تدفع سغابيو ايتفطني خا يا anybody knows نسرق كتكلاخلس دفع ناتك سغابيو كابيو الجمر ممكن كاب ساوث افريقيا جمرخو nobody knows ممكن كاب جمرخو nobody knows كاب نيجيريا جمرخو كاب الجيريا جمرخو كاب سيريا جمرهون تدفع مكان أهل إسرائيل كابي جمر تدفع nobody knows حج سبعة أم حتيرنا نحس أنا كمروم له نا فلسطين قداي سمعنا حدا يتوجه that's it نا فلسطين قداي سمعنا حدا يتوجه دحر سمعنا حدا بزرب زربا نقلوا لاود تمسرت أو في التحقن أب سمعنا حدا ودي أمين فلسطين تراعتق سراوتك ميليتاري تعتق سراوتك نسرائيل تريد كيكون كاب جوردان كاب لبنان كاب فلسطين بنفرت غيركا ناب كلا عالم اوصيخا دان دهر إنا فلسطين زبالين نعو تقبل كاب مجمرتا اسرائيل تبهال هاجر مش قمت تعلام انتاي يروسالم وانا ختمنا اسرائيل اخذوني تعلامه لذا علامه دي اخترا يا قطن كفورس زلوم حيلتات كفورس لهم قد تعلامه كاب 1945 اسرائيل تبهال هاجر مش قمت وانا ختمنا تا اسرائيل تبهال هاجر يروسالم بس شعيتو صحيح يروسالم وانا ختمه تكون جن قدميو كفرس دلو دفاع عم قداي تكفرس دلو دفاع انت مالتي إذن فلسطين حيلي قوص الله خاب كمان فلسطينيانس أكن دي حادث سب حادث برزتر ولا جوردان هلم تبل إذا ما كنت أتوزولو سراويته وشعينا بنفرت وصيام من السودان نقلا بقيانو فعفا عبد لما نقادو خوينا مالي أفتو مع عسكرات إيبن كلتا مع الكوفايبر دحريق انتا يمتص نبيروت كم يقول كفافات بر دحري انت مصي اتنا بافريقيا اب ناي عرب هاجرات اسرائيل كمكت از الهاجرات كفرسالو يا في ود عدي ثلاثه غزي اربعه غزي حاسبو زي كد بتصبي بند حسبه بعد صدانكم فرس غيرو اجي حدا اسرائيل اب شجر زئتوا فرسوا كلا قزافلو قرب حيل له قرب قطبا له إذا إسرائيل تريد كون هذي أفرسوه فريسو إسرائيل نت أيوة نسيريا بقى فأنا بيتعرف عن إسرائيل شقت هون سيريا لا نسيريا هاخد فوق وافتينه أي تعوض أفتك ما بيزلقن نخلو فعفع بلا ما مرت سمع له هذا كحاله حاله قولنا سمع له يا ثانك يو اجي فعفع بلا مالتي اتي دفع الى دريد الخالة فعفع بلا ومو سيرهم اجينا الفلسطينيان ጉዳይ even I don't know አምንታይ ኩነታት አለ በጣም ነገር كل وديهم
جيت أنا 1945 علامة أنت يروساليم وانا ختمة نا إسرائيل تخون الله تعالى هجي كله فريسون دي وانا ختمة نا إسرائيل تخون يروساليم تايدا زمكت يلنا تا 1945 ده حسبوا كده وسيدة 5 عامت وسيدة وانا ختمة تخون هجي خلاص هجي زمكت يلنا هجي أقرقل كمتسيو أب فلسطين أقرقل كمتسيو أفتكابي لو أناليست قبله نانتا أقرقل كيمتس سوابي رموكا رومله ودي كلا رومله الله اوكي نتيح الله حاجه ودي كاصنيه كرومله يا انو تكس افت الدفعات مس اوكي افت ناي دفع مس باري حصنيه جو هيد مايك يا هجيتي ني اسرائيل ابيكون كتكالخل الله وساني جينا عراق نبره فريسو ليبيا نبره فريسو ناي سيريا نبره اب شجر اتيو ناي بيروت زنري ازلنا خلتاتيو عراق تاي ستاند لون لجكا ايرا هجي كله تودي مال هجي مጨረሻ 1945 زنبرت علامه تنصا ማለት ታያሳ ኢየሩሳሌም ዋና ከተማ ናይ እስራኤል ሆኖላ هجي انت عقرقر يخمص سبع عقرقر كمصيو ገለ እውቀት كمصيو ሰባት ኢሎም ክፍክሩ ክእሉ ኾኑ ፓለስቲናን ክፍክሩ ክእሉ ኾኑ ንሕና ክንመውቲ ናብዚ ዳንጎላ ክሱንዲና ክብሉ ክእሉ ኾኑ ግን ካብ መሰረቱ ኣብ 81 እዮም ክሓስብሉ ነይሮም ፍልስጤማውያን ያ ኣብ 81 ካብዚ ከባቢ ድሕሪ ወፂና ድሕሪኡ ቃልሲ ፍልስጤም ኣብ ማይ ከኣትዩ ኢሎም ሽዑ ክሓስቡ ነይሮም ታሽግር እንታይ ዲፕሎማሲ ንፈልጥ ኢና እዛ ዲፕሎማሲ ንፈልጥ ኢና ማዓት ሓደጋ እዩ ዘለዋ ያስር ዓረፋት ዲፕሎማሲ ፈልጥ ኢሉ ነቲ ፒኤልኦ ፓፓ ሓቢሎ ማለት شع يخبى نيروا بناتيريت شع 81 ولا جوردان هلمت بل ولا بيروت هلمت بل كابز خبابي اين وصنينا مريت عنقط خلعت يا بتمص حاده بتمص دبلوماسي خيلي خمسو كبرت خديهم خمسي هاي تغير مጨረሻ ሕጂ ኢየሩሳሌም ዋና ከተማ ሆኖ ሲኑ 1945 የተወሰኑ እና 50 ዓመት ወሲዱ ማለት ከባቢ ዘሎ ነቲ ንእስራኤል ሓደጋ ዝኾነ ከፍርሱ 50 ዓመት ወሲዱሎ 50 ዓመት ተደልዩዋ ነገር አረጋግጸው ደረጃ አገርግር ከመጽዲው አይመጽኒ እንጂ ፓለስቲናውያን ከሐስቦ ዘለዎም ወለዶም ከመገሪ ቆጽል ጥራይ ከሐስቡሎ ከምቲ ፕሬዝዳንት ኢሳያስ ዝበሎ ምጆርዳን ኮይኖም ተትነብሩ ኸማን ዝሓሸዩ ዛሲት ጉዳይ ተወዲ ዝብላነ ናይ ኤርትራ ጉዳይ ወዳኒ ግራስ ሻዕቢያ ማይክ ፍሪ Thank you, Romle. ጽቡቅ መግለጽ thank you ትማሊ ወፃ ጉዳይ ሚኒስተር ኣብ ቲቪ ረመጽ ነይሩሞ ብዛዕባ ዝደለና መድረኽ ኣብቲ ዳርጋ ኣብቲ ደለና መድረኽ በጽሕና ኣለና ኢሉሞ ከመይዮ ኣምንታይና ጸኒሕና እንታይ ዋጋይና ክንከፍል ጸኒሕና ዳርጋት ናይ ሳንክሽን ከማን ዳርጋ ከምዚ ተዳኸመ ገደገሪ ገሊጽዎሞ ሕጂ እዚ ሞመንተም እዚ መድረኽ ሲ ከመይ ትሪኦ መድረኽ ተቀይር ካዶ ተሓስብ መራሒና ዝበለ ኩሉ ግዜ ቅቡል መራሒና ዝበለና ቅብልቲ خلاص ርኢቶ የድልያኒ መራሒና ዝበለና መራሕት ሻዕቢያ ዝብሉና ቅብልቲ እሰይ ተወዲያ አብካል ሰጊርና ለና ይልናሎ አብካል ሰጊርና ማለት خلاص እጂ ትዘህቡና መምርሕታት እናተቀበልና ምኽያድ ማይክ ፍሪ Thank you, Romle. No, I've started to how to ጸኒሖሞ anyway በቃሞ the program ና ዳርጋ ያህለና ፕሮግራምና ሓተትን ወስቆይላ ተሰምዕ ዘላ ማለት ይለኸልከሎ ማዓተር ኢሃላ ዕረፍት ወሲዳ ማለት ቬኬሽን تا ሙዚቃ ግበርልና ዓለም አይሰዕረና ያተ ሙዚቃ ግበርልና ለኹልኪ Okay. Ta announcement mo ክንገብር ኢና
announcement تا ናይ ሓፍትና ናይ ኣዴና ክንነግሮሞ ተኸታተልትና ኩሉ ኣብ ፌስቡክ ዘለኹም ኣብ ፓልቶክ ዘለኹም ኣብዚ ገዛ ኣብ ናይ ኢፒኤል ኤሪትራን ኢፒኤልኤፍ ህግደፍ ቪዥን ናይ ገንዘብ ምውፃእ ንገብር ኣለና ንሱ ከዓኒ ካብ ኣብ ገንዘብና ዘይከውን ነጥፎ ኣብ ጊፍት ሕጂ ክሪስማስ ግዜ ስለ ዝኾነ ኒው ይር መፅእ ኣሎ ሕጂ ንሓፍትና ነዴና ተጋዳሊት ኣስካሉ ገብረ መስቀል ትበሃል ኣብ ቲቪኤር መፅያ ነራ ንሳ ስንክልቲ ክንሳ ንሓንቲ ሓፍትና ወይ ኣዴና ተጋዳሊት ንዓ ትናብያ ምስ ደቃ ምስ 4 ደቃ ትናብዮ ማለት ስድራ ትናብዮ ሕጂ ናህና ሓገዝ ከድሊ ማለት እዩ ንሕልናና ምክንያቱ እቲ ዋጋ ዝኸፈሉልና ቀሊል ነገር ስለ ዘይኮነ ንዕግበትና ንሕልናና ከም ኤርትራውያን መጠን ኤርትራውያን ከዓ ንሱ ይመለለይና እቲ ሓድነትና እቲ ልውሃትና እቲ ናህና ጀነረሲቲ ንሱ ይመለለይና ቅድም ብኸምኢና ሲዕርና ሕጂ ከምኡን ከይድ ስለ ዘለና ሓገዝና ክፍለያ የብሉን ጎፋንድሚ ምናልባት ኣብ መስርሕ ኣሎ ክንሰርሖ ኢና ግን ንግዚኡ እንድሕር ናይ ፔይፓል ኣካውንቲ ኣለኩም higdefvision@gmail.com ኣብ ፔይፓል ማለት እዩ higdefvision@gmail.com መን ያቲ ዘሎ hgdefvision@gmail.com ኣቲኹም ኣሚን ኣብ ፔይፓል ድሕር ከምኡ እቲኹም ንመን ትኸፍልዎ ድሌትኩም ዋላ 20 ቅርሺ 5 ቅርሺ 100 200 ከም ድሌትኩም ክትከፍሉ ትኽእሉ ኢኹም መን ያቲ ዘሎ በጃሁም አውርድዎ I don't know እሞ እንደገና በመን ያቲ ዘሎ okay thank you anyway እንደገና ክደግሞልኩም ንሓፍትና ተጋዳሊት ኣብ ቲቪኤር መፅያ ነራ ስንክልቲ ክነሳ ኣስካሉ ገብረ ሚካኤል ዝተባህለት ንሓንቲ ተጋዳሊት ሓፍትና ከዓኒ ወይ ኣዴና ትኸውን ትናብያ ማለት ምስ 4 ቆልዓ ናይ ኣእምሮ ስንክልና ስለ ዘለዋ ኣእምሮኣ ከፊዳህልና ማለት እዩ ቀሊል ነገር ኣይኮነን ኣብ ግዜ ውግእ ኣእምሮኣ ከፊላትና ማለት እዩ ቀሊል ነገር ኣይኮነን ዓይኑ ዝኸፈለ እግሩ ዝተኸፈለሎ መስዋዕት ልባዕሉ ህይወቱ ዝኸፈለ ስለ ዘሎ ንሕና ከዓኒ ወላ ሓንቲ 100 ንዓና ስኒ ወላ ሓንቲ ኣብ ስኢልካ ብሓደ ክዳን ኣብ መግቢ ኣብ ስኢልካ ኣብ ባራት ኣብ ገለመልታ ዝጠፍእ ስለ ዝኾነ ኣብ ቲቪ ስኢልካ ኬብል ገለመልታት ኣብ ኬድካ ሜስስ ዝጠፍእ ገንዘብ ስለ ዝኾነ ስኢልካ ንሓውኻን መሳርሕትካ ገለ ተፅብኦ ጊፍት ናብ ሓፍትና ተዋዓለ እቲ ዝበለፀ ይኸውን ማለት እዩ ንሕልናና እውን ፅቡቅ እዩ ከምኡ ጌርና ነቲ ቁጠባ ናይ ሃገርና እውን ከምኡ ጌርና ክነባራብሮ ስለ ዘለና ንሱ ከዓ ግድን ሃገርና ተሓተና ጉዳይ so እንድሕር ኪልኩም ኣብ ፔይፓል ኣቲኹም ኣካውንት ሓላለኩም ወይ እንደ ቀሊል ይኽት ከፍቱ ትኽእሉ ኢኹም higdefvision@gmail.com ኢልኩም hgdefvision@gmail.com ኢልኩም ድሌትኩም ክትከፍሉ ትኽእሉ ኢኹም so ኮሌክት ንገብር ኣለና እንድሕር ኪልኩም ምልማን ኣይልየናን እዩ ንኩላህና ሓንቲ ብሓደ ስለትብፅሓና ተሃገር ናትኩም ክስታዩሞ ሓገዝኩም ኣይፈለ ንዓውን ሰርፕራይዝ ገብራ ብጣዕሚ ናይ ባሕቂ እዚ ፕሮጀክት ምስ መፀ ናይ ባሕቂ ተሓጒሰ ማለት እዩ እሞ ፕሮግራምና ናይ መዓልቲ ናይ ሮምለ ኣብዚ ክንውዲ ኢና أو أخلى خسني إذا project حاجة سني أشوف له عندي time limit الله مثلاً مع عسينا خلنا واصل مع رمنا نبع العلاج ساعة الطمني العلاج ساعتها الله نبع سجع معسى اوكي قدمي أستغل لحنا I guess نصبح حاتبل جن سجع نلوخ سجع نبلون كذا أزل أخمس يون كنصبن خلينا معناته 3 business days العجول كنصبن خلينا عند مسألة كميسي
ዝመጽ ነገራት ኣሎ ንምሳሌ ሕጂና ኣኼባ እንዳተገብረ ከሎ ዝመጽ ነገር ኣሎ ኣፕዴት ገብረኩም እሽትምስ ገብራል ካብ ዓዲ እንግሊዝ እንደገና ዘንበ ቅድሚ ሕጂ ዘይነበርኩም እንት ተሰምዑ ናይ ቅድም ከምቡበኤ ሕጂ ኣፕዴት ውን ከምብበልኩም እየ ማለት እዩ ሓደ ካብ ዓዲ እንግሊዝ ፍሮወይኒ ወልደ ማርያም 100 ፓውንድ ፓናቶኒ 100 ፓውንድ ማርሻል ሲ 50 ፓውንድ እዚ ካብ ዓዲ እንግሊዝ ፓውንድ ሕጂ ዘይነበረ አንተ ወይ ማለት እዩ ካል ኣብ መገዲ ዘሎ ኸኣኒ ተምሃራይ አንደርስኮር ፈርስት $100 ፈራፊና $100 زين عنتو زين ورائن كالايك ندغمه إنا حجي كميسي زينو وروخنا ورسل زخولو غزي لنا خيدو go ahead إلايسا أنا بحق go ahead كل خطوة فيسبوك كاتاتلو لهم زي أبجزانا أبزي إريتريان EPLF دف فيجن روم زوات عدلو جنزبي بعلمنا واتيوم من البات تشبات كساكي كونوكم بنيك نيمز لنخيدا بالتوك همي إلى إسحاق نجر كندي جنزب تواتس إله أبز حلف جزء دحرت خائلو دحرت دواتس على دحرت جيزون تديدلاين قرطين دحرت دانا وهنا أب كريسماس إيه تجبرنا إلى إسحاق تيالو ناتي حتى هسا إلت إسران 4 ديسمبر إسران 4 ديدلاين تجبرنا تبوني رتناي كريسماس إيه سلزخونه سلام مع تجبرنا تبوي مو مايك نعخا go ahead تشمات تذكر لها thank you حراي انت ايتي تامل ليميت سلازلو نمعس 4 قالت له لها مستم كستايك زارب غزي ግን انا بزفلطو ابز سومن زنس بري بزنس داي سلازدلي زمص زلو خمس حجي خصوع مصنخو بعل تمهراي فرس بعل فرافينا ونسئلو امجد سلازلو ثلاثه معلت وسدلهم سلازخل in case لو معلت تسدوا وي سوني تسدوا تلجكم كاني ناب حمص ناب عرب جز اي قبولو سلازخل كاخذ دخل اخي ግን دلأ تقولوا علي خوينو كاننا وحد كالت خوينو كحتتي دزي كوينو كساب عربي بناتي كل اخ سلازخونه كساب عرب زلو خصبه خيلي بناتي يا مالتي اتخالق او نوع تدليكم ግን مسؤتهم كسامع زغونه خوين ግን بدقامي زمن انجليز انت ودي تنبو قدم حجي زي ينبكو مالتيو كاب لندن فروين ولد مريم 100 باوند باناتوني 100 باوند مارشال سي 50 باوند فرافينا امنجد زلا $100 تمهاراي فرست ما امنجد زلا $100 قال تركبنا يا دولارات حجي تقسي زخلو زنبولكم حجي بدولار تراي باوند زي كونه ادن بدلو حجي غواندي $100 مانجو 100 ساوا اري مس هاجراوي شكر كلتا 100 سمتكل مس متكلاوي 150 كبر ابي عبيو تسفاي عركس متكل $50 اريتراويت وي ابولبون اريتراويت فرست اولبون $100 محازا اخا حبتاينين حبتي مع اولبون كا روت نغوسي $100 وقح $100 ساترب $100 روتا $100 كوسيب $100 جلد امان $100 فريا $100 ودينينتي $100 ودجي $100 سرجقة $50 God bless شعبيا $300 امانيل زيرو $300 جمهالو $100 الى عيسى $100 كبر اب هابت مريم حاون الى عيسى مالتيو $50 عبد الله سفاف ويكا جيكيو $100 هداد $100 روملي $100 اي تامنان $100 انكل وراسينو $100 تيدروس بينه $100 سلامات $175 ودافهم ناتي 100 قيالمعت 105 هبيلا 9.8 سنتيمن ودسيوم 100 برهزي 100 ابي ياسين 100 فروغ 5 شقي 5 ايروري 100 تسفي هنس ولدو 4.8 سنتيمن كوبرا اندرسكور 67 100 نفقر هايفن 9 سنتيمن في كولا روما 5 بلس اندرسكور 2011
ميتي وجب underscore 12 underscore 3 ثلاثة ميتي تسفانا ميتي اللغلكي كلتا ميتي ودت أبع 5 ريمنا ميتي خالوت أبزي بدحري عند مسألة مالتي زين كلكم صنعوا أما قدلوا أنا يتمهارا فرست فرافينا زين أما قدلوا فروينو ولد ماريا 100 باوند باناتوني 100 باوند مارشال سي 5 باوند زين لنا وذهب زهبو اتذهب حابو بولو إمو إيدي نبل أما قد بناتي سي حيل سقعر بناوي حيا له قاو جن دحرز له جن مسوي تسامعه سب مسمانتو سب محاسب مسمانتو سب مس جاندوي مو مس جانداي تماهيره خنمي كم دخون كنفلط عينا سوفار جن كسابت مقد زلو مسو أمالاليه سقاب عرب زلو أوبنالو الذي نخيل إيدي نبل لمن يكون زي انتايو تي حلنا خاي تاسمعتكو اخلت مسوات تخف دلاس انتايلو زابونه يتسوى اخوا እንዳልካት ጎብሮን በሪ ተገዲድካ ተመጽኦ ድምጻ ነገር ቡና አይኮነን ስለዚህ ኢድካ ንበል ንሓምሳ ሰብ 50 ለምን ጨና ንጫኖ ኢና ንብል ደለናሞ ጭኑ ንባ ልእኽ ኣብልዎን ወድሓንኩም ደሓን ሃብኩም ደሓን ሃበና ንኹልና ሮማ አልቲ ማይክ ፍሪ يغنيلنا العيسى ثانك يو يغنيلنا مون الى عيسى سمعكم يوم تعودوا ايرترا ناي بحقي كمزي مصحورو ناي بحقي حقسك ايرترا مهانكا ماسني يحبنك كل تمورالك هان لعل سودو مالتي مو ايرترا كاني نسي منتنا نسي مللينا انت بحنسا خوينا نغبرو كل ነገር اب ገንዘብ ዲ ቁጠባ ዲ اب መኸተዲ كل نغبرو ايرترا مللينا بحنسا خوينا نغبرو تي قندي كمزي كل شيء نبلو ايرترا حيلا اب حزباي سو اسي خات حيدي اذا نريو زلنا كمزي تحيدي بحنسا مستباله خلته سو من يغبرن سب كله تريو لهم نحفتين الدين تقاداري كله دغبرت ليسي ገንዘብ ከፊለስ ዋጋ ወላ ሓንቲ ንሕልና ይምበር ገንዘብ ከፊልካ ኩሉ ነገር እዚ ናይ ስናሞ ስንካል ኩሉ ነገር ናይ ቁጠባ ኩሉ ግዜ ድሕለፈኦ ከማና ክሰርሑ ክስደዱ ከማና ገንዘብ ጊሮም ተማሂሮም ገንዘብ ክገብሩ ምስካሉ ነይሮም ግን እቲ ንቕሓት ላዕሊ ስለ ዝነበረ ኣነ ተሰውየ ነቲ ኒው ጀነሬሽን ከኣኒ እዛ መሬት ክገድፈሉ መሬት ከኣ ኣውሪሶምና ታሪኽ ኣውሪሶምና ማለት እዩ حجي نحنا اني بغنزب سئيل كاستاي دغبر ايكونن ግን كوم يدنا حجي تحغاغيزنا ب100 200 ب50 كوم برنا نعا تحاويسا خديا خلا حجز كخونا خلو نتحلنا نهاني صبوق كاستاي go سمعو مالتي حجي بروجرامنا ابزي اخنو دينا منالباتهم دحركم دمصاكم حنت الله نغن ابزي الله ابزا خاين بقوا صني سوري ناي هانزا شومونته $50 تقبيليا دارغا مالتي سلازو ودن خلفولي احلف فايلنلو $50 هانزا 50 هيبونالو ملاخونا يتدلينا اخلا قبلتي يقنيلنا هانزا روح معلتي ثانك يو إلايسا بقى توم من البعض دونغ يهودو مصاهم قليليو ا بايبال اتيكم اكاونت خفيتكم اب هقدف vision@gmail.com يلكم دحر after search دحر اتيهم كمصالكم او تكفلوا تخوليهم hgdefvision@gmail.com هقدف vision@gmail.com يلكم اتيهم او تكفلوا تخوليهم حجون غيزيلو تغبرو تخوليهم بقى زي اب غيزي holiday نغبرو دلنا بروجكتيو اتغنزب اب زي كون كاب دطف نحفتنا ندينا تغاداليت እዚ ሁሉ ንዓና መስዋዕት ዝኸፈለት ንዓ ምኽፋል ወላ ሓንቲ ክስታይ ይብሉን ንዓና ኸ ዕግበት እዩ ወላ ሓንቲ ንልምኖኩም ኣይኮናን ዘለና ንሳ ንሙሉ ኤርትራ መስዋዕት ከፊላ ንሓንቲ ስንክልቲ ሓፍታ በኣእምሮ ሰንከልት ተጋዳሊት ከምኣ تناب زلام 4 ቆልዓ ማለት እዩ ምናልባት ኣብ ቲቪ ኤረር ይኹም ትኾኑ ንዓ ኣድዋፃ ደሎ ገንዘቢ ሞ ክእሎትኩም ከኣኒ ኣወፊዩ ናይ ግድን ኣይኮነን 100 200 300 ክትከፍሉ
ዝከኣለኩም ዋላ 5 ቅርሺ 10 ቅርሺ 50 ቅርሺ ድላይኩም ክትከፍሉ ትኽእሉ ኢኹም እሞ ወፋይኹም ኣይፈለየና እሞ ፕሮግራምና ሕጂ ኣብዚኣ ክንውድእ ኢና ድሕሪ ተደርፊ ክነድርፍ ኢና እሞ ኤርትራውያን እቲ ኩላኻትኩም ተሳተፍኩም ብጣዕሚ እንዳመስገንና ኣብ ፌስቡክ ተኸታተልኩምና ኣብ ፓልቶክ ኩላኻትኩም ኤርትራውያን ሙሉእ ዓለም ዘለኹም ማለት እዩ እሞ እንድሕር ክኢልኩም ከዓኒ እዚ ክሰምዖ ድወኣልኩም ኣብ ፌስቡክ እንድሕር ኣለኹም ሼር ግበርዎ ኩላኻትኩም ናይ ሮምለ ትምህርቲ ክንመሃር ማለት እዩ እዚ ፕሮግራምና ክሰምዕዎ ማለት እዩ ምክንያቱ ንቕሓት ኣብ ሓደ ሕብረተሰብ ወሳኒ ስለ ዝኾነ ኤርትራውያን ከዓኒ ክንነቕሕ ኣለና እቲ ንቕሓትና ኤርትራውያን ንቕሓት ኢና ግን ኩሉ ሻዕ ከዓኒ እቲ ንቕሓት ክትከናኸኖ ስለ ዘለካ ኣብ ዓለም ኣብ ሓደ እዋን ጠጠው ስለ ዘይትብል እንዳማዕበለ ስለ ትኸይድ ንሕና ምስቲ ምዕባለ ምስቲ ንቕሓት ናይ ዓለም ክንከይድ ክንጓዓዝ ስለ ዘለና ናይ ግድን ከምዚ ጌርና ዲስካስ ክንገብር ከዓኒ ግድነት እዩ ማለት እዩ እሞ ኩሉ ሻዕ ናይ ሮምሎ ፕሮግራም ቀዳም ፋዱስ ናይ ካሊፎርኒያ ታይም ብሰዓት 3 ናይ ምሸት ናይ ኒውዮርክ ሰዓት 9 ምሸት ናይ በርሊን ታይም ማለት እዩ ናይ ሮምሎ ፕሮግራም ንሕና መኒና ንሕና ታሪክና ትብል ፕሮግራም እያ እሞ ሮምለ ብጣዕሚ የመስግነካ ግዜኻ ሰዊእካ ኩሉ ግዜ ትምህርቲ ትበና ብጣዕሚ የደመስግነካ እሞ ኩላኻትኩም ሪምና ኣለኹልኪ ኩልኩም ገዛና ወድስዩም I don't know ኩልኻትኩም ክጠቕሰኩም ኣይትኽእልኒ ኩልኻትኩም ገዛና ክብለኩም እሞ ማይክ ፍሪ ምስታፍኩም ከዓ ኣይፈለየና ኩልኻትኩም ኣብ ፌስቡክ ኣብ ፓልቶክ ዘለኹም ማለት እዩ እሞ ድሓን ቀኒ እዩ ኣብ ዝተመሳሰሉ ፕሮግራም ስጋዕ ንራኸብ ዓወትና ሓፋሽ ክብኑ ሞገስ ንስዋዕትና ሞሪምና ወይ ኣለኹልኪ ሓንቲ ደርፊ ገብሩና እንድሕር ኪ I don't know ሮምለ ሪኩዌስት ገይሩ ነይሩ ሓንቲ ደርፊ ሳተ ጌርካ ዝበለፀ እሞ ድሓን ቀኒ እዩ ኤርትራን ዓወትና ሓፋሽ الله قلت مايك الله يسمع عند الله ክንተሓጋገዝ ኣለና ሓድሽ ነገር ኣይኮነን ደቂ ስዋኣት ስድራቤት ስዋኣት ብሓፈሽኡ ከዓኒ ንስዋኣት ኣብቲ ባንክ ኣካውንት ስለ ዘለዎም ኩላትና ኣብኡ ክንተሓባበር ኣለና እዚ ከዓ እንታይ እዩ ዝኾነ ነገር ሓላፍነት ናይ መንግስቲ ይኮነን ንሕና ኩላትና ኤርትራውያን ከም ኤርትራውያን ሓላፍነት ናይ ሃገርና ንስከም ምዃንና የርኢ እዩ ቀንዲ ሕጂ እንታይ መንግስቲ ሓላፍነት ናይ ህዝቡ ሓላፍነት ናይ ሃገር ናሽናል ሴኩሪቲ ኩሉ ዝገብር ንሕና ከዓ ናይ መንግስቲ ሓላፍነት ወሲድና ከዓ ነፍሱ ወከፍ ነፍሱ መንግስቲ ወሲዱ ብሓላፍነት ከዓ ኣብ ሃገርና ዘሎ ሽግር ክንፈትሕ ንቃለስ ማለት ሃገርና ሓልፎ ዘለና ሽግራት በቲ ሳንክሽን በቲ ገለ ብቁጠባ መታን ከይንዓቢ ዝኩሉ ዝግበር ዘሎ ሕልኽላኽ ንዕኡ ክንፈትሕ ብድሆ ስለዝኾነ ሓደ ካብቲ ናይ ብድሆ ኣገባቢ እሞ ከምዚ ክትሰምዕ ከለኻ ኤርትራዊ ምዃንካ ሞር ኣብ ልብኻ ካልእ ስምዒታት ይመፅእ ንዝዓበየ ስራሕ ክትሰርሕ ከዓ ይደፍኣካ ማለት እሞ ነዚ ኩሉ ዝገበርኩም ንሓፍትና ክትሕግዙ ግዜኹምን ኩሉ ነገር ዝኸፈልኩም ከዓ የቐኒልና እናበልና ኩሉ ግዜ ከዓ እዚ ልሙድ ክኾን ኣሎ ልሙድ ኣብቲ ንደልዮ ናይ ቁጠባ ሕዌት ቦታ ስጋም ንበፅሕ ንሕና ኤርትራውያን ኩሉ ብሓላፍነት ክንስከብ ኣለና ንውጋኣትና ንስዋኣትና ንኩሉ ነዚ ሃገር ኢሉ ኩሉ ዋጋ ዝኸፈለ ሰብ ንሕና ሓላፍነት ናቱ ክንስከብ ኣለና ምክንያቱ ንኩላትና ዘርብሕ ጉዳይ እዩ ነብሱ ወፊ እምበር
كم كلاتنا بولقنا عبد الله إنا نبر دلنا كنبر وين يخيل نيرو جن بنقحات درجة سلزخانة بنقحاتو درجة أنا متان كحلفلنا كل الشجرات سكمة سب ناي محجاز حلفنا ناي كلنا مخانو حلفنتنا مخانو رد لنا بتعمي تنكيو كجزانا نزي كله زجوركم تحرج خاوز العالم كنجبر نسعر قالينا ناش قرانا نقدل قالينا ناش شاهين داقدلنا قالينا قالن داقدلنا نسوقتنا كنحجز صبوقي أنا بزح حسابات الله أبن الزخونو أكبو حراك ما بجبهم زلوا أبجزان دا أكبو أما ترشة دميرهم دك سوقات سدرابي سوقات زالي بزح حسابات زلوا زخالم ديني أبوتاتنا بهالني أبوتاتنا سلزخوني كنتصلوا لنا متان كم حاجة نبرمو كلاتكم يقنيلنا تينكيو كأتهم نزيد سعر كابز قتلنا بحافي شو ديسكاس نقبل نخلينا علو بزحات هذا السبات نتساتفنا تنقحتنا خنا أبي كالي ولا حنت ترجم يقولون زي ديسكاس نقبره نقحتنا خنا أبي أنا كواهم فلت وكواهم للعالي قالوا ذي كونه تبغوا سيوسيد كالي ولا حنتين برنامج غيره تبغوا سيوسيد كلاتكم كأني تبغوا سوفت يلمن مهنياته نقحت بالتعب والساج نقحت والساج زي نقحة حبرة السب قداي دي فلت حبرة السب نابي خيد زي فلت حبرة السب قمنا قال كجبرة كين بتصو زخاني كاب صورانا استمهرنا لعلو كله كاب زباو قنبار استمهرنا هاسيو تقادلينا أبساحل كله سألمات كحلف كله ثاني راتو نقحت يعني راتو نقحت كالاشين زنبورو ميسايلات ونينو نقحت سلزوننا هجي نقحت بتاع وصاني شللك نبلا يبلنا انا خل حبرة السب كابيت بقيسنا نابين خيدالنا ابين لنا كنفلت كنرادا بزعبه هاجرنا رادا غبو سلزخونه نقحت بتاع وصاني انا زمده بزخ غبره كله نقحتنا كعبي انا بانا خصبق بزتخالنا متن تي اب قربانا زلخونه نبوبو نخيل كنبوبو لنا كاب عقمنا نعل زخونه انت معلتي اب عقمنا خبصح مقدي خفتلنا سلزخونه تي نقحت زبحال ነገር شلل كنبلو يبلنا مصحفتنا ننببالنا ني هاجرنا ብዙح ነገር كنفلط አለና ዝኾነ ኤርትራው ከውል ቀሰብ ክፈልጦ ዘሎስ ክፈልጦልና ብናትና ተበግሶ ካኡን እኔው ከአ ዲስካሽን ሞር ያዓቢ ኢለዛ አምንሞ كل ጊዜ ከምዚ ፕላትፎርም ክፈት ከሎ አነ ንዲስካሽን ንقحት አነ ዘይፈልጦ ካልኦት ይሁርና አነ ዘይራአኹ ካልኦት ሪእዎ አነ ዝራአኹ ከአኒ ተም ካል deyራአይዎ ኾኑ ክእሉ بحابر كأني حابرات تحساسوا دحر لك ني حابر علامة توقع زقلله يخون ني حابرات تحساسوا دي يقولوا حبرتسب ني حابر علامة توقع اكل بو درجه زي نقحات نبلونا مو زيهم كيف فالكم introduction after حتى ملسن كم دلنا غيرنا لابطنا نملسو نخيلنا او خلاتو دلي مايك فري Thank you Romle, thank you. ምናልባት እቶም ኣብ ፌስቡክ ተከታተሉና ዘለኹም ብዛዕባ እዚ ናይ ሓፍትና ድዋፃ ዘሎ ኣብ ፔይፓል እንድሕር ኣካውንት እንድሕር ኣለኩም ህግደፍ vision@gmail.com ኢልኩም እንድሕር ኣትኹም ኣብኡ ገንዘብ ክትከፍሉ ትኽእሉ ኢኹም ትኽእሉ ናባና ክመጽእ ይኽእል ማለት እዩ hgdefvision@gmail.com ህግደፍ vision@gmail.com ኣብ ፔይፓል እንድሕር ኣትኹም ማለት እዩ ብኸምኡ ክትከፍሉና ትኽእሉ ኢኹም ምናልባት ናይ ምንታይ ትብሉ እንድሕር ኮንኩም ሓንቲ ኣዴና ትኸውን ወይ ሓፍትና ኣብ ኤርትራ ተጋዳሊት ዝነበረት ስንክልቲ ክንሳ ንካልእ ከምኣ ስንክልቲ በኣእምሮ ሰንከለት ትሕብሕብ ምስ ደቃ ማለት እዩ نعا زخون حاجزنا نواصل زلنا حاجزكم اي فرينا نعنا ديكون نعا نحلناكم نهاجرنا نحاده يدو ذهاب ما اوسنا امرو عين دخفله مكفل كاني قديتا مسلو زخون نساتهم كمان تا انكو هيوتهم دي بولا نحنا كان نجنزبكم بقول لهم كاي جبلنا مالتي ولا حنتي 200 300 50 خفيلنا نعناس ولا حنتي نساتهم كا هيوتهم ስለዝኸፈሉና ስለዝሰንከሉና ብዙሕ ነገር ግዚኦም
ኩሉ ስለ ዝኸፈሉና ንሕና ከዓኒ ሃገራዊ ግዴታና ስለ ዝኾነ ከምኡውን ሕልናና ስለ ዝወቕሰና ወላ ሓንቲ ኣብዚ ኸማንሲ መሳርሕትካ ትህቦ ጊፍት ነዝማድካ ንዘለዎ ትህብ እዚ ከዓ ንሓፍትና ስለ ዝኾነ ንሓንቲ ኤርትራዊት ንዓና ኢላ ሰንከለት ስለ ዝኾነ ወላ ሓንቲ ኩልኻትኩም ብዝከኣለኩም ተዋፅኡ ትኽእሉ ኢኹም ናይ ግድን ኣይኮነን 150 200 ትከፍሉ ዋላ 10 ቅርሺ ዋላ 20 ቅርሺ ትኽእሉ ድሕር ኮንኩም ከምኡ ግበሩ እቲ ጎፋኒ ንሰርሓሉ ኣለና ስጋዕ ሕጂ ግና ኣብ ፔይፓል እዩ ዘሎ ኣብ ህግደፍ vision@gmail.com ድሕር ኢልኩም ኣብ ፔይፓል ኣካውንት እንድሕር ኣለኩም ወይ ብሕጂ እንድሕር ከፊትኩም ከምኡ ኢልኩም ኣቲኩም ክሳብ ትገብሩ ትኽእሉ ኢኹም እሞ ሕጂ ፕሮግራምና ክንጅምር ኢና ናይ ሮምለ ፕሮግራማ ንሕና መን ኢና ንሕና ታሪክና ኢና ዝብል ናይ ሮምለ ፕሮግራም ቀዳም ሕጂ ክንጅምር ኢና ናይ ሎም መዓልቲ ሕቶን መልስን እዩ ምናልባት ከም ኣብታ ጫፍ ሰሚዐዮም ነይረ እንታዮም ድካትዑ ነይሮም መስለኒ ብዛዕባ እዚ ናይ 4 ግንባራት ንምንታይ ኢሉ መፂኡ ኣብ ምንታይ ዝተመርኮሰ እዩ ሮምለ በኣ ተጅምራ ፅቡቅ ነይሩ እንታይ እቲ 4 ግንባራት ቁጠባ ድዩ ዋላ ንምንታይ ኢሉ ዝመፀ እዩ ቅድሚ ሕጂ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ዝነብር ሰብ ፖሊሲ ናቱ ክሰርሕ ኣይክእልን እዩ እዚ ንዓና ንኤርትራውያን ሓድሽ ነገር ኣይኮነን መራሕቲ ኤርትራ ካብ ህዝባዊ ግንባር ኣትሒዙ ዝተገብረ ድሕሪ ናጽነትና ከዓ ዝተኣወጀ ነገር እዩ ድሕሪ ናጽነት ኤርትራ ብዌልፌር بريدت محبرات تنبر هاجر ناتا بوليسن ناتا بوليتيكاوي مرحة كتوص أيتقلنا مساء عدلا نايتا هاجر كا أو حدا جاي يزودق نجي مرحة إيرترا نحنا إيرتراويان بهم إنا أورينتد مالتيو نفوت إنا زي نجي كانت أفريقيا يتصلوا دولو بأنا ترى يكون يتصلوا أب نفس وقت هاجر إتي أتحسسوا الله أفغانا قدمي إذا أفتر دحري ريفولوشن زمت بريزيدنت ناتو استقتل الله هاجر يا غانا نعوق تقف أفغانا زي تجبر نجار يلا أفغانا زي تدمسس مصحفتي يلا زعابي إن سي ديبارتمنت أفغانا وخلاتو تتحسسوا أفغانا هيكس أجي إذا حزب أفريقيا بملؤ سيلف فريلانس حدا معلتي فتنوا نيري مرحتهم تقتلهم كندي شجرات أتيوه كندي أو بايبتس ماي قدامي عالم كوينهم نتحب السب أبزيد له على غلق ماي مينيتاري كوريتا نجبركا زخول تجيرو أفريقيا حلف اللان هجترا تسفؤهم يعني مناطق أتي أي كألني زبلوا زنور أفريقيا أن تسفاد قرص إنه إيرتران تجيراتو أبجبر جيراتو نزخول الشجرات حليفة challenge جيران قدامي عالم زخونا نجار يمشي كافتا كومباس ناتنا إلي كيبلنا كم إيرترايان يمونا عالم challenge لازم جبرنا أجي after ground بجبر جيرنا يعني هنا زي up ground بجبر مجبرنا إيرترايان من خلا أفريقيا تسفاي وهنا زخونا أفريقيا self reliance زي دلي أفريقيا يعني كم يجير كاي كأن يتوم أوشت زلوا بايبتس نايتهم كلام معه تنبت كريستيانات تنقلب له نزي كيمت 45 عامات عملوا في هاجر ايجنس هوينو كسر حد صنحه إيرترا ግን ቻሌንጅ ገና ጥሒሳ ወጽያ ተዓዊታ እጂ ኣምንታይ ናልመጽ ጀነራል ስብሓት እፍሬም ጽቡቕ ንፋስ ክነፍስ ተኾይኑ ናብዛ ኣፍሪቃ ብኤርትራ ጥራይ ካልእ ዕድል የብላን ኣፍሪቃ ኢሉ እጂ ንሕና ጽቡቕ ንፋስ ክነፍስ ተኾይኑ ብኤርትራ ድሕር ኮይኑ ካብ ኤርትራ ጽቡቕ ንፋስ ናብ ሙሉእ ኣፍሪቃ ይኸይድ ኣሎ እሞ ቶም መራሕትና ዝበሉና ቀደም ስለ ዝኾነ እዚ ኣብ ግብሪ ይርአ ኣሎ ሕጂ ስጋብ ክንደይ معولات مرحت اللونا سقاب كنا معول حزب لنا سقاب كنا 5 عامات 6 عامات نقدمي دحاسو مرحتي بتمكرو علنا مالتي بعابي خا ودب علنا حدا ودب تمكرو زلو حزبا غمار ديمقراطي فتحن تمكروني عالم كله النجر زفلت حدا ودب علنا مالتي مو اجي مرحتنا زبولو وصل زكونو it is positive نتم مرحتنا مور تجنبار كاني كما يسرحهم زلو نحنا بجبري ترى قلنا يخل
جي افريقيا كم كبلهم بتايد اخبلو ذي كل وجه استخاير امونغو ኤርትራን ኢትዮጵያ ናይ ቦርደር ጉዳይ ናይ ገለ ጉዳይ ኮን ዝብልዎ እቲ ኤግዚት ፕላን ዝሰርሕዎ ሰም እዮም ግን እቲ ቀንዲ መሰረታዊ ነገር ለመንት ዶ ይስዕሩ ዋላ ብነብሶም ዝሓድሩ ይስዕሩ ይነይሞ ቶም ብነብስና ንሓድር ስዕርና ኣለና ኣፍሪቃ ከዓ ናይ ብነብሱ ዝሓድር ሰብ ክትፅሎ ናይ ግድኒ ንዕኦም ከይንፀሉ ከዓ እዩ ዝኩሉ ደም ከፊል ሕማቕ ናይ ፅቡቕ ኣብነት ሕማቕ ናይ ፅቡቕ ኣብነት ከይንኸውን እዩ ኩሉ ውግእ ኣብ ርእስና ተኻይዱ ንኣፍሪቃ መታን ከይትቕየር ንነብስና ክሓልፈልና ንናይ ህዝብና ክሓልፈልና ብቁጠባ ናትና ፖሊሲ ከም ሃገር ኮይንና ክንሰርሖ ንገብሮ ፀቂጦም ፀቃቂጦም ሞዴል ናይ ኣፍሪቃ ሞዴል ናይ ዓለም ገይሮምና ማለት እጂ እቲ ኩሉ ውግእ ዝተኻየደ እዚ ኩሉ ዝሓለፍና 20 ዓመት ፀልማት ኤርትራ ነፃ ካብ ትወፅእ 26 ዓመት ነዚኣ ሎሚ ኣፍሪቃ ዝብልዋ ዘለዉ ከነረጋግፅ ስለዝኾነ ኣብ ፅቡቕ ቦታ ኣለና ንሕና ከም ኤርትራውያን ኤርትራ ከዓ ሓንቲ ክብርቲ ሃገር ክትኸውን እያ ብዝለዓለ ከዓኒ ኣብ ኤርትራ ዝበለፀ ሃገር ሓደ ወለዶታቱ ዝቕፅል ሕብረተሰብ ዝማዕበለ ሕብረተሰብ ንሃንፅ ከም ዘለና ብግብሪ ንሪኦ ኣለና እቲ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣብ ቁርኣን ገነት ዝብልዎ ድሕሪ 20 ዓመት እታ ኤርትራ ገነት ክትኸውን ዝብል 100% ዝተኣመነሉ ዘረባ ኣለና ኣነ እጂ that's correct Africa yeah Mike free thank you Romle thank you adubuha ilkazalha Mike na itkafa bilkala سلام Romle khufay kama hajirka kama yu'ilka ba hello غرو الله go ahead ناتي حتو بز حدش قنيات ناي حدا مهوري بحالاي يسيف قبل هيوتن حريته لبايل حدا وص ነገር አለ እጂ አብና ኢትዮጵያ ንስ ምስራቆ እንታይ ይብሉ ኢትዮጵያን ኤርትራን ሰላም ከገብራሲ ነዚ ናይ ዓሰብ ጉዳይ ነገር ፈላኒ ኢትዮጵያ ደብል አይነት ገለሎ ማዓት ጽሑፋት እጂ بعد حرية لبايل بقولوا ميلاد صديقات منطقة رملة ناي قلم من قصاص ناي فاول العلو أمانغو حديقوم كيدو بصوتنا بخار عبد الله أدريس كودو هولو وصديقات منطقة إذا تبلات أي حدث اللي زخونا سي انت عصب مقداف من قناة تتحيز دولة ني إثيوبيا وصي انكي بولس انت هنا عصب عفارنا إثيوبيا إرتان حدا يمون عصب قديف كان إثيوبيا بسلام كتنبردو حرقون قناة دبالو معات يدولو إنوي انت يريتو لك بزي رمى عربي እዚኦም ታሪክ ዝጓሓፎም እንዴም ታሪክ ዝጓሓፎም ንሕና ብዓለና ኣተሲእና ነጊፍና ክንወስዶም ኣይንፈትን እቲ ቃልሲ ተኻይዱ ቀፂሉ ኣብ ታሪክ ተጓሒፎም እጂ ንዝተጓሓፉ ኣይትገደስሎም እንዶ ነይበልዎ እዘልዮም ኢትዮጵያ ክዱ እዘልዮም ኣሜሪካ ክዱ እዘልዮም ኣብድላይም ክዱ ታሪክ ጉሒፎም እቲ ናይ ህዝቢ ኤርትራ ታሪክስ ጉሒፎም ሪጀክት ገይሩ ኣብቲ ውሕጅ የለዎ እጂ ብዛዕባ ኣብ እንዳ ጋርቤጅ ካን ዝኣተው ብዛዕባኦም ስለምንታይ ንዛረብ ንኤርትራ እንተደኣ ከነፅርያ ደሊና we have to have garbage can ክህልወና ኣለዎ ንኤርትራ ከነፅርያ እኳ ገዛኻ ተፅቢሕ ኮንካስ ጋርቤጅ ካን ክህልወካ እጂ ንኤርትራ ኣብ ታሪኻ ዝሃገር እዚኣ ተፅሪ ስለዘላ ኣብቲ ከነፅሪ ዝጓሓፍናዮም ጓሓፋት ተመሊስና ብድሕሪኦም ብዛዕባኦም ክንዛረብ ግቡእ ኣይኮነ እዚኦም ኣብ ታሪክ ተጓሒፎም ንሕና እንታይ ኢልና ክንገብር ዘለና እቲ ግመል ይቕፅል ኣሎ እቲ ዝነብሕ ከልቢ ይንባሕ እቲ ግመል ይቕፅል ኣሎ እዚ ንሕና ምስቲ ግመል ጥራይና እዚኦም ተጓሒፎም እዮም ዛስ ኣብቲ ታሪክ ናይ ኤርትራ መሰረቱ رمل نعين نعخن نخلو سوات كداناغرو ግለኮሎ ከምኡ ጥራይ ንወሰዶም ተጓሒፎም እዮም ዛስ ብዙሕ ሰዋት كداناغرو ሆልዮም ኣይዳናገሩም እዮም ዝዳናገር ዘለየ ፈሊጥ እዩ ተጓሒፎም ብኸምኡ ጥራይ ንኽድ ብዶ እንታይ ዘዳናገሩ ንዓና የዳናገሩና ምስኦም ዝዓበና ንኻልእ ከዳናገሩ ይኽእሉ ደንወሩ ብዛዕባ ሕጂ እዚኦም ኣነ ብከምኡ እየ ዝሪኦም ማይክ ፍሪ سلام معك الزارب دو كمل سلا اوكي جو هيد
رمل السلام اسمع ايتملسني كنغرك يتكحفا بيلكا مجمريا بعد ما سانغبركا تر از بروجرام سلازلنا نيرو مس زغونه نحجي كن هيبك الله جو هداتي حتوها تو سوري حطو طرح حطو وقتنا كان كايتم لا حطو لين انا كمل سلو دلين ريكم اجريد ايتملس اجريد ايتملس حطو تلك طرح از بروجرام انا حتى انا اوكي مستر رملي حتى بليز ثانك يو حتى اخا similar to this guy he asked you ده حتى كواد دي مالتيو ناغازاني لو مامصم بسيستماتيكالي تግርኛ سبيكر ايخون له من حجي دما نعسبلهم بعفر جيرم بولو جيرم كومبولتا دمصو استراتيجيا له ازي that's the only the last chance they can use ASAP again. It's up to Eritrean. It's not up to Afar. It's not up to Ethiopian. Any zibel comes come Eritrea wallet come ASAP. After negotiating of table zalosi, nimenta compromise gerum zayamtsu. Nimenta abkal ab Afar, ab Kombolcha, ab Wollo, and Abalusi, Djibouti and Gabarusi, nimenta kal crash comes to Idelu. What's a case of the behind of the game? Thank you. Agreed. There is no game anymore. That's it. We're done. There is no game. The origin Eritrea, ናይ ዓፋር ተዛረብ ናይ ኣጋዚያን ተዛረብ ናይ ብሄረ ገለ ተዛረብ ዝኮነ ነገር د origin ኤርትራ ዝተንክፋየለ That's it. ኤርትራ ተዓዊታ እያ እዚኦም ከም ሓደ ናይ ታሪክ ጎሓፋት ውሰድዎም ንኦም ኣትስምዖም ትርጉም የብሎምን ናይ መጽሐፍ ኣናብር የብዚኦም ናይ ወረቀት ኣናብር የብዚኦም ኣብ ወረቀት ብላያን ክጽሕፉ ክእሉ እዮም ዝእውዶም የለን ንኤርትራ ክትንክፍዋ ኣይክእሉን እዮም that's it ንህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትህን 100 ካብ 100 እሙንቶ ክህልወና ኣሎ ንመንግስቲ ኤርትራ እሙንቶ ክህልወና ኣሎ ንሕና ካብኦም ዝማዕበልና ኢና ስለምንታይ ኢና ዝማዕበልና በሃገር ደረጃ ኢና ንሓስብ እጂ ንበሃገር ደረጃ ድሓስብ ከተሕተ ሃገራውነት ድሓስብ ኣይስዕሮን እዩ ኣብ ታሪክ ተራእዩ ይፈልጥ ሕጂ እቲ ሽግር እንታይ ድኾን ዘሎ ኣብ ህዝባዊ ግንባር መንግስቲ ኤርትራ ናብ ህዝቢ ኤርትራን እሙንቶ ክህልወካ ኣሎ 100 ካብ 100 ኣነ ኣብ ህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትሕን ኣብ መንግስቲ ኤርትራን ኣብ ህዝቢ ኤርትራን 100 ካብ 100 እሙንቶ ይዘለኒ እዚ ቀዳማይ ዓለም ክባን ክስዕራ ክእልኒ ኤርትራ ምክንያቱ እቲ level of consciousness እቲ ንቃሓት ኣበይ በፅሑ ከም ዘሎ ከንብቦ ስለዝኽእል እዞም ናይ ዓፋር ዝፅሕፉ ናይ ኩናማ ዝፅሕፉ ኣብ መቐለ ዝመላለሱ ኣብ ኣዲስ ኣበባ ዝመላለሱ ግደፎም ዶ እዚኦም ምስ ወያነ ክጓሓፍ እዮም እንታይ ኣብ ግምት እትዎ ንዖም ረስዕዎም ቶም ኣብ ዓድና ዝመርሑ ዘለዉ ንሃገርና ዘካይድዋ ዘለዉ ንዖም ንስማዕ እዚኦም ትርጉም የብሎም እዚኦም ረቡዕ ካልእ ዛረቡ ሓሙስ ካልእ ዛረቡ ዓርቢ ካልእ ዛረቡ ቀዳም ካልእ ዛረቡ ቅልውላ ባንክራፕሲ ናይ ፖለቲካ ዝኣወጁ ስለዝኾኑ ንዖም ኣይስምዖም ነይበሎ እቲ መትከሉን መርገጹ ንኤርትራዊ ህላውነት ዝዋጋእ ንኤርትራዊ ህዝቢ ክሓልፈሉ ለይትን መዓልትን ዝፅዕር ኤርትራ ሃገርና ብቁጠባ ዓብያ ምስ ዓለም ትወዳደረሉ ንፅዕር ዘለና ህዝቢ ኣብኡ ጥራይ ንሕና እዚኦም ትርጉም የብሎም 30 ዓመት 40 ዓመት ስለንፈልጦም 40 ዓመት 30 ዓመት ሓንቲ ቁም ነገር ስለዘይሰርሑ እዚኦም ኣነ ቁም ነገር ከም ዘይሰርሑ 100 ካብ 100 ዘረጋግጽ ምስኦም ዝነበርና ንፈልጦም ኢና እጂ ናብ ዘይፈልጥዎ ዓዲ ኸይዶም ኣጋይሽ ክመስሉ ክእሉ እዮም we know them ንፈልጦም ኣለና ኣብቲ ሰውራ ኤርትራ ዝዓበና ንፈልጦም ፅቡቕ ስለዘለና እዚኦም ታሪክ ዝጓሓፎም ስለዝኾነ ዛዕቦኦም ብዙሕ ኣይትገደሱን ንዓሰብ ስትንክፍየለ ንግስት ትንክፍየለ ዓፋር የበል ቆልቋል የበል ዓፋር ኤርትራዊ ንኤርትራ ሃገሩ ብሲየፍ ዓፋር ኣሎ ንኤርትራ ሃገሩ ብሲየፍ ትግርኛ ኣሎ ንኤርትራ ሃገሩ ብሲየፍ ትግሬ ኣለና ንኤርትራ ሃገሩ ብሲየፍ ኩናማ ኣለና ንኤርትራ ሃገሩ ብሲየፍ ብሌን ኣለና ንኤርትራ ሃገሩ ብሲየፍ ራሻ ይዳል ታይደ ፍራሃል ካብዚ ኩሉ ስቂዶ ሓደ ገልጣማ ይሰኣል ማለት ካብ ብሄረ ትግርኛ ገልጣማ ኣዝያን ዝብላ ክህሉ ናግድን ኮይ ሓደ ገልጣም ክህሉ ኣብ ብሄረ ትግርኛ ሓደ ሕሙም ክህሉ ኣብ ብሄረ ዓፋር ሓደ ስቂሉ ኣውሉ ፀቦ ክህሉ ኣብ ብሄረ ብሌን ታይ ሓድሽ ነገር ኣሎ ዝበዝሐ ኤርትራዊ ግን ነዚ ሃገራውነት እዚ ኣኽቢሩ ስለዝኸይድ ንዓና ብስዕረና ስለዘየለ ኣይትገደስሎም ነይበልዎ
أنا خميدي نيو بدو أفتيز خيزولون هاجرنا تاريخنا زأمن نهاجراو من النتنا زأمن أو تراي ديسكاس نقول إرتنا قطبات عبس كم ستجبرت صبغين كم ستجبرت صبغين ديسكاس نقول أب تاريخنا خبالاشو دلي مش وررتنا عم قالوا خيد استأساسر أفتي إرتراونت من حقيقنا هنوصو أرلنا زلمو مايكرو Thank you Romne thank you many خايد كحفا بالكالله أمايك الله أرنو يروين دل حطوا لك هذه كيف تفلت Okay thank you anyway thank you Romle anyway أنا حتى دليل زلهو بزعبا ناي زناي قبر سناي لند أتواب على أفريقيا ناي منقص إيرترا كل شعب قول شيء يتي بوليسي ناتون كاب دجمر ناي منقص إيرترا خومي أب إيرترا ناي شانتي كلوا لما انت خوينا خنبر عين دلي نازبل بوليسي نيرو قاليو إيرتراون حنسات سمعيخا سقع قطوانا زم عرارس دين اتوان نبرنا قاليو سابونا لو ناي قدم ناي جزي درق زنافق أب جزي درق خولناس زن قبر سناي محبرات نسات بانا تقيمنا نرنيرناينا حد حجي خاص من قصي إيرترا سقع بتقطوا زم عرارس انت خوينا هنا زيت دين اتوان نبرنا زبل لو اتنا يغانا مدحهم بقدامه يكون نيرو زنا تشاريتي كي وصا افريقيا قطبه اختم عبلاي تخيلنا زبل ملخدي تحلاليفو حجي زنا تشاريتي بقدامه ون تغلصو نيركامو معره دارغا كمنغست خوينين انداتوا زن كل زي دكتورز ويز او بوردرز يونيسيف قال زبحالا دارغا مسناي معره مش منغستين دخدال كانمو كمين دسرحه أسفيكات تقلصنا تصبون يرو كمين صراحة نمنتاي خت علامن قالي سبنا حنسا بتصبو ذات واغيرو ترينا لومو تنقحنا قرتي خمعبل أسفيكات تقلصنا بخميخا كم دارغا مس منغستي ناي افريكان زل معراريا معري عند خلال كان يركمو ناي بحق نحوغستن ناي غانا زبلاها اني بناي على فرانس بناي على اوروبا تاكس بيرز كنكايد ايكونا نيلومو بناي بناءات دخيد نيران اندحر دخيد خوينا افريقاس درجه منغست خمانه يدلي كان مالتيمو حجي كميتي سرارحن كميلين اند اتوا كميغيرين اسمع له اوكي بارك حجي سم زرزر كنا سمعنا زبصحنا مالتيو እቶም ኣብ መገዲ ዘለው ግን ምናልባሽ ኣነ እቲ ናይ ክእለት ናይቲ ቴክኖሎጂ ግድ ኮይኑ ፀገመይ ኣይበፅሓንን ዘሎ ከም ዝመፅእ ተዛሪብና ነርና ኢና ግን እቲ ስም ኣስማትን እቲ መጠን ትልእዎን ወይ ንሪምና ወዲ ሲም ተላልየኩሞ ከፅሕፎሞ ከምብዎ እየ ንግዚኡ ግን እዘን በፂሐን ዘለዋ ሕጂ እየ ከንብብ ማለት እዩ ስለዚ ንዝገበረልካ ወይ ግበረሉ ወይ ንገበረሉ እያ ክንነግር ኢና ማለት እዩ ስለዚ ምስኣት ሕዝ ኣቢለኻ ዝሃበ ዝሃቦ ንዘይሃበ ከዓ ሓቢቦሎ እሞ ሕጂ እቶም ዝበፅሓና ሊስት ከስሚዐ ቀዳማይ ጓንዴ ሚቲ ኩሉ ብዶላር ስለዝኾነ ቁፅርታት ክገልፀ ጓንዴ ሚቲ ማንጎ ሚቲ ሳወእሪ and ሃገራዊት ሽኮር 200 ሰመትከል and መትከላዊት $150 ክብረአት ይዕልዮ ተስፋይ ዓርኪ ሰመተልካ 50 ሂቡና ኣሎ ካብዚ ካልቶክ ወፃኢ ማለት እዩ ኤሪትሪያ ፍርስ ወይ ኣወልጉን ሚቲ ሩት ንጉሴ ሓብቲ ኣወልጉን ሓብቲ ኤርትራዊ ዘፈርስ ከዓ ካብዚ ካልቶክ ወፃኢ ማለት እዩ ሚቲ ይባህና ኣላ ወጋሕ ሚቲ ሳትረብ ሚቲ ጎድብለስ ሻዕብያ 300 ኣማኒኤል ዘሩ 200 ገምሃሎ ميتي إلى عيسى ميتي كبر أب هبت مريم حاون إلى عيسى 50 يبون له أو سايد كابالتوك مالتي 5 عبد الله صفاف جيكيو ميتي هداد ميتي روملة ميتي أيتا أمنان ميتي أنكل وراسينو ميتي تدروس بيني ميتي
سلامات 175 ودي أفهم ناتي 100 قيالم عك 105 هذيلا 96 ودي سيوم 100 برهزي 100 أبياسين 100 فروق 5 شجاي 5 ايروري 100 كوبا underscore 67 100 كوبرا underscore 67 100 تسفهانس ولدو 48 روتا 100 هوسيب 100 جلاد أمان 100 فريا 100 ودينينتي 100 وديجي 100 سرجقة 5 نفقر 10 شمو إذي نفقر 10 لهابوغات 9.98 بيكولا روما 5 بلس underscore 2011 100 ودب underscore 12 underscore 300 تسفانا 100 اللغلكي كلتا 100 ودت أبا 5 ريمنا 100 حجيزنا بزي بس حندلوا ليستي عندلواني تنكالوت مسبت حقا وسيخ عندنا خم بقولكم روح معلتي انتاي تمذب نايم انتاي زي يغنيلنا إلا عيسى يغنيلنا بتعمل صبو كل خاطكم إيرتراويان زي من البات إلا عيسى نقرأكم بتقنحه اتي نوات اوزلنا ناي زغزازي ناي بالتوك ناي إيرتران EPLF هقدف فيجن رومي إذا دوات عدلو جنزب كامنا البات وابتي فيسبوك كاتاتولنا زلوهم ناي حانتي أدينا ويحافتنا أب إيرترا زلا تقادالي زنبرت سنكلتي كنسا نحانتي سنكلتي خالق تقاداليت بناي سنا عمرو سنكلتي زخونت مصدقة تحب حب دلا مالتي أب إيرترا من البات أبتي بإيري ريهمو تخونو كدمي كتسهمو نقبر مالتيو أبتي بإيري نيرو نساخة نعان محقازيو نقومي بحلفي أبز جزي ناي كريسماس جزي ناي نيويرز إيف ناي نيوير كوما عينت لمدو خلوانا بحلو خلوانا نازم تسانايو مغنياتو جنزب نحنسا أب كم زغت تفوق لها نحلنا هاون تنبوي نحادة بحلفي نحن تتقاداليت كوم تقبر كلها نحلناها تزبلت مالتي مغنياتو ندقبر الكاس بورو ليو نحنا إيرتراين كا خمس تديجرناها أني ناي قديني إذا بحلنا ونتم تحقاس حجز غاني بخالق نقدمون كنتسينا مغنياتو نسرحالو لنا تي بناي I don't know بناي فيسبوك وي بخالق anyway كأبديت كنقبروكم هنا أبتناي فاند مي وي قال ملتات قال جيرنا نسرحالو لنا نسو من البات يتوما فيسبوك زلهم من البات نعنا سلا اخترقونا سلا زي تخلو بخوم جيرنا نتسينا مالتي anyway حجي برنامجنا هنجمرينا نايرو برنامج قربتي دونجينا لنا نايلو معاتي حتى ملسني خون كم تلمود برنامج له قدام كاب ساعة 10 تغلتنا كاليفورنيا بساعة 3 ناي مشيت كان ناي نيويورك بساعة 9 ناي مشيت كاني بناي برلين تايم مالتي لو معاتي حتى ملسني خون كم تزولكم كل خاطهم كاتاتو مدمنا تكاتاتو لهم قام دحمد صحهم على فيسبوك دولهم اب غزانا اب بالتوك EPLF إيرتران EPLF فقدف فيجن روم كل خاطكم بدحمد صحهم كلكم اب بالتوك دولهم يدكم حفابيلكم تحاتو تدخلوا نروم له بزحجدوا لكم تا بزعبا زوبانا بزعبانا هاجرنا كله مسوس تتحازه روم لك تحاتو تدخلوا نسو خا بتي زفلطو كحتت كملسلكم مالتي أبز دلنا هاني روملة راح ديكونه كلنا هاني كنساتف كله يجبأنا مالتي ريتوت لنا ويحطوك ويكمزيا جيجا خمزيا بالكايا قنعتي كونتن قال لكم كاختي ساتو أبز ناي ديسكاشني كاب حدا سلازخونه يكونه كلنا هاني نقحتنا صحن قبل ندحكونا والله هنا تدقاقفنا مالتي اجي كلنا بحرينا نمص رومله خانه كم مهرنا خوينو مسيلو مو رومله دحر تسمعن لها متوي جبرلامو
كلخاتكم كاني على فيسبوك دلهم كاني كلخاتكم بتكست كيركم تحاتونا تقوليهم نعوز كاتاتولو لونا ابالاتنا بزناي توك غزانا بتصحف كيركم تحاتو نقول نملسو نخلينا مستقالنا متن ግን ሓደ ሕቶህ ንወስዲና ማለት እዩ እሞ ይቀኒልና ናይ ብምታልኩም ናትኩም ከኣኒ ተሳታፍነት ኣይጉደልና እሞ ሮምለ ማይክ ደዓኻ ثانك يو نحن علمانا نسمع له نحن علمانا سمعت له حدا يقول ثانك يو والله ثانك يو جايز يا ثانك يو على عيسى ثانك يو كل رمنا بجزء لهم يغني لنا يعني احنا ايرترايان كنت حاجه لنا من انت انا نحن نبر متان نحن حالفلنا متان واجا زخفل السب بزتفعلنا متان كنت حاجه لنا سوف يتحادى كافتي ايرتراونت زبلنا بواجا السب دي كنا نبرس سب بصبق متان كنبر نبهاك سلازخنا مهال لكلها من انت انا واجا زخفله من انت هاجرنا من انت زنفتو ايرترا واجا زخفله كهم ينيرمو 4 جنبارات انتي مالتي ابديا مايكروفون ثانك يو نحن علمانا كل زي سب ابزي غداي زي كاتع زوباتا سلمتاي تغيرو اب 4 اب 3 سلمتاي تقيدو سلمتاي اب 4 تمقيلو كل زي سب زكا جي تكتاخ مصخلو قرب افلطو كهللو مخنياتو تي افلطوس انا هجي بزعبو غلص كلخص بعلي زوصخو فلطت ايكون መንግስቲ ኤርትራ ብግቡእ ዝገለጾ ማለት እዩ እጂ እቲ ዝግለጽ ነገር ኣብ ሓንጎልና ክንሕስ ክንክእል ኣለና ኦፊሻሊ ነገር እዩ ሃገርና ሙሉ ዞባታት ክንክልናስ ናይ ሃገርና እዩ ኣብ ሰለስተ ናይ ልምዓት ቦታታት ናይ ሃገርና እዩ ኣብ 4 ናይ ዞባ ልምዓታት ክንክልናስ ብዛዕባ ሃገርና ብዛዕባ ዝዓበ መጻኢ ዕድል ናይ ሃገርና ስለዝኾነ እቲ መግለጽ ዝግለጽስ ክንሰምዖ ኣለና اجي اقول الرادة انا الرادة انك تاخذ اب ايرترا زخونه من قصقاز زكادا وشت ايرترا نقطبا ايرترا معباي خالق ولا حنت مخنيات يلا اذا زخونه سب كرد الله اب ايرترا زخونه من قصقاز بخيت نلمعات هاجر بس نقطبا عبيت قال انت هذا اللي وايز عالم زي قطبا طراي كوي قالوا كو ولا حنت زخونه فلسفي تزارب ازي اند اوف ذا داي قطبا لا يسوي خات تزارب تاهل خال ابز عالم اجي قطبا دليخان اب قدامي عالم زمصخا ነገር ነቲ ኣብ ሃገርና ዝካየድ ብቁጠባ ኢሎም ወሓድ ሕክተ ኣምን ዘይትኽእል ኮንካ ጸገም ኣለካ ታይዶ ኣካል እንታይ ደለ ዝዓለም ገንዘብ ትሕዝ ፋሚሊ ጽቡቕ ተካይድ ጽቡቕ ናብራ ህልወካ ሰላም ህልወካ ከምኡ እንዲ ዝድለም ዝዓለም ዝሁሉ ፊሎሶፊ ኣብ ዝዓለም ቅድሚ 19 ክፍለ ዘመን 19 ክፍለ ዘመን ዝተጻሓፈ ነዛ ዌልዝ ዲስትሪቢዩሽን ትበሃል ነገር ካለ ወላ ሓንቲ ዕላማ እንኳ ይብሉ ብዝላይካ ገልብጦ اجي اب ايرترا زخونه ነገር منقسقاز ዝካየድ ንልምዓት ንቁጠባ ዕቤት ናይ ኤርትራ خالص ተወዲያ ካብኡ ትወገስ ዞባታት ኣብ ኤርትራ ክግበር ከሎ ንቁጠባ ዕቤት ናይ ኤርትራ ካልእ ምክንያታ የብሉን ካልእ ምክንያታ ከምጽ ዝፍትን ሰብ ንሰውራ ኤርትራ ዘይፈልጥ ማለት that's ኣብ ሰውራ ኤርትራ ዘይነበረ ብዛዕባ ሰውራ ኤርትራ ዘይግደስ ሰውራ ኤርትራ እንታይ ይገብራሉ ዝኹሉ ደም ድፈስስ ደሎ እንታይ ደም ድፈስስ ደሎ ዘይፈልጥ ወይ ምስ ኢሰፓ ዝነበረ ወይ ወደ ገባ ዝነበረ ማለት ያ ተዳን ሰውራና ዝፈልጥ ነቲ ኣገባብ ዝመፀና መገዲ ዝፈልጥ ነዚ ሁሉ ደም ድፈሰሰ ዝፈልጥ ነዚ ሁሉ ሽግራ ዝሓለፈ ናይ ሰውራና ዝፈልጥ ሰብ ብዛዕባ ዞባታት ዝዛረብ ወላ ሓንቲ ታያ ቁጠባዊ ዕቤት ናይ ኤርትራ ዞባታት ጌርካ كما يجرب بقطبا يعبي اتي تفاسس دبها لا بيدل اتي مريت كحرز لا بيدل تغوبوتات من انت تطقم صرجاتات كما يجرنا هنا كايدون حزبي امنتا يقمط نطعلو نጨረሻ ኸአኒ نطعلو ተኸናኺንካ ንትራንስፖርቴሽን ተኸናኺንካ ኦቶት ከም ዘለዎ ትገብሮ ዝንታይ ማለት ቁጠባዊ ዕቤት እጂ ኩሉ ዞባታት ኣብ ዓድና نقطة عبيت يبي فجبره كان ما مخنيتا يبو
እዚ ናብ ሰለስተ ዞባታት ዝተበቀለ ከአኩም ምዕራባዊ ዞባ ናቱ ናይ ክላይመት ጠባይ አሎ ናቱ ናይ ክላይመት ጠባይ አሎ ናቱ ናይ ማይ ጉዳይ አሎ ናቱ ናይ መሬት ድሕረስ ጉዳይ አሎ ኣብኡ ዘሎ ህዝቢ ዘሎ ሳይኮሎጂካል ምትእስሳር ምስቲ መሬት አሎ እዚ ሓደ ምዕራባዊ ዞባ ይበሃል ንዕብየት ኤርትራ ንቁጠባ እቲ ማእከላይ ዞባ ዝበሃል ከዓ ካብ ናቅፋ ጀሚርካ እስካብ ሰንዓፍ ዘሎ ጎቦታት ናቱ ወይዘር አሎ ናቱ ኣውንታውን ኣልታውን ነገር አሎ ናቱ ብዙሕ ጥቅምታት አሎ እሱ ከዓ ሓደ ናይ ልምዓት ቦታ ሓደ ከዓኒ እቲ ሳልሳይ ናይ ቦታ ልምዓት ከዓ ሰሜናዊ ቀይ ባሕሪ ንብሎ ማለት ደቡባውን ሰሜናውን ዝደመረ ማለት እሱ ከዓ ናይ ባሕሪ ኣሎ ናይ ዓሳ ኣሎ ናይ ምድረ በዳ ኣሎ ኩሉ ነገር ምስቲ ወይዘር ተኣሳሲሩ እቲ ዓይነት ልምዓት ታኡ ንገብር ከዓ እዚ ኣብ ሰለስተ ቦታ ናይ ልምዓት ተመቂሉ እጅ ክትመቅል ከለካ እዚ ጎቦታት ዓድና እንታይ ከፍሪ ይኽእል ኣብኡ ናይ ፀጋ ናይ ሰብ ከነፍርዮ ንኽእል እቲ ዓይነት ቴክኖሎጂ የድልየና እቲ ዓይነት ብቕዓት ናይ ሰብ ፀጋ ናይ ሰብ የድልየና ምስቲ ወይዘር ከዓ ከመይ ገይረን ይላመዳትን ካምፓንታት ሓደ ማለት እቲ ምዕራባውን እቲ ምብራቃውን ከዓ ከምኡ ሕጂ እንታይ እቲ ዓላማ ግን ቁጠባ ኤርትራ ከመይ ገይሩ ይዓቢ رابعي دبهال دلو زي أوصاي دلنا هنا أوصاي دلنا في أقطع إيرترا أنت جيده هلون إنفستر هنجبر كن حجز بينا انتاي زي وصاي دلو هزبس أقطع عدتنا إيرترا أنت جيده يهلوه زي الرابعي زوا حجي كله دميركا أقبيلكا انتاي دمتس قطع إيرترا كم يجرو يعبي كذا مخنيات يقولوا لذا قطع إيرترا كم يجرو كعبي زوج بلاتفورم استراتيجي ناب كالي قصو ترجمه زدل السب ناتو حمام ناتو شجر بزعبو مسمع بنا ناتو شجر ناتو صقم اب حانغول زلو صقم يعني السؤال مستاريخنا زي واسبسب ማለት مستاريخنا زي واسبسب كا نزي اب ኤርትራ زلو كونነት كردو اكلني ማለት مناتو نت تاريخنا دحر غحفنا يا اب حانغولو تاريخ سور ኤርትራ زغحافه تاريخ زبا غمبر زغحافه اب ኤርትራ እንታይ ይግበር ኣሎ ሕጂ ክርድኦ ኣይክእል ምክንያቱ እቲ ናቱ ኣራዳ ኣብቲ ሓንጎሉ ዝንቡዒ ትሕቲ ሃገራውነት ይሓስብ ዘድልዮን ይሓስብ ማለት እዚ ሕጂ እንታይ ካፍቲ ናይ ቀደም ኣተሓሳስብኡ ተመስገን ብኣምሮ ፅቡቅ ገይሩ ይገልፃ ነይሩ ኣይተፋትሐን እስኻ ኤርትራዊ ክትኸውን ድሕር ኮንካ ምስቲ ናይ ቀደም ኣተሓሳስባኻ ትሕቲ ሃገራውነት ክትፋታሕ ትኽእል ኣለካ ድሕር ዲቮርስ ዘይገበርካ ምስቲ ናይ ቀደም ኣተሓሳስባኻ إذا إيرترا أكايدا خرد أكا أي كذي أجي زخونة أبي إيرترا زجبر نقول طبعا عبيد مخالط ركب هذا زباطات بالنسبة لا ثلاثة زباطات نايلمعات أربعة زباطات نايلمعات كنا بنخلينا كل بنت تدميرو نتي إكس واي ده الفتحة متشرش أنت يدمتس قلت طبعا هذا إيرترا خلينا يجرو يا عبي كالب مخنيتها يقول ما يكفي Thank you يغني لنا رومله ጽቡቕ መግለጺ ኣብዛ ሓለፈ ግዜ ሰሙን ገለገብር ናይ ጋና መራሒ ምስ ናይ ፈረንሳይ ዝገበሮ ዘረባ ነይሩ ሕጂ ንሱ ከመይ ትሪኦ እዞም መራሕቲ ናይ ኣፍሪቃ ንቕሓት ኣብ ንቕሓት ኣለዉ ዶ ትብሉ እንዳነቑሑ እቲ ናይ ኣካይዳ ናይ ኤርትራ እንዳተረድኦም እመፁ ኣሎ ዶ ስለ ወይስ ቅድም ርድኦም ስለ ዝነይሩ ስለ ዝፈርሑ ድዮም ዋላ ሕጂ እንዳነቑሑ ይመፁ ኣለዉ እቲ ተዛረቦ ብጣዕሚ ኣብ ሙሉእ ፌስቡክ ኣብ ዝኾነ ናይ ሶሻል ሚድያ ተራእዩ ሕጂ ከመይ ትሪኦ እቲ ተዛረቦ ኣው መፅሓፍ ያ ጽቡቕ እዩ ተዛሪቡ ብጣዕሚ ጽቡቕ ኣብ ጋና ክግበር ድዩ ኣይግበርኒ ኣይኮነን ተዘካተ نعلم جن أناونس غير نعلم منو أناونس غير بمخدات نحنا زعبوا نزاروا لنا مالك أجيت أناونسمنت نعلم is positive أفريقيان كان من لمان كنوصل على لم